Come giù la cama che sono cagione ma hava kasa sherena. Sheparango hava kasa shode sheparango. Mere ma cagione la cama marhamat mekin shuna. بدون رقم میگیریم. شما در کجون ما کوه کجون مرحمت میکنه بدون رقم میگه شرونا شما ها و کسان شما در کجون رقم گیرو مرحمت شرونا مرحمت میکنه کوه رقم گیر شما صفحه آوردن میدونیم و کوه ما مرحمت میکنیم رقم میگیرین شیر پرانگو اکو رقم گیرو مرحمت میکنیم شرونا Akay Rustam Çorupan. Akay Rustam Çorupan başı Çorupan. Benim darış. شما در کجانوی ما ها و کسخ شما شیرپرانگو زینده و سربلند باشین همه در برد باری همه در پیشتری خواهانه میدونیم اکنون رقم میگن شیرپرانگو کجانوی رقم میگن مرحمت میکنین شیرینه او میگیم اکنون رقم گیر همه کسخ شما شیرینه همه کسخ شما میدونیم رقم میگن بوزه سار میکنین شیرپرانگو همه کسخ شمادان او میگه میرین دانشی گل بارم از زمین عجب گل نوزنین دید که وزدتا و آزمینه باز برماد بر زمین زینده باشین اکجانو زینده باشین همه کسخ شماده شیرینه همه کسخ شماده مرحمت میکنیم رقم میگن شیرپرانگو مرحمت اکوی رقم گیر او میگه میرین دانشی بابا جون شش هفت میرین یک ده سه اکو مرحمت میکنین شیرپرانگو یک ده سه اکای وجود شش هفت اکای رقم یک ده سه اکای شروع رقم سه اکای شروع شما اکای جون اکای شروع رقم سه رقم یک ده مرحمت رقمو یک ده شیرین مرحمت میکنم رقمو یک ده شما اکای شروع حالو چه حال داری دوست عزیزم میریم اکای جونوی ما شما اکای یک درم میگیم اکای رستم رکت کلمه بابا جو اکای شروع یک ده مرحمت میکنم اکای جونوی رقم یک درم میگیم شیرین او میگه میری درشی همه در برد بوری و همه در پیشروی خواهانی شیرپرانگو همه کسخ شماده شیرینار او میگه شیرپرانگو میدونیم اکو رقم یک ده میگیریم میجنگیم شیرینار زینده باشین اکجونو زینده باشین اکای وجون هزار پارتا میریم اکو رقم گیریم مرحمت میکنیم رقم میگیریم شیرپرانگو همه کسخ شما رقم یک ده اکای رستم جوشید اکای رستم اکای رستم جوشید اکای بابا جون آمد اکای بابا جون سون نگه شیره اکای بابا جون سون آمد اکای رستم رکت میکنه اکای شاروخ رکت میکنه
Au megin şerparango hama kasak şona şerina. Gila dao takadin kafona sakadin. Medurim marhamat mekin akor akşam megin şerina. شما ده هم کسا کجورم مرحمت رقم یک ده مرحمت شیر پرلانگو او مگیم اکای شروع 300 پارتا میریم یک ده سرگرمی تو شده بازی بین خستان یادش نمیاد این هم مفهور و قراره که با تو بستن با این اکو مرحمت میکنه شیر پرلانگو او megim yakıdı şerinar merhamet mekin ve kacım rakam yakıdı zinde boşun şerinar hamada bur bori ve hamada peşleri kohunim derci vazmi galdegim aydiye bak این خاله در وازمی قندگی هستم بگو در جا بگو اجا خیسه نمیتونم بگو این خاله بگو در جا اجا خیسه دیگه نمیتونم چشمات سرخ و دلانه اکای شروع جان و مکو اکم یکده اکای شروع جان چشمات سرخ و دلانه است یا اینکه نه میرم اکا جانوی ما یکده مرحمت میکنیم اکا جان رقم میگیریم شروع نه اکای شروع داگل سینجیت باباری روی تو بگو اکا مرحمت میکنیم رقم یکده شروع نه و دوره اکا جانوی ما yakıdı şerinar merhamet mekin akacığıma rakamı rakam idi akay malum yak şoma yakacağım akay malum yak agil drakime gelşe palango merin akora kangi merhamet mekine merin dalışı şer palango merin ola komal drakime kasıka pardon koz bol bad yakayam şaş panazam afır khormesha yakad saat partiyam yak khod mekeda mesme asılka parton Хорошо, акай Мавлонҷон 60 отправда. Тоҷико, почему вы русский разговариваете? Таҷикский общаетесь? Хтон афғон сделаете? Нухи забони модари ихид мондагӣ боиси яде. Мина қар менавохӣ. Даво бигира 60 таки. Мерем далчи. Ина мун кериси ма ма ками рисира намедонам қатиш акаун намезанам. Мерем ака. Ака пулш биёр ва карта кафона сар кунам. با مگو که شروع چات چند رو شده استی نه آفهمیده که تو در چی آهول بوده تو آهول سربا بولو بوده اکای معلوم شخص هم کاش بوزه خدمت کنم اکای معلوم زوخی اکای بوجه ما ایفر نه سر روز یکم خود نرفتن که ایفر کنه شاشه نه من نبارو سلکه پارزه که بوزه سرتین دیگه بوزه من نشه اوخه اکای بوجه هم به اودان چه بوزه سرتین اکای بوجه هم جوشه نه
Magana ma چرا جمع کنم که یک منتج صبر نکردم ما با افیر نال گیرم کردم 10 minut شده که من کشتگی من خواب بود از خوابم سر کردم باز جوبا جو میشیم کن کرده بازی میکنیم اما که اکاخ شما نشد پلنگو و دلشتم میشه ایش همیشه پل شده و میریم دلشیم اما که میریم اکادیونه ما اکایی بابا جون اکای بابا جون رقمی چند اکسیونر 1000 پارتوفتی بود رقمی 67 اکای بابا جون 67 ایخده 800 روبل اونا میریم دلشیم اکای شوروخ رقمی 3 یک کمپیوتر درام بگی 100 روبل اونا میریم دلشیم اکای معلون رقمی که گرفتیم اکای معلون رقمی 600 پاپی 500 میریم دلشیم اکای روستان شیرپالان خود در رقم گرفته رقمی 4 و 5 آوشنیم میریم دلشیم های میریم اکور میرد سواد میکنیم اکادر توز برای بور بوری پیش های خونیم گل دوله تریزا میگن تریزا ریزا ریزا اکا سایمون نست نه خوش دیگه ریزا اکور رقمگیر میدونیم شیر پلنگو میدونیم رقم میگن شیر اینار اون میگه میریم دلشیم زینده و سربلند باشه اکادین او گل او کردیم که خونه سر کردیم او میگه میریم دلشیم تو سواد میکنیم تو اکادر دی تو با قدش اکای پام میکنیم میریم شما در اکادیون ما هم اکثر شما نه گلات سبز و روخت سبز و گلات سبز روخت سبز و روخت سبز میریم او میگه شیر پلنگو هم اکثر شما اکادیون ما اکور اکادی مرحمت میکنیم بدیم اکا میگه شیرین گلات گل تریزا میگه تریزا ریزا ریزا اکای پان شار شار یک دو سه چهار پان شار شار دو سه چهار پان شار شار یک دو سه چهار پان رفتیم اکای چجون 10 رقمی 6 22 رقمی 7 21 1 21 رقمی 2 20 رقمی 3 11 4 21 6 6 رقم پام بریم اکای شروع رقم 2 تافتار اکای رستم 4 و 5 تافتار بریم اکادیون ما هم کسا شش پلنگو زنده و سربلند و خونبوش او میگه میشینن گلت گلی تریزا اکا جواب اکای شروع اکای رستم هر رقم تافتار بریم اکا او میگه شیر پلنگو رفت رقم 6 رقم 7 شما اکادیون ما 7 1 تافتار راکت هم که اکای رستم تافتار شد سراز راکت اکای شروع جون دو پاس در رقم میگه اکادیون ما مرحمت اکای شانا بابا جون 1200 اکای شروع او اکای معلوم 400 اکای رستم 4 پاکتا رقم دل خوله اکای مرحمت اکادیون مرحمت میکنیم رقم دمون خولی یک او میگیم تمام اکای معلوم دو اکای معلوم دو یک اخیر شپان 300 روبل جدون اکای می پارت اکای رستم جون اکای رستم جون می پارت شیرپلنگ همه کسا شما شیرین همه دا برد بوری و همه دا پیشروی خواهونید او میگه میریم اکای رستم 10,000 پارتوفتا یعنی 200 روبل میریم دلشی اکای رستم 200 روبل پارتی اوش دیم میریم اکای رستم آمد دیزدگی اوش شا شیرپلنگو همه کسا شما رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 12 7 اوشا رقمی یک میریم اکای شروع پافتور اکای رستم پافتور شده 7 اوشا میریم درش اکای شروع اکای رستم پافتور اکو هم اکسا شده اکامو خولی بشن اکا میگن شیر پلنگو او میگن اکای رستم جا اکای شروع جا جو میکنیم شما ده شده همه دا بوری و همه دا پیشنهایی خوهونه میریم رفت اکای رستم خود رفت اکای رقمی 7 در شده
افیرا پیش اکای رستمجو رقم 7 اکای شروع حرکت میکنیم. اکای رستم پافتور اکای رقم 7 زد وزیر شرینا. بعد 6 با 7 زد. یعنی اکای با وجود 1600. اکای شروع شرپلان رکتا اکای معلوم صد اونا. اکای رستم پافتور اکای رستم اکای رقمی مرحمت. اکای رستم پافتور شرینا. اکای شروع جون رکتا میکنه شرینا. اکای رستم پافتور اکای رستم جون. اکای شروع 300% دستاد بله اکای میمونه. میریم. اکای رستم پافتور شرینا میریم. زنی 4 و 5 خوله اکای ما رقم گیرم مرحمت. من گفتم که بس از سلطه پارتاقال رو دمای جمع کنم. او اکای قهرمان جون خوشم کنم 5 اخیر شرینا. اکای قهرمان جون خوشم اکای رقم 5 اخیر اکای من میرین دالشی. رقم 4 اکای قهرمان اکای فیردوس رقم 4 خوله بتون تا شرینا. اکای فیردوس 4 خوله دانو بنویسم. خوشم اکای ما خوشم اومدین. میریم او میگن شرپلنگو تا اکای فیردوس 4 اخیر میرین دالشی پافتور. و اکای رستم دوستان پامیو خود رفت رقم 7 زد گفتم اکای ما. بریم یا سوال شد که یا خود دو بار سای پافتوخی یا باشه رقم 6 زد برگشت رقم 7 زد پرایل اکای رستم. ها بو پافتوخی. او ببینیم اگانی. ها سه بو پافتوخی تمام. بعد بگو خودت سوال شد اکای رستم گفتم خوشه نه. تمام. پول دو مدرکا. اکای قهرمانجو اکای فیردوس بس که 4 5 سال شما بعد این کنه شما کدوم ما همین پاس کنه اکانتو میسا اکای فیردوس هول 500 درست ما اکای قهرمان خاطر پول پارتاج هول اکا 4 حساب اکای قهرمانجو هول شنا 4 5 سال گرفته از یک حساب کدوم ما رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 3 22 او شاکر شروع می‌کنه رقم 4 انا اکای رستمجو پافتور کجا ما شما دان شرپلنگو هم کسا شما کول مثل رقم خوله بشن به جنگی اکای قهرمانجو رکت کدام کینا اکای معلوم یک چی پس اکای فیدا 4 اکای قهرمان 5 اخیر پس یک گلی گاب نیست به اکای رستمجو شما کجا ما اکای قهرمان رکت کدام می‌گین اکای فیدا 4 اخیر می‌رین نالشی همه کسا شما شرپلنگو اوبود بشن کجا ما رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برین دالشی اکای بابا جان 1400 اکای شروع شرپلنگ 700 اکای معلوم خودت نفهم یک گل یک پاس میگه کدومش میگه من نفهمم گل کدومش کنن اکای قهرمان اکای فیردوس رقم 4 500 پاور 400 رو میگن اکای معلوم کدوم رقم میگه شینا زاش دو پاسا که معلوم او میشه اکو رقم میدره که میگه شرپلنگو مرحمت اکای قهرمان رکت کدام میگه شینا می هم مکساک شده اکو رقمگی مرحمت اکای قهرمان 500 پارتو 400 رو دیگه شما کرا میریم دالشی هم کساک شده شرپلنگو رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 12 رقم 2 20 رقم 3
21 وارا مرحمت 300 رقم 4 و 6 وارا کرکدون ما اکو وارا مدونه وارا 300 روبل رفتیم شپالانگو خوشان 4 نشون رقم 5 بریم من میدونم رقم 1 درم اومده اکای معلوجون 300 راکت شینا اکا معلو 300 راکت اکا قهرمان اکا شروق درم اومده اکای معلوم 300 اکای قهرمان 100 روبل دیگه دونا اکای شروق شپالان 400 روبل دیگه دونا اکای باباجون رقم 7 درو وارد اکای باباجون 1100 روبل دونا رقم درا کی میگیره شپالانگو بریم دو دواره خولی مونده دابوندی فرقه خولی دواره 300 روبلا بریم به جنگیم شپالانگو به جنگیم همه دا بود بوری و همه دا پشتای خونی او بگیم گولت ساز روکت ساز گولت ساز گولت ساز روکت ساز گولت ساز بریم اکادمی و آباد دوشن شپالانگو اکو لایک همه زن شپالانگو لایک رفتن او اکای معلومات میبیشن درگیر او شما 1800 رو 1500 رقم دومو خوله 1500 5 6 7 1 3 4 5 6 7 1 3 5 6 7 1 3 4 1 2 3 بریم دانشی کمالون پول آشنا زدگه 1500 رفتیم رقم 5 20 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 3 20 رقم 4 12 رقم 1 اکای معلوم آشنا دو دست 1 در میرین دلشی بولش میشه همه کسا شن شپالانگو زنده باشه شیران گل برام از زمین عجب گلی نوزمین دید که وارد پو آبین باز درما در زمین اکای معلوم رقم 1 درم یک خولیه میریم شما این اکادمی رقم گیر مرحمت شپالانگو او مگیم به جنگیم شیران به اوبادو سربلند باشه اکادمی و همه کسا شما دی رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 اکادمی دالشی اکای باوجون 1100 اکای شروق شپالان 300 اکای معلوم شپالان 1500 او اکای الهونجا رقم 2 خولی اکای معلوم رقم 1400 اونا اکای قهرمان او اکای فیرداو 300 اکای الهون رقم 2 خولی اکادمی ما خوشو اکا تمام اکای الهونجا ما بودنش بگیریم زدی پلوس میکنیم نه زدی مینوس میکنیم اکای الهون رقم 2 ما بودن اکا زدی پلوس زدی مینوس بریم اکای معلوم درا دا اکای الهون دادیم رفت رقم 2 20 رقم 3 21 رقم 4 31 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 دا رقم 4 رقم 5 اکای قهرمانجان پفتور شیدن 14 رقم 5 همه کسا شون شپالانگو زنده و سربلند و خانواده شد او مگه من شدن اکای قهرمانجان پفتور اکادمی من همه کسا شون شدن دوست آن باشه گیره تمام اکادمی پار پفتور شد پفتور برین دارش اکای قهرمانجان اکای کدام میگه همه کسا شون شدن اوباد دوشن اکادمی رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 برین دارش اکای بابا 700 روبل اونا اکای شروق 200 روبل اونا اکای معلوم 1300 روبل اونا اکای قهرمانجان اکای فیرداوس 800 روبل اونا اکای الهونجا اکای او مگیم اکای الهونجا 1400 پارتوفتی 1200 اونا دین خونه اکادمی ما میریم اکای الهونجا 1400 پارتوفتی 1200 دین خونه اکادمی ما میریم تمام اکای قهرمانجان پافتان میگیرم میریم هر همه دا برد بوری همه دا پیشروی خونه رفتیم میریم دالش اکادمی ما رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3
10 رقمی 4 12 21 پرید برای سه‌صدی مرحمت اکرم رقمی 6 رقمی 5 رقمی 2 برای رقمی 6 بریم برای درو مرحمت شیرین اکوی برای درو مرحمت برای میدونی 400 رو 300 روبلی میریم کو 6 7 درومات 4 درومات میریم اکای بابا شیپان 100 روبلی اونا اکای ما فیدال شیپان 500 روبلی اونا رقم 1 3 اکای معلوم 1 تمدن اکای معلوم رقم 1 3 اکای شروع اکای معلوم اکای قهرمان خود 400 کارت داره 1 3 جواب میدیم رفیرا پیش اکای معلوم یک ورا اکای معلوم یک درو وارده 1300 1000 اوشونا میره مکان ما رقمی 3 مخوریمون تموم او بگه 3 دواره 300 با خونه شد فرانگو میریم ها نشون رقم 6 می اکا قهرمانجو خود 400 رو کارت دواره دیگه 1500 اگر 3 نداره میره مخزونی ما بابوش رقم 3 نویسای تمام بابوش تا اخیر یکم نویسای بابوش 300 پاتیم هم کسا شما نشینا او میگیم بابوش 300 پاتیم میری درشه هم دا بور گوری و پیشایی اخر کلام تیبی شما روز میسن رقم خورمشان بازی میکنه رفتن شاف یا بابوش 300 سرازو راکت اشینا میریم آباد باشین اکادمی ما اکای بابوش رقم میکنه اکای ما 1800 دیگه شد درگیر اوش جون شما میریم هم کسا شما ده دائما اکای بابوش برو اکای کلام جون دائما یکم بابوش برو یکا بابوش راکت میکنه میریم خوشم اومدین اکاجونو بابوش راکت میکنه شیدان میریم دالشی نه دائما یکم بابوش برو یکا اکای بابوش جون سیستم پارتوشه نه این چکای شروع وارد سرویش نبودید دست کی بود رویمد انا دست ما 200 روز دور اکای شروع جون اکای بابوش جوشید اکای بابوش اکای بابوش پول دومات آوش نمیشه جوشد دور اومد اوج اکای دیگه اکای شروع جون شده اما دو دمرا فقط اکیجو میگرده اکا 1800 اگر اوش رقمی 6 20 اکیجو اکای شروع شده رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 اکای موجود رقمی 2 شما رقمی 3 میریم شما دیگه اکاجونو هم کسا خشون شد پرانگو زینده و سربالان باشین میرین دارش اکاشونو قفیل پیش میکنیم آن اکیمین اکاجونی ما دل که در رقمی 3 میریم پافتو باشه پافتو اکا اول میرسیم رقمو خولی میشن بازی میکنیم او شما اکا الهام زینده و سربالان به تناول باشین گل بارها از زمین عجب گلی نازنین دید تو از تو از نه بازم بر زمین 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 برادر مکو برادر درو خاله که اکای معلومه که پاس میکنه اکاجونی ما اول اکای بابوش خورده بشن بابوش 4 تا اگه مسابقه اکاجون اکای بابو جون 100 پارتویم اکای شروع 100 نمونه بعد یک ساعت گاب نیست اکای معلوم 1200 روبل اکای قهرمان 300 روبل اکای فیرداس شیپران 400 روبل اکای هم 1200 انا 3000 روبل اکای بابوش 4 تا یک پارتوتانگی بعد یک رقم خوله میتونم اکای بابوش پارتوتانگی بعد یک رقم خوله میشه اکای کلونتی به رقم خوله میشه اکای هونجو 1200 1800 3000 رقم ده 2900 رقم این دالشی رقمی 3 11 رقمی 4 اکای بابو جون پارتوتا 200 روبل گشونا میریم اومدم اکای بابو جون 200 گندوی رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7
31 رقم 1 10 رقم 2 20 رقم 7 boşuna رقم 1 verin. Akay mağlum karta pasın şeyler. Akay mağlum karta pasın şeyler رقم 1 verin. Şu an akacını ha makasa şu an şey falan go. Zindal sarbalan boşun. Au megin. Maratun. Akay mağlum havlı. Sadr bulur pul kaç kalışının. İstemiyor bozmak için rakam atın şeyler. Ha şu an akay fida akay bobo çort rakam etkin. Bobo çort rakam etkin rakam akıdır. Verin. Şu an akay mağlum şu an akay. Hazır rahman olmadı bozu kadim devam oldu. Verin. Akay bobojon şey falan. Anamın öte şaş sadr şaş haf. Akay şoruk o akay mağlum sadr şeyler. Verin dalışı. Verin. Akay boboş öğretin. Boboş çortaya. Rakam 1 300 hafi disad. Akay kahramanjon akajon disad. Akay fidal şerpalan 300. Akay ilhamjon 2800. Verin dalışı. Atom müzik metin. Gamı zaka rakam 1 20 خوب akay mağluca. Rakam 2 21. Rakam 3 11. Rakam 4 21. Rakam 5 20. Rakam 6 22. Rakam 7 20. Akaşolu rakam 3 paftır şeyler. Benim akademim ham makasa şöyle şey falango. Au mege şeyler zıla da o parçadan kafon asarım. Hafta boşa kaç olacağım hafta mege. Benim akoyma ham makasa şöyle şey falango. Artık hafta yazdı sel çok falan şaf yazdı sel çok şaf yazdı sel çok falan şaf benim dalşı. Akay bu bojon şey falan hazır o nemuna akay şoru pakete akay bu boş. Çorta sadrubul akay kahraman sadrubul akay firdavs sadrubul akay ilham 2700 rubl verin. Akadino raket hamekinin raftin darışı. Au megim rakami 7 20 rakami 1 21 rakami 2 20 rakami 3 21 Akay şoruk sesa pafa desaş ondagiyay verin darışı. Çor 22 5 11 6 21 رقم 4 با 22 اوشا رقم 5 بریم او میگیم اوشا رقم 4 میگیم خشادان شیطانگو همدا بور بوریگو همدا پشتای شونه گلت رزا که سالمو نوستنا خوش میگه شون برزا او بود باشه خجونوی من میریم دانشی بول کنیم همه که شماده شیرنا گلی автоматمو بتیرن ایو میگیم 5 şaf yaydı sey çortan şaf yaydı sey oturon kon ha akay kahramanı rakibim kutu çandi ana kimi akay bobojon 800 luna akay şoruk sadr luna akay boboş çortaya odluna akay kahramanı akacım odluna akay firdal şepara 700 luna akay ilham 2800 luna şu anda akacım ha vakasak şu akay rakibim merhamet rakibim pan 22 بعد نیست رقمی 6 22 رقمی 7 7 boş akademi ma 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 برادرها مرحمت 5 6 برای 300 روبل بریم akademi ma برای 300 روبل 5 6 برکن میرم اکویما ها کساخ شماده کو برای 300 روبل کیلو داشته پلنگو بریم مرحمت اکا الهام درا وارد اکا الهام درا وارد باشه اکا جوی من میگم 2300 دیگه اکا علی خولش آخر اکا فیدا 400 درا وارد اکا فیدا 400 رو دیگه اونا بریم با boş درا با boş falan sırası sesler raketa میریم دانشی رقمی 7 جواب metin اکا رمضان دولتزاده خوشم اکا جوی من 7 soy boş akay şoruk akay bobo John rakami 7 میدونیم 7 kime girer akay Ali Gütel Sera bir gider girer söylemiş akdemetin gelmez au megen şey parango akay şoruk hamca akay şoruk au megen verin darışı bolşu meşi 7 kime girer akacının ma rakami 7 akay bobo John 7 kime girer akay bobo John او میگیم باباجان 7 تگیر کرد 1800 روبل بگیرش که پلنگو هم کسا خشانه میرین دالشید
Ака Али 300 партои шеда. Ака Али 300 партои мерим далши. Алейкум салам мегем мерим далши. Ки боша 300 парта? Алейкум салам тинкая. Акай 300 омад акаҷон фаҳмидем. Мерем акай бобош омешем. Акай Алиҷон рақами 3 ракета мекешена. Акай Алиҷон ракета мекешена. Акай бобоҷон рақами 7 дроали 500 бигавна. Акай бобоҷон рақами 500. Рақами 1 акай бобош оо. Акай Илҳом рақами 2 2300. Бо ки ро мардем бозӣ? Акай Илҳом 2300. Акай бобош рақами 1 оо. Акай бобоҷон рақами 500. Акай Али рақами 3. ки рақами дигар. Акай Фирдавс рақами 4. ин далши. Акай Али пули дома 1 қати 500 рубли ки меравад. Ако рақами 1 қати 500 рубли. Ако 1 қати 500 рубли ки меравад шерӯна. 7 як окей. ҷавоб шата мекафонем. Бобош 7 як окей 2 та бобоҷон окей. Акай Алиҷон биё пули дома шеда. окей дарафтем. 7 як Акай Алиҷон рақами 6. 10. рақами 7. 21 рақами 1. 21 рақами 2. 21 рақами 3. 20 рақами 4. 21 рақами 5. хоки хину 4 рақам вара кард. 21 вара 400 рубли мешавад. то 400 рубли вара. Акаҷони ман вара барои 400 рубла марҳамат. ида давраи 400 рубла ки медурая? се ҷош дадурма Акай Алиҷон 400 партои мерем. 65 соҳибош рақамҳои 65. 6 дуромад мерем далши. Акай бобоҷон 100 рубл демуна. Акай Али 300 Акай Алиҷон 400 партоим. рақами 5 Акай қаҳрамон намегири шеда. Акай қаҳрамон намегири Акай қаҳрамон 5 ки мегири шед паранго да 400 рубла. вигиш ду 600 меша. Акои ма да 400 рубла рақами 5 ки мегири акаҷони ма. Ако 5 ки мегира чӣ шуд? Акай Шоруҷон ту дар киҷои ма ҳеҷ нафаҳмидӣ. ҳеҷ Акай Шорух шерпаран хеле чанд бола шуда. 100 рубл дор ака даваро нест ки хай бидроз. бе рақами 5 давари 400 рубла ки медура. вигиш 2600 меша. шон акаҷоно ҳама каса шон шерпаранго зинда ва сарбаланд бошем. ҳама ко 5 моҳ холӣ монда хуш мерем дарш. ман акаҷони ма рафтем. 5 биги 1 2 3 4 5 Акай ҳом 5 биги 2600 агар оша чандон 100 рубл Акай Шоруҷон мерем. Акай Али пули домада акаҷони ма овошидема Акай Илҳомҷон мемонад 2300 1900 рубл дигар мерем. 1 кав 500 окей шуда 2600 агар оша акаҷони ма ҳама каса хушомаде рафтем. рақами 1 20 2 10 рақами 3 21 рақами 4 21 рақами 5 10 рақами 6 31 рақами 7 оша рақами 6 2600 рақами 7 рафтем. 6 7 2600 оша шавад. рақами 5 дар бозии пластои холия ки мегири акаҷонои ма. рақами 5 дар бозии пластои холия Акай Али рақами 5 мегири шера. 6 зад рафтам рақами 7 2600 оша.
اکه علی رقم 5 بگیر اکه شما در اکه هم اکسا او میگه من دالشی 5 اکه علی جون اخیر اکه تا میکنی من دالشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 یک افتادن 6 خفیش کرد تا گرفت برین دالشی 7 اکه 5 اکه علی گیری تا اکه بابا جون شیپان 2600 2700 2500 تا اکه شروع او اکه بابا 4 تا یک رقم یک تفتر اکه جون ما اکه قهرمان جون خوشم اکه علی میرسه اکه علی رقمی 5 اکه تا اکه فیدا 400 300 اکه هونجو 1900 1800 راکت هم بکنیم بابا راکت اکه علی راکت هم میره دالشی بوکی ندیجا بریم اکه راکت هم بکنیم شیر پلنگو هم اکه سخت شما اکه ادون راکت اکه اکه انا علی 300 پاوسی 200 رو دیگه دون اکه میره دالشی tamam 200 دیگه دون اکه جون اکه بابا 4 تا راکت شینا بابا 4 تا راکت اکوز مثل رقمو خلمشان بازی میکنیم انا اکه کمک باشه اکه رقمی هست رقمی هست ده رقم 1 11 اکه روستان همجا که رقم 2 10 رقم 3 10 رقم 4 23 رقم 5 10 رقم 6 22 رقم 4 و 23 اوشا رقم 5 میریم اکه باباش پافتر اکه آواز بیا اکه روستان خودش رقم بتیم اکه باباش پافتر اکه باباش میریم دالشی بولشی میشی همه کسا شما شیپرانگو اکه فیردا گفت من نازنه باید خریشم اکه بوجو میریم همه دا بود نسنه کنه خانی خوری اولا اکه رمضان بشاشینا یا اکه شروع رقم 3 پافتری یا بود ویش اکه ما همه کسا شما شیپرانگو زنده و سربلند و خانوابا بشین او میگه من اکه بابا شیپران 2300 اکه شو او اکه مانا بابا او اکه علی 100 روبل دیگر اکه فیرداوس 800 روبل دیگر اکه هونجا 1700 روبل دیگر اکه ما همه حیران داده رقم 5 ده مثلا با های مجوخی رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 برادرو مرحمت 300 روبل اکه رمضان خور میشه یک نشان دو رقم میده تو تاش میکنیم او میگه میره دارچی شما در کوی برادرو مرحمت برای 300 روبل میریم 6 7 اکوی که ایس پاس به خفگی اکو آدمی که تو 2000 مینوس نرفته باشه که در کانال کارتا هویش نمیکنه اکوی ما به خفگی به هیچ شکل من 2000 بینو که زدگی کارتاش زدگی نیست زدگی هم باشه پوسکا دوام 2000 3 ساعت بازی کرده باشه همین که 2000 بویدگی باشه ما کارتا میکنم باشه دیگه شکل نمیکنه شری نه برای همین خفه نشه ایس پاس اکای فید انا بابا جون 2300 داشته 1700 روبل دیگه اونکا اکای فیرداوس شیپران 500 روبل دیگه اونکا رقم 52 اکای هونجا خریدش اتوماتیک میدونیم اکای هما 1400 میمونه میریم رقم 5 کی میگه اکای 5 اکای علی بدون 5 تا او نگین شیپرانگو همه دا برد بوری و همه دا پیشروی خونی زنده و سربلند باشین او میگه بریم گل برام از زمین عجب گلی نوزمین بیت وزت ها وزمین اکا علی جان رکت همتین 200 بود اکا علی 200 رکت ها یا کام پانزلو که میگه بریم همه کسا شونه شد پرانگو زنده و سربلند باشین یا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 یا کام اوکی بدن اکا علی 200 رکت هم میرین دالشی 1800 زدگیر اوش شاشر پرانگو الحمدلله تمتك تري تمتك اكا علي بو علي جو راكيتا شينا اكا علي 300 پافت 100 روبل اكا اونو ميل دالشي خاي ميل 1800 اگر اوش اكا علي اومد شينا رقمی 2
11 رقمی 3 آمد اکادمی ما 21 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 3 اوش رقمی 4 میریم اکای شروع کنگیم اکا رقم 1 خوله اکای رستم بگیری شا اکای بابا پافتوری پاس رقم 1 پافتوری و پاس اکا جونی ما میریم رقمی 3 زد میریم رقمی 4 اوش رستم بگیریم اکای پاس اکای رمضان 1 ای خدا میریم دلشی او میگه شیر پرانگو اکای رمضان اکای تمیشه رقم 1 ای خدا اکای بابا شما شینا زنده باش اکای ما شما شینا میریم اکای کدام بیو خب بتونم بکنم اکا کارتا bakışın ve sıra akar ama zor akar ve şöyle akar sıra zor akar tarafın davranışı bolşeviği akar benim akar bu boş yapan 1700 1500 akar şoruk yapan 1600 akar bu çok takışan akar Amazon akar Amazon da diyor akar yakar akar temekna akar Ali o akar Firdevs 500 akar 400 akar İlham 1300 ne dalşı مجموعه اکادمی اکتامی که شما در اکادمی ما همه دا برد باری و همه دا پیشروی خواهونیم او مگه میرین دانشی بولشی میشی کن صد نمیده باشه اکلو اکای رمضان اومد اکای رمضان اکای رمضان اومد اکا چانسın parça اکای رمضان جون افشوره پیش میکنه اکادمی افشوره پیش میکنه بریم 1200 پاپ اکادمی ما 1100 روبل دیگه دونه رقم اگر طرف رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 21 5 رقمی اوشا رقمی 6 رفتیم هم کسا شما شیطانگو زنده و سربالان باشه شیرا گلدا او تا کدیم کپون تا کدیم زنده باشه او میگه میریم لایک رو میدن شیطانگو هم دا بوک بوری و هم دا پیشتری خونه شیرا گل رزا کس همون خوش میگه چون برزا او بودو سربالان باشه کدیم را نه تو رفت شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج بریم دلشی اکای بابا 1300 رونا اکای شروع 1500 اکای رمضان 1000 او اکای علی شیرپنجان 500 اکای فیردوس 300 اکای الهام 1200 بریم دلشی او میگه من رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 باشه کویما 20 رقم 1 او شاکر مازم میده دارچه رقمی 2 شما اکادمی ما همه کسا آباد و سربالند و خانابا باشین او میگه میریم لایک رو زیر کدام میریم دارچه اکادمی ما همه کسا شما در اکادمی او میگه لیچ کشه آنا های اکل لیچ کشه های درکو قام بده دار رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 6 7 1 میریم دارچی اکای بابا 1100 روبل دیگه دونا اکای شروع 1400 اکای رمضان 1500 اکای علی 400 اکای فیردوس 200 اکای الهام 1100 میرین دلشی رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 21 رقم 1 20 7 اوشا رقم 1 میریم
Akay babacığım o şu çarşına. Merin dalışi boluşu menişi. Hava kasa şoma da akacın öyle. Au mege merin. Hafızlar dağıtma ya kam yak. Oxum ne oluyor? Çi بود باید merin dalışi. Au mege şey tarango ama da bu boyu hava da peşleri koyun. Zinde o sarbalandı konu bod düşün. Merin yakdı se çor pan şaşa. Yakdı se çor şaşa. Yakdı se çor pan şaşa. merin dalışi. Akay boş şey falan hazırı. 500 рубль, акай Шорух 1300 рубль, акай Рамазон 1400, акай Али 300, акай Фирдав 100, акай Илҳом 1000. Мерем 32 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 31 рақами 7 خاکی کنه رقم یک آشن رقم میده بریم شما یک کلمه هوا کسا شد پرنگو زنده و سربلند باشین همه دا برد بوری و همه دا پیشتوی خونیم یک ازا میریم و کلمه رقم میده لایک رو زیر کتا میریم دولشی گلی افتمال نگیم افتمال تا تک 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 آشا کنگی میریم یک ازا رقم میده 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 شاه داک میریم دالشی akay İlhom 100 rubl akay Firdavs o akay Ali 200 rubl akay Ramazon 1400 1900 kadar buzi akay Şoruh 1200 akay Ojan 1300 میریم دالشی رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 21 6 22 آشنا رقمی 7 رفته او مگه شد پلنگو همه دا بود بوری با همه دا پیشتایی خونه زنده با آشنا شده نه گولت سبز رو خزیبا بوده مگه من درشی چور پاس رقمی 4 خوری شد اکای بین المعدون مرحمت اکای فیردازیان خوشان رقمی من اکای رمغاز بکو دمو بیرون باشم مرحمت کنه باشم وقت میتیم akay Rustam 4 ayakta raket taşıyana raftim. Haf yak 2 3 4 5 6 akay Rustam raket taşıyana. به اکای رمضان به بچه گازوخی همون با دیدیس همون کامنتات همون odan da o çata okuyor. Merin dalışi akay baba şey falan 1700 rubl دیگر نونا. akay Şoruh 1100 rubl دیگر نونا. Ramazan 1800 نونا. akay Ali 100 نونا. akay Firdav şu an hacın من merin. akay Rustam raket akşenar. akay Rustam rakami 4. raketa akay İlhom 800 rubl دیگر نونا. Merin dalışi akay Rustam raket akşenar. Merem dalişi bolişi menşi. Hama kasak şoma deşer palango. Hama kasak şoma değil. Akay Rustancu arkadaşım burayım. Akay Rustam pulu doma akay 100 rubl دیگر دونا. Merem dalişi bolişi menşi rafti. Rakami 7 22 rakami 1 12 rakami 2 11 rakami 3 20 rakami 4 31 rakami 5 20 rakami 6 20 rakami 4 oşa rakami 5 rafti. Akay Rustam o şu çarşıdan benim hava kasak şona kadar. زنده و سربلند و خنابه باشین لایک رو زیر کتا میرینیم دارشی او مگیم دلت گلی تریزه کس همون نوشنا خوش میگوشون بزن چورا آشنا بگیم از همین پا میریم اکنجونی ما و بود باشین شیر پلنگو رفتیم او مگیم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 حالا که میریم دارشی akay Ramazan dam ya bordu bolish bekasham biberdum du borbo pushidan kasham bolish kasham bozin interes beshakhi pol parlish kashdam mumkin est khakam akay bobo shepam ba cho jar mekinam 1500 rubl nemuna
акаи Шорух шерпалан 1000 од мемона, акаи Рамазон шерпалан 1700 мемона, акаи Али шерпаланҷон од мемона, акаи Рустам шерпалан 600 мемона, акаи Илҳом шерпалан 800 мемона. Ҳони пасали кашта мумкин тухака мерем акаи 5 5 20 6 6 10 рақами 7 7 10 рақами 1 1 20 рақами 2 2 22 акаи Рамазон 1800 1700 рақами дарш 1 2 22 рақами 3 10 рақами 4 22 вара 300 рубли. акаи Рамазонҷон 1400 дошти карта зада буд 1900 правильно, баъди вай худ 1800 рақами яка зад, баъди ӯ худ 1700 мерем вара 300 рубли мерем илтимос ако хуши соҳбинам ранги саррегидан асрон бо ҷазира шава 14 мерем эду се варак эду 4 варак мерем оли кул надуран гап нест. акаи Рамазон ҳоз як табиги кадомиш холиша метун такаҷон. акаи Рамазон 1400 мерем сепас дета медурам мон биста. акаи Рамазон як се вара 1400 дошти шеда мемонта 1100 дона. акаи Рамазон як се 1700 дошти 1100 мон 7 6 5 сои бош. тамом акаи Шорух чанд сум дори 1000 дори акаи мене тута меса. акаи Шорух 1000 мерем далши. акаи Бобоҷон 7 6 мегир акаи Бобоҷон 7 6 5 акаи Бобо 7 6 5 абаша ифро пешкинен Бобоҷон акаи Али ҷавоб метен шерои нар маҳкум ки чушта кабура 7 6 5 акаи Рамазон кадом рақам медури бачаҳо нестанд шели як рақам медури акаи Рамазон будо карта букаши академ мери дарши якай бу медури сефир ганеса чи мери дарши надро вардан коша мери дарши зата ма 1700 ака мере ба як дака мекашим ау меге мере ҳама мода пуш боҷу пеш тави ду нишон до аками се карта мекашим яхте 4 се хона 4 мере дарши аками 4 акаи Рустам 22 рақами 2 11 охир ҳаминҷа будан такаи Бобоҷон метавонам ҳаминҷа давар намедурои тун мерем эфкита пеш какам барай намедурои надуре хай пас бирем тун хакои ман 14 мерем рақами 5 оша рақами 4 акаи Рустам мегир шон якадуно ҳама касан хӯше паланго зиндаву сарбаланд бошед ау мегир мерем дарши вара шуда дромади барам тумакал мерем акаи Али ҳамҷа акаи Али ако рақами 3 давози пласои холия акаи Рамазон бутун 3 дахидака 5 6 7 1 2 3 4 5 6 7 1 тамом акаи Рамазон 3 ахида мерем далши акаи Бобо шерпалан меода 1300 рубл акаи Шорух 1000 дора акаи Рамазон 1700 дош акаи 1500 рубл гади рақам давози акаи Али рақами 5 70 пас акаҷони ма акаи Рустам 500 рубл мемона акаи Рустам 1100 рубл мемона акаи Илҳомҷон 600 рубл мемона ако 5 5 акаи Али 5 70 бошки рақеда кадам мешин рафте рақами 5 22 рақами 6 10 рақами 7 21 рақами 1 11 рақами 2 21 рақами 3 20 рақами 4 хоки хунук рақами 15 рақами 6 мерем шома якҳо эфират пеш мекунем шуна ау меге мера кадони ман зиндаву сарбаланду хунобод бошем ҳамада бу дурибу ҳамада пештави коҳонем ау меге шедона лайкро зер мекунем 5 ош шабака мегирем обод бошем акаҷони ман обод бошем 6 6 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 мерем дарчи борчи акаи Бобо шерпалан 1100 рубл мемона акаи Рамазон 1300 рубл мемона 1500 дошти акаи Рустам 1000 од мемона акаи Илҳом 500 рубл мемона акаи Али шерпалан 400 рубл мемона мерем дарчи рафт
300 پارچه اکا جون آبش 700 روبل اکا. آمد اکا جون ما میریم داوشی. رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 20 5 22 رقمی 3 oşağı رقمی 4 رفتیم. شما دیگه کوه ها مثلا سه میریم اکنون رقمی 4 تشکش میکنیم گلی автомат میریم او میگیم لایک رو زیر میکنیم شروع نه سرگرمی تو شده بازی با این دیدم گل و خستم یادش نمیاد این همه کار و قرار که با تو بستم اکای بابا شیپانه نه 100 روبل دیگه دونا اکای رمضان 1300 1700 کارتو دابوزی اکای علی 600 روبل اونا اکای رستم 100 روبل اونا اکای الهام 400 روبل اکای الهام بعد اون دخوای چی نزیسا درا بالا زاد اکای الهام بعد اون وارزدگیش رقمی 4 30 رقمی 5 10 یا بولوارا کرد تموم رقمی 6 21 رقمی 7 20 1 22 2 21 3 10 رقمی 4 oşağı رقمی 5 بریم درا بالا زاد اکای الهام ما بریم همه کسا شما دیشه پرانگو زنده باشیم یا بولوارا درا وارد اکای الهام 300 برابری میریم 4 زدن رقمی 5 o boş başın ha ki çorda arkaya sustan oşa gel arkaya tane şaş ha düse çok garda ana kimere arkaya hojon se 100 روبل arkaya rustam 1400 روبل mere arkaya ali 500 روبل arkaya ramazan 1500 روبل arkaya babajon şey falan 700 روبل دیگه ماکا بریم دارشی رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 سه oşağı رقم 4 میریم همه کسا شده شد پناهگاه همه کسا شده زنده و سرگلند و خانواده باشین او میگه میریم اکادمی ما میریم لایک همه زنیم میریم دالش اکادمی لایک رو زیر کده و لایک رو فرموش نکنیم او میگیم که رقمی 3 زنه باشه رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 میریم دالش اکای بابا جون 500 روبل اکای انا رمضان 1100 روبل اکای علی شیپان 400 روبل اکای رستم 1300 روبل اکای الهام 200 روبل بریم رقمی 4 گاز کجون دا گاز اکای الهام جون رقم 5 21 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 21 وارم بدون شی پالانگو 300 روبلی رقمی 6 رقمی بالا کرد کوی و ادرو 300 مرحمت دم درو اکای الهام اکای الهام جون 200 خنا او میشه اکای الهام جون ما هوا کجا او میشه مینوس نگون چی رفتیم اکای رمضان یک کیسه یک خالی اکای رمضان یک کیسه یک دروری میریم 1900 1300 روبل دیگه اونم میریم اکای رستم اکای علی نمیدونی اکای رستم اکای علی اکای رستم اکای علی رقم 4 و 5 4 و 5 برین مردم برای دروش کنسته 4 و 5 گیرم اکای علی 5 درو وارده 100 روبل دیگه شون اکرا رقمی 4 اکای رستم نمیدونی 6 نشون داره رقمی 7 بریم 4 اکای گلبدین 07 08 اکای 4 بیل تمام اکای 300 پافتن میگه شیدار
Akay Gulbidin sesel ve partiyonu darç rakam çor ayxini. Hamada bur bori bu hamada peştavi şohunayım. Au megen şeytanango. Raften darçı boruşu menşi. Akay Gulbidin ovhak rakam çor ayxini. Akay Ali panca bir satacak. Sadını gelme kaydı. Gavle Akay hocam. Şaf yagdı se çor panşa. Şaf yagdı se çor panşa. Şaf yagdı se çor panşa. Akay Gulbidin raket hamekten kartına ve kafonayım. 1800 زدگیر اوش جون شو اکادونو شما نه هم کسا اکا گلبدین راکتا هلالا میگیم بریم شما دن اکادونوی ما هم کسا شما دن شیرنا زنده و سربلند باشین شیرپلنگو اکا گلبدین راکتا میکن شیرنا Akay Gulbidin جوشو اکادونی ما Akay Gulbidin جوشو اکادون Aka pulot nomad haka شاشتا سه دیگه دور اکادمی اکای گلبدین اومد اکادمی ما اکای گلبدین اومد اکادمی گذاشت تمام 300 دیگه اکای گلبدین دور شیدا رقم چور افتاد خورشو بر رقمتون رقمی 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 boş اکادمی ما 20 21 varan 900 rubli Akoy ma varan 900 rubli din nishon dara raqami se merim tamam akay Rustam bilet pul tane partom chansı dori 1300 tane partom buna ez akay Rustam pul mera vaka akay Rustam 1300 dori buna ez pul mera varan 900 rubli kime dora sherina darabare 900 rubla ku akoy raqamgiro marhamat soybo raqamo odamo ben aymaydo odamo durun aymaydo merim akay Ali 5 گرفتار اکای علی 5 گرفتار 100 دور 8 راکت شینار اکای علی رقم 5 8 راکت میکنه 5 روما 1 7 6 3 کو اکای رمضان پاس رقم پاسا کجون یا کسی پاسا باباجون 6 گرفتار اکای باباجون 400 روبل دیگه راکت میکنه شینار اکای باباجون 400 راکت کدام میگیره میرین دالشی 6 روما اکای رمضان 3 دروارد Akay Ramazan 1300 400 rubl دیگر دوناکا میرین یک هفت یگان کاسه دواره 900 روبلا رقم یک هفت دواره 900 روبلا هیچ کنار داره اکادمی ما 3600 کنه بیگ سکنیم میریم اکو عظیمی راکت میشیم اکای علی 900 ما 100 ما شینا اکای علی پولش اومده 100 روبلش میمونه اکادونا میره دالشی اکای بابا راکت میکنیم اکای تمام بابا جون 400 راکت میکنه تمام بور وری بو پیشروی خونیم همه کسا پلمکر پارتیومو 1300 شد ها o şakas me da şeroynar رقم 6 راکت رقم 6 اکادمی ما راکت میکنه شیطان دقت یاسمی کیمه رو اکادمی ما
رقمی 2 خط یاسیم یگان خط هست میره شد پالانگو 2 نشونه رقمی 3 میره 1000 اومد باز نه در رقم بزرگو میبینی شده رقمی 2 خطی یک 3 اوکی 2 3 اوکی الهام جون رقم الهام جون 2 3 اوکی 1 2 3 4 5 6 میره دارشی акай бобоҷон 1000 домада шепаланҷон 600 рубл дигар накард. Бери 2 3 окейш дага акай рамазон 2 3 окейш дага дига ҳеҷ хатиш ка намера шепалангу ҳеҷ хатиш ка нарам мека хунун 3600 мере дарши акай бобоҷон акай алиҷон бурен 1000 сumi 6 хати ки мера 1000 сumi рақами 6 хати рақами 6 хати ки мера шерои нар чига пай ош наҳо акай таҷидин 6 خطی که 6 خطی قبول 5 6 اسمی تا اکای با وجود 5 6 اسمی و کش خط چوب تو کم رفتی رقمی 3 سی اکای سمیجو علیک سلام خوشا کردم رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 2 20 سه اوشا بره درش رقمی 4 32 600 رقمی 1000 داکا بره درشی اکای گلبدین اکای گلبدین رقمی 4 دوازی پلاسای آخر بره درشی میدم اسم متن اکای گلبدین رقمی 4 خدی باز میکنی شده سه زن بره من رقمی 4 ها واسه خشون شپرانگو جدوری اوز اکای تاجیک خالی بشه کردن ما ها باباجون شش آخر اکای توجیدینجا اوز خالی بشه کردن ما حال میشه اکای گلبدین 4 امرگی دوازی پلاسای دو 4 اشتان دو خالی شد اکای انایی میتونی اکای گلبدین دو одамои дурун алиш кардан акай медарам метавонад каҷони ман ду хати бозӣ акай гулбидин ҷон акай бобоҷон 600 дошти 400 ана мерем акай гулбидин аками 2 300 дошти 200 акай рамазон 400 дошти 3000 мешавад каҷони ман 2800 рубл гам рақами яки 3 акай али рақами 5 оо акай рустам брафтак акай илҳомҷон рақами 4 додемуд 900 рубли дигар ака بریم رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 22 با وارا 300 روبلی اوکی خواهشون اکای سمیر ما تماشا میکنه بازی را با دقت با بازی میبره اکای علی جون 300 پارتوی اکای الهام جون 900 600 اکای علی جون انا 300 پارتوی میره دالشی درو وارد تکادیم 7 6 5 بابا جون 6 درو وارد 100 رو دیگه دونا 7 درا کی میگیره اکای گلبدین درا میگیره اکای گلبدین 7 2 акай гулбидин дира мегири акаҷони ма 7 та ки мегира шепалангу марҳамат даваре 300 рубла 7 ова акай гулбидин ду шадро варда акай тоҷидин 7 фарқи ракета метешена мепарту тамом 100 мепарту акай гулбидин тоҷидин ака рақами 7 фарқи ракета метешена бери гири та акаҷони 7 та гири та шерида хушомад акаҷони ма акай тоҷидинҷо ракета метешена 300 ракета метешена рақами 7 ай хидд 1800 загира о шава ҳамада пул боригу ҳамада пештави хоҳонед ау мегин мерем акай тоҷидин ракета метешена акай алиҷон оғош нешена мерем далши тамом сразу акай ракета метешена илтимос акай илҳомҷон 300 600 мон акай алиҷон шепара оғош де акай гулбидин 100 партои акай бобо 100 мон акай тоҷидин 300 ракета
بریم اکو راکت هم که شیرپلنگا میکفونیم او میگه شیرپلنگا همه دا برد دوری و همه دا پیشروی خواهانه میدیم دالشی بالشی منشی اکای اسلامی جان باز میتیم خاله میشکن بریم اکو راکت هم میکنیم اکای گلبدین اکای تاجدین راکت هم خشوری نه بریم همه کسا خشوانم الحمدلله 5 6 500 میریم تا 5 6 5 6 500 میریم تا اکای گلبدین شیرپایان 700 پارتو 600 روبل گردونم اکای تاجدین گذشت اکای 600 میگم اکای گلبدین جان اکای تاجدین جوشی اکای تاجدین رقمی 7 اکای تاجدین رقمی 7 جوشی اکا تمام اکای گلبدین جان 600 و 600 نمیرسید اکتاو رقمی 7 رقمی 7 یکم وقت دارید چون اکا 7 تاکی میگیره 7 تاکی میگیره کلمه داوره 300 روبلا نه پول شما پول اکای خجون اکای تاجدین خش پارتو شینا اومدم اکای تاجدین پول دوما تمام 5 6 قبول بوده اکای تاجدین رقمی 7 اختیار رفتیم بیا اکای جون دیر کجا چه رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 والا 100 روبل 21 21 هوب پاکم است هوب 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 کم است هوب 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 رقمی 4 میریم سه نشون داد رقمی 4 برای 900 روبلا کو اکا جونو ما اکا الهام جان بدور میشینا اکا الهام جان 4 مدرم اکا جان 300 پارتیا میره دالشی رقم 1 7 2 6 بریم اکای رجوزا علیک سلام خوشون اکا جون ما بریم اکای گلبدین اکا جون بدروی اولی 6 کو صاحب بیشتر گیره گاب نیست 7 اکای تاجدین هم بتمد خدا باشکر اکای رجوزا اکای بابا 6 پاسای اکای رقم 6 اکا جون جواب اکای بابا جون اکای بابا جون پاس اکا جون پافتور شده رقم 6 پاس 7 توگره اکای الهام جون 7 6 اکای انا تاجدین راکت میکنم 1800 7 6 اکای الهام توگره شینا نه پرژوار گفت گپو رقم 1 2 اکای گلبدین نمیگی رقم 2 تا اکای گلبدین رقم 2 تا نمیگی اکا جون ما 1 2 اکای رمضان مصاحب بگی اگر در نگیره کوز چی صاحب شما میگن اگه داخل میتون نگه داخل میتون بگی شیرپلنگا 5400 سه و چانسی دارم خود اکای رمضان 2800 بریم بگیش میشه 5400 روبل ای پارتون دو صاحب بجدر اومدن اکای گلبدین جان 300 پارتون افیرا پیش میکنیم تمام درا وارد اکای گلبدین اکای رمضان یک کبدور نونه درا صاحب بجگیری اکای رمضان یک کبدور یکا اکای تاجدین 1800 راکت میشه او تمام رفتیم بگیش 5400 روبل او میگه شیرپلنگا همه دا بور بوری و همه دا پیشروی خوبه زنده و سربلند باشین بریم لایک رو بزنید شیرپلنگا لایک بزنید بریم دالش این اکادمی که باشین من اکادمی که باشین رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1
4 خطی کی میره و 1,500 رقم 4 خطی 1,500 کتای است رقم 4 خطی برین دالشی акай гулбидинҷон 300 мепартоя акай тоҷини 67800 ракета акай рамазон рақами 1 2800 1900 машинад акай ҳоҷум аст мепарта бери акай тоҷидин пули дома акай гулбидин мепарта тамом вигиш 5400 рубл ау мегем мерем қабулай 45 акай илҳомҷон 45 қабул акай илҳомҷон акҳо эфира пеш мекунем چهار و پنج سه و چهار قبول هر دوش خطه اکا رفته تمام اکای گلبدینجا کجاشه اکای گلبدینجا اکای توجیدی آمدی شیدن پلی خود آمد اکا جانی ما اکای گلبدین کجاشه اکا جان کفونه میشیدن ویگریش 5400 اکای گلبدینجا راکت هم میکنیم акай гулбидин куҷоша рақами 2 акаҷони ма ау се ҷобур карта сара мекаши ода пул парта будин се ҷобур охи акаҷони ма иҷа ака бачора пурзухи акаҷони ма картаам ака дар пеш ҳаматон кашдаги эфира қафо кунем бинед пеш акай рафта мезди карта се бобур ака акай ана гулбидин шерпаран 500 рубл дигар дон ака мерем бекафонем акома дар пеш ҳамат карта кашдам кадоми се чобур аввал менависем ки се чобур буриш се чобур мева проблема неста вигиш 5400 мерем дарши эрак мерем рафтем рақами 4 11 5 21 рақами 6 20 рақами 7 20 рақами 1 21 рақами 2 21 рақами 3 бошад кори ма 3 оши чавака ба 22 ау мегем 1,000 дака илҳом рафт автоматик 3900 дака дар хидиш мон ош чавака мегем мерем далши болиш меши бурд ворию пеш нави фоҳони акаҷони ма ау мегем анако одамои пафтор мересем бо бош рақами 6 акаи тоҷиҷи рақами 7 давози пафтор бегирӣ акаи тоҷиҷи рақами 7 давози чора бигӣ чор бозӣ кардеса чора чӣ мегирӣ ака 4 дар кило азо автоматик мегзарад акай тоҷиҷи 7 мегирӣ шеда 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акай тоҷиҷи 7 мегирӣ акай тоҷиҷи мерем акай бобоҷон о мешем акай гулбидин 400 мемонад акай рамазон 1900 ҷамъи 7 айхир акай тоҷиҷиҷо ракета кадан мегирем мерем дарши эҷа исокток нима ки акай гулбидин акай тоҷикана рамазон 1900 ҷамъи 3900 5800 5600 рубл мемонад мерем дарчи акай алиҷон пафтои рақами 5 акай рустам рақами 4 хай ака неста акай илҳом рақами 4 дагем акай илҳомҷон 1100 мемонад ака 300 мезди ака акай алиҷон ҳо боша акаҷон ракета кадан мегем акай тоҷиҷи рақами 7 айхир ракета мекашена акай тоҷидин рақами 7 ракета мекашена мерем далши хушомадин акаҷоно хушомадин задагиҳо ош шава
Акай Рамазон дар WhatsApp бинавис, ҳозир пулат мерава ака. Дар WhatsApp менавис акай Алиҷон, акай Тоҷиддинҷон мепартем мерем ако. Ҳама каса хуш омадин. Attackation мега ако, attackation. Мепартем акаҷоно, киҷо шешера партем сират бозитон барон. Мерем. Акай Тоҷиддин, акай Алиҷон мепартем шери на. Ака Алишер 100 рубл мемона ака, мерем далиши. Акай Тоҷиддинҷон 7 мегири ё не акаҷони ма? Уна шумо Шерихона офис ягим. Ашер. Лав акай ноҷон. Кадом акаҷон 1100 мемона акаҷон обши. Карта да бузе ози. Ход нарафт ака. Хоб акаҷон хоб. Хоб чӣ мега? Майли акаҷони ма. Ту бародар мо сум боид бидестем. Чӣ мана меси? Дасти бед буде. Гамед акай ноҷон, гамед ака. خب акай Тоҷиддин ма та ҳеҷ ака нафаҳмам ҳамин одам ака ҳунари бойтеш ҳам ёд бигирам ака. Ма ҳамин картар ака дар пеш ҳама шулягим на ака эфира қабул кун бин чӣ хеле буд набуд ака. Пеш ака меистоди ҷидар мекард ма пулиш мепарти. Картараи хаж бовар надошт акаҷони ма. Ракета мекард акай Тоҷиддинҷон. Мерим. Ҳамин мардум ака пул будеса ягон ҳама як хит оха пул буд надошт акаҷони ма. Дек ҳама даволня мерим. Акай Тоҷиддин парту бе далш як ду бе набошма кашо парту рақами 4 11 рақами 5 20 рақами 6 22 рақами 7 12 рақами 1 11 рақами 2 10 рақами 3 хоки шунед рақами 4 о рақами 6 ошо аками далши. Акай Тоҷиддин бозӣ кина акаҷон ракета мекина боша карта пас мебарава. Акай Рамазон ба номи Шаҳбоз мебурояд пули номуд. Ака ба номи Шаҳбоз мебурояд. Рамазон ба номи Шаҳбоз мебурояд номуд. 4000 та биги ака. Оши чо рафтем. Шаҳза мерем ака ҳама да бурд борию пешкави хонем. Зиндаву сарбаланд бошем. Пул та биги акаҷон ма. Мерем ҳама да бурд борию ҳама да пешкави. شما در اکادمی با ها و کسب شد اکادمی زنده و سربلند خلابه باشید. بریم زنده و سربلند شاخ یک دو سه چهار پنج شش شاخ یک دو چهار پنج شش شاخ یک دو سه اومد اکا 1000 دوم شد. بریم دالشی. اکای به او 500 روبل میمونه. اکای گلبدین 300 روبل میمونه. اکای رمضان 1600 1400 4000 برافت. акай Али Шерпалан од мемонад, акай Илҳом 1000 од мемонад, акай Тоҷиддин 100 рубл мемонад. Берем далши. 11 рақами 7, рақами 1 22, рақами 2 11, рақами 3 хушо акаҷони ма 20, рақами 4 11, рақами 5 20, рақами 6 хоки хунук, рақами 1 ошо, рақами 2 берем. Хушо акаҷони ма ҳама каса хушо Шерпалан оши ҷон шавагем دادگی‌ها میگیم همه دا برد بوری همه دا پیشتری خواهیم او میگیم شریدن اکا علی پاک رقم 5 کی میگیره آدمای به مردم رقم 5 هست کجونی ما یگون کاس مرحمت میکنیم اکجونو اکا علی جون خوشحال شینا رمضان اکا خود رقم رو شینا سه همیشه بزرگ میشه تمام اکا توجیدی 5 اخر بگید رقم بزرگ اکا رمضان خود آخه نگیره چهش مجبور بودم شو اکا акай бобоҷон Шерпаланд мемонад 400 рубли дигар. Акай Гулбидин 200 рубли дигар. Акай Рамазон 1400 1800 рубли дигар. Акай Али рақами 5 хушон акаҷони ма. Акай Илҳомҷон 100 рубли дигар мона. Акай Тоҷиддин 700 рубли дигар мона. 75 мене далши. Рафтем. Рақами охи набоша бачи будем шама будам да. Рақами чанд зад 1 зад. Рақами 1 зад рақами 2 берем 2 20 рақами 3 10 рақами 4 10 рақами 5
20 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 22 بارم بدون سه سارولی 7 نشان داره رقم 1 رفتیم نباشد کی بتونم فکر کنم از اونجا 7 زد میره و رقم 1 اکاجون ما اتاکویشن شپارانگو اتاکویشن میرن دالش رقمی 4 خیمه درویا 3 درویا میرن اکای همجون 600 اکای نرمازون درماده 1500 میرن دالشی اکای باباجون 100 میرن دالشی اکای توجین رقم 5 میمونه تا 400 میرن دالشی اکای گلبدینجا رقم درامگی اکای گلبدین درامگی شینا میریم او بگیم رقم میده اکای گلبدین بگی شیر پرام ما گیره گام نیست کوز اون سوی بشه که دستم بتیم اما دا بور بوری و پیش نوی خواهانیم او بگی شیر پرانگو اما کسا شده شیرنا لایک هم بزنیم میریم دارشی رقم میده اکای گلبدین جا جواب که تمام اکای گلبدین جا دا عیشده اکای گلبدین حوز همین دویم بکفانم بود ما رکتش میکنم سر روش اکا ما اول بیا اکا کارتر اکا فنشنر چی گفت اکا جونی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 به دالچی اکای توجیدین دیدی او اکا جونی باش کارتر چای کشیدم 6 خط کیاسمی کنه یکی 6 اوکی یکی 6 اکای بابا جون یکی 6 500 اوکی یکی 6 500 اوکی اکای گلبدین همینجا اکای گلبدین یا آواز تابلو بکفون شینا اکای گلبدین همینجا شینا آو بگو میکفونم شینا اوز اکا جون ما نه خود اکا گفتی که مونا بودیم اما اکا گفتم دارم جهاز سعی نیست اکا جون ما رفتیم یکی 6 6 اکای بابا جون اوکی اکای بابا جون 6 اوکی شینا تمام اکای گلبدین جون 6 اوکی اکا نیست رفتیم رقم 1 اوکی بده رفتیم 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 رقم 7 7 او شاکا 33 7 زد میریم رقم 1 همه کساق شون شیطالانگو اکای گلبدی رقم بدید پافتورا کجونی ما اکای گلبدی رقم بدید پافتورا 7 زد میریم رقم 1 همه دا بور بوری و همه دا پیشنوی خونیم او مگه شیطالانگو زنده و شیرنار میریم داریم 7 زد رقم 1 رفتیم اکای گلبدی رقم بدید پافتورا شیطان هیچ کشاکا میریم اکای گلبدی پافتوریا کجون ها باشه اکای رکت هم میکنیم شیطان میریم دالشی ها باشه اکای گلبدین جا رکت کنه 100 روز بده کجا برین دالشی اکای بابا جون او بشیم اکای گلبدین جون 200 رکت میکنیم اکای رمضان 1500 باشه 1300 رو بده ما کجا ما پاپا اکای رمضان 500 رو اکای توجیدی 2000 او نمونه کا 400 رو کارت زد 2.5 اوکی چی میگه 2.5 اوکی اکای تو 2.5 چیکار بریم یک توزنه که من اکای رمضان رقم 1 تا اکای گلبدی اکای گلبدی رقم که 1300 اکای توزنه است برای دین برای سوخریستان شاب میرین توجیدین اکای رقمی 75 اکای خرید 2000 کارت زدگی میرین دالشی بوکای اکای الهام رقمی انا 4 اکای الهام رقمی 4 500 رقم میرین دالشی اکای ماتوجان سلام علیکم میرین دالشی اکای رمضان که سختیم 5 تاشو اکای گلبدین جوش اکای گلبدین اکای بو رقم 6 اوشتگی اکای ماتوجان علیکم سلام مردمی غریب شما نخدیم ما اکای گلبدین که جوش اکای گلبدین میرین اکای ماتوجان چو دور اکا جون
Tamam akay hikmet tamam sat foda. Abi bak akay gubli efira peş ve raketa ki şey nar. Oxi 5 hafta tamam akay tujdi. O minus sadri lox paftora kajon bak efira peş kajon ima vara bu rakam mi hafta da efira tone. Akay tujidam tujdi peş bani ki ya xivaq bani ki akay Yusuf medro hamu nesa akay tujdi. Akay tujdi hamu ya ka. Vaqtdan xila çi meri dalşi. Da rakami 2. Ha akay tujdi 20 rakami 3. Da rakami 4. 21 rakami 5. 11 rakami 6. 20 rakami 7. 20 rakami 4 o şavaka rakami 5 meri akay ilhom agim. شما akay gulbidin paftoi odamay ben aymaydon yagon kas rakamgi nesfat. Akay matojom ba rakam otun bozme ki shena. Khudo bashka kalima. 14 mere rakam 5 hast. 26 kholish marhamat ekne. Akoy ma 26 kholish akay ojojo shoma shena. Meren dalshi bolish mesh. Odamay berin nesa bacha be odam boyna jankne voxi bat do odam bozme sheda buzi. Aha. Merim. Paşa ako duvuşa çana dışarıfti. Sıra dışarı. Sıra. Dıra akayı hikmatlo girip tamamen dalşi. O akay tutucu kartı da kaç deyim. Şaşa kime girer akademi odamı berin abitem ama çok odam canke se odama da filmi şefi usta okuyum. Akay Ramazan hazır saat. Akay tutucun hazır 8 saat. Akay ilhom saat etöz hazır kartı za. Akay hikmatlo rakami 2 raket ameknen merin dalşi. Rakami 6 kime girer akademi ma. Odamı berin aymaydı rakami 6 kime girer akademi. Berun akay gatacağım partiyim. Akay rakam do 5 sene odam ay berin bigireyim akademi ma. Se rakam girin bozin interes meşva. O akay Ramazan 2 rakam do basi odam bozin nemeşo akay Ramazan ba 7 rakam şerina. Se odam hadi bozmeş akay Ramazan 7 rakam aydeca. Dura do deme akay ma odamı berin de aval metuna boşa odamı dönü de metem akacağım. Şaş avuz akay tecrüne kızan agar odam olsa akay tecrüne meşteyim. Merin. Akacağım agar odamı berin de metem basi odam bozmeş ne? Akay gulbedin makta pas falan bu hafta ka. Ya suha şakaya khod burum dusar müzik yapına hafta ka. Akay Ramazan xud odamı berin boşuna mı gelim taka. Dıra kan dıra Ramazan bas et olacak. Akay matlo sesa partoti 200 rubl digar donaka. Merin dalşi mo. Oxi akay Ramazan ma tura gufte saka ka dıra kan dıra bozda dıra kan zo bozma şoxi sume parton. Oxma naguftan ki tu sume parta ka jon. Vaqt sundura ka odamı da benim çıkıda tura kametu muxa ka dıra kan dur bas uxa ka. Merin. Boy karta to xabari şunu se uxa ka. Farq durakma karta kaç makama aydı tazyoda metmaka. Da kanal man mixira ka joni ma. Odama buşa ho ay majbur met vaqt odama akana metum ta. Ne uxa ka ma mifra odam da kanal biso bosyo kayf karta kaşım ta. Ama kime akayra tocdin. Ne? Akay tocdin haf şaş pa jaxta say. Hazır 700 ona. Men dalç akam kluj met uxa karamazon. Aftin. 5 11 6 Sivya akay Ramazan bu kluj met rakam haf. 22 bir yagon kasa dura rakam ya. 22 rakam 2 Sivya esi rakam 3 da rakam 4 da. Bere da 5 kluj met akay Ramazan ba odamı ki ne omedim da ku yagon kasa با همه odamı kluj دور می‌زدن ما میگفت که واسه odamı شما یا با kluj گیرید ما کدوم ما او شاکای تجربه میگیره داشتی بله اکای رمضان آرام باشین سینوات رقم 6 میلیون شکست بریم شما در کدوم ما ها کسا شما دیگه وقتی اکای رمضان اگه ما 5 kluj بدیم
پیش بگم هفت کس کلوش داشت خیلی هفت کس خیلی آدم کلوش بودیگاری پاسه اون کلیش کلوش میگیره بعد دیگه خالیش رو استاد که کلوچه های همه دیگه اکای تو اینجا تا میفیت پیش کشیدن اکای را رمضان صدر بلمونا اکای تو جدید 2000 اوت بمونا که اکای لهم 1000 داشت ایتی چی خالیش اونجا اکای اونجا 1000 داشت صد دیگه دونا اکای مطلب 100 روبل دیگه دونا که میره رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 2 oshsha akay hikmatullo jon akay tojidin kazo raqamo tagol kirishana binavid du zab mere may raqami 3 hama kasaf shoy oshsha gulu treza mege kasar kartoy mun hosna khosh mijoshon preza zinda boshuna kajono hama kasaf shode serali chash hama kas selit merava akay tojidin 4 5 ana hame dalishi شما در کجوری ما همه بور بوری اکای احمد پارتو شما در کجوری ما 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم اکای تاجیک اکای روما شیپان اکای رمز 700 روبل اونا اکای تاجیدین 1700 روبل اونا اکای الهام 800 روبل اونا اکای متوجه 700 روبل اونا بره دارش 22 رقمی 4 رقمی روز میدونم گابرز راست گابرز اکا 10 11 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 22 وارا 300 روبل که مرحبا وارا 300 روبل سه نشون رقمی 4 هفته خیلی 4 هفته درویا بریم اکای هونجو 500 روبل اونا بریم یک اکای رمضان اکای رمضان 400 روبل اونا کا و دالشی 7 6 5 اکای توجدین 5 6 7 همین خوبه یا اون سه رقم درو افتادی اکای توجدین جو تا 800 روبل 1760 خیلی زدگی اوشا میگه شیپانانگو 1800 روبل رقمی سه نشون 4 بریم اکای سامیجان که همینجا اکای سامیجان همین اکای رمضان ایمار بیسون آفریده پنج پاس نون همه گیر همینجا که زنده باشه شیپانانگو دوست آن باشه زیر دست دوست یک عروض مقصود کنه دیگری وردوست آباد باشه رقم ما همه کسا شاده میله مکتول لایک کمزه شیپانانگو چیگر هیچ اکای مطلب وارش اگر شدن وارش اگر کجانی ما حکم دواره اکای مطلب ما 3 و 2 برا کرد کسی که 800 روبل زدگی آش جان شد خیلی میره مکجانه و همه بور برو پیش دوید خواهدیم اووو بگه رفتیم 4 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 3 اوش چهارم یونای 7 6 5 خرب شکافتی 3 را اوش میگه رقمی 4 به مکانه ما ها و کسا شون شیپانانگو اوش جون شاکا میگه لایک بزنه بریم دارشی او بگه شیرین اف شما در خجونه ما آمده بود بوری اوش شاکا رقم استفلا شما در خجونه ما ها و کسا شما بریم دارش رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 اکای رمضان شیپانان 2000 اود نمونکه 400 داشتی اکای توجیدین 500 روبل اونا سه رقم دوری 800 داشتی اکای الهام 400 روبل اکای حکمت جان 600 روبل گل نکرد بریم دالشی رقمی 4 10 رقمی 5 22
رقم 6 10 7 11 1 21 2 20 3 10 15 رقم 6 میره اکای رمضان در رقم داره باشه در رقم همین اکای رمضان جون نمازی آدم بیسا باشه که بازی اینترس میشه و دو آدم سه آدم بازی نمیشه کنه ما 5 آدم باشه 6 آدم باشه در این بازی برای تست پولش بازی تست داره کیف بازی در خدمت در این یاد دو آدم بازی میکنه سه رقمی یک رقم دیگه یا اولاد بازی باریک پروسه تا میاد دارشی او اکای انوار خوش اومدی اکای انوار روز میشه اکای انوار جون روز رقم میوین شده تو اکای سه رقم اکای رقم تو همین نوشته همه اکای انوار دبته بازی کنوفی اکای راو شه پران 1800 اکای تو دیگه رقم تا پاس نمیکشه نه اکای انوار بتیم 800 روزی بعد ایکو اکای لونجون 300 رو اکای ما تو 500 رو یعنی دالشی رقم 6 21 رقم 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 میره رقم 16 رقم 7 میریم بعد ما برای تشکیل کنم چرا کردم آدم 16 میره ما رقم 7 او میگه شیر پرانگو همه کسا خوشمدین یک کلیک جواب نیست رقم آدم به رقم خلوش رقم تو بودی کسا شما در کجانی با 16 رقم 7 له دلشی و بود باشه کجانی با همه در بود بوری میگه به خلوش رو فکرم برجا شده 7 1 2 3 حوز نه خلی به شکر اول کارتم 7 گلی اوکا اکا دو تا بولش کارتم اون شده شاید رقم تیم برای خدمت میکنم و خود رقم داشت چه اکا نمازون 1800 داشت شده میمونه تا 1600 اکا تجدید 800 داشت شده میمونه تا 1100 اکا الهام 200 روبل اکا مثلا 400 روبل من دانشی رقم 7 22 رقم 1 10 تعریف که اکا سمیل که رقم 2 11 ساسه تعریف کن رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 خوکی کنید رقم 7 میریم و رقم 1 اکا سمیل تعریف که اکا سمیل میریم 7 میریم و رقم 1 همه کسان کنه شده پرانگو زنده باشه اوش رقم میگیم او میگه شده لایک رو زیر کدام همه دالشی بولشی میشی اوش شما در اکادمی ما زنده و سربلند باشه اکادمی ما همه دا بور دوری و همه دا پیشنهی خونه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 میدار قربونش کرد اکای رمز 1400 اونا میرین دارش اکای تجدید شیپران 1100 داشتی 1400 اونا اکای الهام شیپران جون 100 روبل اونا اکای متاجون 300 روبل دیگر اونا میرین دارشی رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 میریم انا که کجونه ما 22 گیریتش 13 رقم 4 هفته او شما کنگیم سب زب لبی جو یورکی سب زب لبی جو میزنشی اکای صوبان اکای نویا برد که من هیچ جانه پرسنه بریم اکای نویا برد در نمکدون توف نمیکنم 13 میریم رقم 4 شد پرانگو اکای نویا بریمو در نمکدون توف نمیکنم دومو میستد همه وقت میریم 4 یک لیچ 4 5 6 یک لیچ باشه یک لیچ یک لیچ باشه یک لیچ یک لیچ باشه یک لیچ میریم دارشی 3 جو بود دویم اوخه که دویم دکته بفرا که اوخه خودم دو بول میفرا که انا اکای رانس تمام یا برد 3 بول میرم برد دو بول کتریم میشه که تو جون اکای رانس شیپان 1400 داشتی 1800 میریم دارشی اکای تو جون 1100 میشه که جون اکای هم او اکای ما تو 200 روبل گپ در زمین سخن داریم اونا که ما 4 12 5 11 رقم 6
11 رقمی 7 20 رقم 1 11 رقمی 2 10 رقمی 3 20 آن چی گپ شد به هم 20 چه بالا بفرمایید 20 پری رقمی 3 با 20 گیر جوش شوا فقط به بزرگوار بریم 3 زد میریم رقمی 4 ها کسا شوی شد هم میکنه میگه کسا میاکا بریم هم دا بود موری و هم دا پیشروی کنیم یا که نرم برا برا شد برا با کدومش 20 برو بود 7 هم 20 بود اول yarım نکردیم böyle رقم یک 20 تایی میریم 3 و 7 ورا رقم ما رقم 1 میریم 3 و 7 ورا ورا 300 روبلی یکاجون الا اکای هونجو خیمه درو شینار 300 نه پارتا کاجون ما میریم دالشی در اکای مطلوب درمشا میریم اکای مطلوب درم درم شینار 100 روبل پارتوی اکای رمضان شیپران 1500 روبل متا 65 اکای توجیه اکای 65 کدوم شما داری پاسا یا پافتو کاجون ما یا اکای رمضان دو کدوم چون از بیناست اول نگه 4 رقم خودش میگه در بازی کردن میگه میفروشه 65 اکای توجیه اینجا پاس میاد بته برا رقم تو کاجون 5 گیر 5 گیری اکای انا توجیه 5 گیر 500 روبل دیگه نمیکنه میرین دالشی ای رقم یک میریم یا اکا همون کانال بالا همون نازنین باخدو ولی 4 رقم میگیره خودش ما اکا درم من یک ششینو خونی نفهمیدم بازیگرم کانال ما بوده تماشا میکنم کانال پیش 4 رقم 3 رقم میگه بخش شو سلام میگه در اونجا دالش اما در بود بوری ما پیشایی 1800 رو آش جان شاه اما کسا چون کدونه ما هم دا بود بوری ما پیشایی او میگیم های نبگو اکای رمضان را نبگو میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اسه زورا دیدی نه ما دروغ بگو کنه ما بچه دروغ همین دروغ داده های ما نمیشنه دا خواهد زیاد برگه باییم اکای رمضان شیپالان در انا 1500 اکای توجیه 500 مون اکای هنجون 300 پارتو اکای گانتون با 100 پارتو میره خیمه کفونیم آخه من میدونم در کانال 4 رقم میگه کنش نمو بشه آخی میریم 1800 زنگیر آش اکا جنو اکای اول 700 پارتا شنه رفتیم رقم 1 21 رقم 2 30 رقم 3 22 رقم 4 اکا الهام او ترینکش کرد رقم 5 21 رقم 6 22 برای گایده رقم 7 اینجا 30 بودم بو 20 رقم 4 آش چاکه الهام میره در رقم 5 اکای هم سیر گای رقم 3 گای نه درسی 4 زن میریم رقم 5 ها کسک شده او میگه میره درسی دو پاس اکای اول رقم 2 میگیره کجون اکای اول اکجون خود او پول کام گشت اکای رمضان جون دا او چه نو فکر او تا اکای اول دا اخذ میره درسی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 وقتی اکا پول پامه دو چه شده گیر اکای رمضان جون 1500 داشت گپ بین خما 1300 یکم کسا ساما اکای توجیدین جون 200 روبل دیگر اکای مطلوب جون شاد اکا جون ما همه جا به چخ چخ کردن گیم اکای الهام جون 1400 روبل دیگر نشیدن اکای مطلوب جون شاد اکا جون ما اکای انوار رقمی 2 اکای اول 700 پارتوتی 600 روبل دیگر نه پراوینا او میگه میره دالشی 5 21 رقمی 6 20 رقمی 7 آنها
11 رقم 1 من میشه رقم 20 بولنا بزنم برای 22 رقم 1 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 و درو با مرحمت سدی برای شیر پلنگو ساسه شاو گاندا مازم گرفت اکای سمیت مازا دیگه جوم بگیره زده کانال من میگم فقط نوید نکنی اکای امازون رقم 3 درو واردن اکای امازون جون حاضر اول بمونه شیرزار بریم با چی با اکای اول درو واردن اکای اول 300 رو دیگه شونا بریم دارش دکادو کانال قبول سلام سلامت با اکای نو ابو جون سلامتی ساگت بگیره بریم اکای توجدین کدوم رقم تا بگیری 7 6 5 اکای توجدین 7 6 5 یگو رقم تا بدرو رقم ما اکای سلام جون سلامتی ساگت بگیره 7 6 5 رقم توجدین یگو رقم تا بگیری و پاس رقم ما ها این شرمندگی شونه سه رقم خالی مونده با چطوریش کنیم 7 6 5 رقم بگیری رقم ما ما خوب ولی در رقم سطحی اکای سمی بگونه اوس حق حسن شکوس حق مطای ای اکو 7 6 5 خالی مونکو 7 6 5 بریم اکاجون ما همادا بود بوری محمد پیشتری خانه او بریم اکاجونو گل بارما از زمین عجب گلی نوزمین دیش شوادکا و ازمین بول بما با زمین یک نشون دو 5 اکای مسود رو واردای گی اکای توجدی کدوم شکل مخ اکاجون سر خام دو اکاجون اول کو اکای مسود بکو کدوم اکای توجدی جون کدوم شو بگیریم شنایی بچه ایفیل پیش کاکا 5 6 7 درما تمام اکای توجدین 200 داره 700 اکای تکنی اکای مسود هم مدرو باشه پلنجو اکاجون ها اکای توجدی جون اکای تمکین اکای 3 تقسیم نهزنگی خود حالا کمی دالشی 700 اکای تکنی بریم برفتیم گل بارما از زمین عجب گلی نوزنی دید که از خود تربای بود دینا خوشو بر زمین حالا کمی دالشی سرگرمی تو شده بازی با این دل اکای آوازو 300 بود اکای آوازو او شیر هاتوی اول بود اکای توجدی جون 700 پرتیم بریم اکو شما ده شیر پالانگو گولا داو تا کدیم کفون سا کدیم گولات سرخ روخات سو گولات سرخ روخات سرخ گولات سرخ شیر پالانگو روز 21 اکتبر ساعت نامعلوم در ابودابی یو اف سی برگزار می‌گردد اسلام مخاچوف ضد والکانوفسکی او خیلی علاقه برام قطعید یگون خاکای تو دیجون پولم بپرده کارتام بکفون تمام کجانی ما همینجا گاز دستگون اینجا کجانی ما اکا پارت و کفون اونجا کجانی ما و تالو مخاکا نصر بیست نصر تا شاست واسه میکم اکاجون پارت و کفونی با چخچار من کجانی ما همه روز دروز بکرم بو چون اکاجون نگه که اکا مینوس بره که اکا من مینوس نمیرم زرانه بگم این اوخی اکای اکای تو دیجون بودن اکاجون راکت اکشید نار اکا تو جدین اونای ایش خاموشه که بکن اکای تو جدین همجا اکای تو جدین اکای تو جدین همجا اکای تو جدین هیچ رقم آدم سه رقم میگه من 18 تومن کرد پلو تون بیا آخی نه سبز بناس میویا محرمی ناس میویا از دل سون پارتون نه چه سون به پارتو اکا یک گلا سون دوری فیروز اکای رمضان هزار دوری اکای تو جدین آوش نشینار اومد اکا جونی ما چه سون به پارتو اکا رمضان پول دوری هزار رو بول دوری بچه تو با هزار رو میدونی چند کمی که بوز میکنی یک تا دیگه بریم
Akay Tocuddin جان آمد Akay Tocuddin شریدن تیز دست آمد Akay Tocuddin'in numara 929 3 60 WhatsApp اکا متیم رقم میگم متیم رقم میگم خالی شما او برین در زنگ زنگ علاقه میکنه رقم میده دا 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 یک دیونه یک دیونه 22 یک آشا رقم دمریم نمیتونه در کلام آزون چی میگو من اکل تجدید 7 6 5 فاکتور شده 7 6 5 میرم اکوی ما ها و کسا خشای شیپرانگو زینده و سربلند و خنابه شد همه دا بود باری و همه دا پشتری کنیم 5 6 7 5 اکوی رقمگی مرحمت نه تو دیونا نه رقم دیونا کجانی ما شما در اکل تجدید جان 1000 رقم آمده بودی کجی شده قبل اومده کجان 1000 رقم اکا 7 6 5 کوله مرحمت راکت میگه پاس میکنه اکای رمضان رقم شده اکای رمضان پاس کنه چی خالی ساماله داره میکنه اکا راکت رو کسی نه باشی ساماله رو میکنی اکای روما اکای رمز 2800 2800 ما دو رقم داری بریم اکای تو اینجا شما اکای همجا 1300 نمره اکای نبرد 200 نمره این نعمت را دیوونه نبرو وارد رقم تا دیوونه تو استغفر اکای رمضان تو نقل آدم کو تهمت هستی اکا میدونم 7 6 5 خولای یا سیرکا پارتون شده یا میپرسی شامپانسکی پیو بگو بریم بیو اکای رمضان ما شاشه بگی 2300 روبل دیگه میدونم تو 2500 روبل دیگه میریم میشه اکا الو علیک سلام اکا دا اکا جونی ما عصبی نمیشه اکا جونی ما دا کجا جونی ما تو زمین برای که نه سه رقم دارم اکا جون خیر اکا جون خیر اکا جون یکم رقمی 7 نشونه بود اولی بی اکا جون ممکنه که آزانم 7 20 نشونه بود پرامیل اکا جونی ما اکا جون آخی 4 گوش که اکا جون بخشش 4 دواره نبود 7 3 بار اکا جونی ما 7 نه اکا جونی ما گوش که پیش ای گوش که اکا جونی ما نه پیش ای میبره 3 زدم اکا جونی ما ای 4 کار طرف گرفتم 7 نشون داد رقم یک بار میرفتم اکا جونی ما پرامیل اکا جون افرخ یا بخوام ببین که پیش ای کدام زدم اکا جونی ما رقم 4 کشو دادم اکا جون فهمیدی 7 نشون داد بعد 3 نشون داد با ما رقم یک کار طرف شدم اکا جون پرامیل اکا جون افرخ خب بیا خطا کرده باشین ان شاء الله اکا جون همین تو اکا тамошо ка ака чизам хато карда бошум даҳон вара чанд рақами дуро вара бошум ман пулта вазифа мекунам шуда акаҷон бин акаҷони ма бин ки якун ка барои ки нишон дод 7 нишон дод ман рақами як карта кашидам акаҷон тамошо ки баъзу бе проблема кар хоб акаҷони ма ин хали гап гӯш ака ман ака 6 моҳ шуд карта кашидам ин хали гап нест ки дая фақат 3 бор бурам 2 бор мебурам вақти кадом вақти гӯям 3 бор бур 3 бор кадом вақти хишита 3 бор мебурӣ ин хали имна 3 бор буридан акаҷон дар ягон ҷо нест ашида имна 3 бор буридан дар ягон ҷо акаҷон омадагӣ нест дар ягон канали халиам нест ака хоб ака ба ҳазур тамошо карда ана ки мерем ана диди чӣ гап уша ҳама садай ман девунаи ҳукумави мана фақат мехапа мега ту фреми мега ки барои ки на 4 валед хадзал аку ака илҳом мазад ака илҳом зад ҳамҷа 20 буд ку рақами 7 3 ва рақам 7 нишон дод ман рақами як рафтам ака мега ки 3 нишон дод ту 4 мерафти ҳама садай гуфтум ҳамин хато карда боша 600 рубл мебуру реметин дам ака тамом проблема нест мерем далши
акайрам як занавиш тему акайрум рамазон рақами 613 акаҷони ман 2500 дорӣ тозанавис бо нагӯем ки ай сар минус акай илҳомҷони мо як борзаи чашм мегирам аки илҳоми мо надорад 1300 рубли дига шума мерем далши акай анвар рақами 200 рубли дига ако рақами 75 холия ман задам не рақами 4 зада буд ку ака ҳамура мега пеш ая мегум пеш ая ака пеш ая ба 4 вале зад ку пеш аи ако 75 холия 7 рамазон биги мада ако акай самир чӣ мега акай рамазон ако 75 шерона марҳамат мекунам акои ман рақами 75 чанд ком бигирем шавух ака чанд ком бигирем шерона чанд ком бигирем акаҷон акай базарано тамом акай рамазон акай вай ҳамиҷа акаҷон кия акай самирҷон ҳамиҷа акай самирҷон акай самир ҳамиҷа акай самир о намура мега акаҷон намура мега тамом 76 акай самир айхид не як худ мега бигиша акай самир рақами 76 айхид акай рамазон 2300 рубли дига дон ака рафтем я ака ду рақам палака рафтем рақами 1 за рақами 2 рафтем рақами 2 20 3 рақами 3 20 тамом рақами 4 21 рақами 5 22 рақами 6 12 рақами 7 10 рақами 1 11 рақами 5 оша рақами 6 мем акаҷони ман ҳамада бурд бориву ҳамада пештари хоне зинда бошен шерпаланго ан ака акаҷони ман ки бошен мерем далаши ҳамада бурд бориву ҳамада пештари хоне гила да ота кадем кафона та кадем зинда бошен шерпаланго дӯст он бошад ки гира ан аки 1900 будам ки суханат гул лабонат гул қанди гул акай самиҷон ихали 200 акиҷа меови ихали 300 акиҷа меови 1000 дори метата бо 400 бо инҷа карта зад ака бо чӣ мехӯрад ака бо чӣ мехӯрад ака акай рамазон 2000 оғод немуна 1000 даво акатем 1000 оғод немуна ака акай илҳомҷон 1200 немуна акай анварҷон 100 немуна акай самир 1400 немуна карта задаги акаҷони ман иу мегем ака биҷанге рақами 6 20 ихали 300 акиҷа меови рақами 7 22 рақами 1 20 акай самир ҳамҷа рақами 2 22 рақами 3 20 рақами 4 31 рақами 5 20 рақами 4 за рақами 5 ме ошава сасед як кадом сасед ту дали акай самирҷон била 5 дулов чанд за 6 1 3 4 2 7 6 7 пак о тоғри мерем далши ау мегем зинда бошен шерпаланго 5 акай самирҷон як сели чаш тамом ака як сели гап тамом изор шамекасу лупчик туркияну 5 6 6 1 2 ина сели ҷака мерем ина ака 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 بریم اکای رام خود سر رقم داری 6 1 3 700 روبل بمونه اکای الهانجون 1600 روبل 1700 روبل اکای ما اکای انوار اول بمونه اکای سمیر 1200 روبل 75 چختی اکا من دارشی اما صد است انا اکای سمیر 300 سور افته رقم 5 22 ام خالی 300 نسبت دارم رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 акаҷони ма 22 варадуро марҳама 300 рубли акои варадуро барабари 300 рубла ана 5 нишон дар рақами 6 мерем 5 нишон дар рақами 6 мерем акаҷони ма ҳама каса хуш омадин 7 вара акаи самир ором шад
نه 100 روبل دیگه دون اکا 5 اختا 6 اخدا ساکای نویابر جون 7 و 5 اختا 1 3 و 6 اکای رمضان 3 رقم اکای رمضان می دوریم درم دوریم اکای رمضان 200 می پارتویم شرینار اکای رمضان 200 می پارتویم چی اوخی 3 رقم بودا بودم 7 5 داده گیش اکای رمضان یا 2 6 تا دادم 1 3 6 6 تو گیر تبریکو یا اکا 7 و 5 اکای رمضان 200 پارتویم اکای همین 900 مو اکای انواجون 300 پارتویم بره زنگیر او شان 1800 بود ها کسا خشانه شلپالانگو آبادو تربالان ماشین همه دا بور بوری و همه دا پیشتری خونی نه کن بلو دیگه بره همه اکای رمضان مو ما دا سوخنش رو بوان میکنیم موزش رو بوان میکنیم بره دلشی او میگن گلت رزا کس همون نوست کنه خوش میجوشون برزا آباد دوشون اکجانو همه کسا شما ده شرینا من اکجانو من اکوی من اکجانو شاش شاف یک دو سه چهار پنج شاش شاف یک سه چهار پنج شاش شاف یک اکای انواجون اکای تمکن شرینا بینه مامو یا اکای زن او اکای اول 1700 رو بگذارم کو اکای بگیم افیله تماشا کنم تماشا خطا کنم تماشا اکای پولشا وازدارتیم شتوبی اکو اکنا خفگی نکنم شتوبی بچه روزی باشه این بازی ادبیش یک گذشتم ده ادبی ده اکجون ما تماشا کرده اکجون توغره اکجون ما اگون کاملینه شیدار تو بکر خدا نگهدار تمام گلان توغری باشه اکای گفته کاملینه از گفت نه گفت توغری تمام گلان شما هم داوری باشه اکای انوار همجا اکای انوار اکای انوار ما در رقم 6 رفتیم رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 اکای انوار 11 رقم 3 10 رقم 4 اکای الهام مو یگل سنجید ببری 12 رقم 5 5 osh شواکای سمیر 31 ساسد osh شوا میگه اما 500 میره و رقم 6 تمام کسا خشانه شیطانانگو زنده و سربالان باشه رفتیم گل با اکای رمضان پاستر کجون ها کارتر میکشیم اجداد میکنه کجون ما کارتر میکشیم اجداد میکنه خون نبیاد نمیکنه خونش کجون ما 6 لیگ ها کجون 6 لیگ میکنیم اکای دیم یکتاشا بریم 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 6 که خونده داشتیم بریم درشی اکای رمضان شیپارانجو اپشی 500 سه رقم داری اکای الهانجو 1600 اکای انواجون 600 اکای سمی 2700 2500 اکای اوری سمی دیدی دست دومتا اوش چواکا یگل سنجید ببری روی تو پلا رکت مکنه گل سنجید بری تو بریم شما ده شرینا سرت سبز روخت گل روخت سبز سرت سبز روخت گل الحمدلله اکای سینا او نگفتی که او بیا قرتقدارش نخشم اکای سینا جون میریم حالا اکای رمضان اومد اکا 1500 پارتی 1000 او نمون اکای رمضان اکای رمضان اومد اکای رمضان اکای سینا چهار دور اکای جونی ما تمام 1000 او 200 میوز بده ایوارا اکای جون سه رقم دروارم 500 1000 نمون بریم نگاه شش میکشم میگو 6 22 در تو رفتیم رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 او شاپان 23 اکای رمضان اکای سینا رقم تو بولمه کی شیدا
5000 میریم رقم 6 همه کسا شما ساسد اوش مگین میریم درش او مگین شیر پلنگو همه کسا شما علی الله کوردستان الله کوردستان چاردستان بوری چکاش اکای سینو الله چاردستی اکای سینو دیگه دور بودسی نو خودم الله بچرا رفتیم شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو چهار پنج شش شاف یک دو سه چهار پنج بریم درشی اکای رمضان شیر پلنجان 700 روبل دیگر اکای الهام شیر پلنجان 1500 روبل دیگر اکای انورجان 500 روبل دیگر اکای سمید 2900 روبل دیگر اوش شواکا بریم درشی 12 آخونی رقمی 7 12 بگی دیگه چشمکو سر خبیگو رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 5 10 اکای 5 کی باشه 5 یا خیلی بگم بیا 3000 رقم 4 تاسه دیمو 5 تاسه دیمو 3000 میره رقم 4 اکا میره مکدوم اوشاشه پانگو انا که 3000 میره رقم 4 اوشاکا و میره داوش گلو ترزا کاس همون نوسنا خوش میجوز بودن اکای سینو اگون رقم بودتون بوزمه کی شیرنا 4 3000 رقم 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای رمضان جو کاش میشکجون اکای رمضان کارت زد 1000 کارت دا بودی اکای لهونجون 1400 اکای انورجون 400 اکای سمید 2700 میرین دالشی او میگن رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 اکجون ما 12 رقم 1 11 رقم 2 21 فقط افیرا پیش اکجون رقم 3 21 ورادرها 300 روبلی موافق طلب 2 3 ورکا اکای رمضان جو یا رقم تپاس دا بوزی پراسون اکای سینو بتن بوزی تو ختم شینا بله ورا بدون 300 روبلی شیرنا کلو یو بگی دیگه یک 6 درمات اکای رمضان شیرپارا نوتا 400 روبل دیگر اکا ببین دارشی اکای 7 5 اکای سامیجو 7 5 شینا پرپتون که 2100 اکای الهونجو 2400 میدوریم اکای الهونجو 1100 درگه اوشا شیرپارانگو اوشا رفتیم دو نشون داد رقم سمیم 1800 روبل آنها 100 درو وارد اکای سامی تام برای ما خدمت دو خدمات درو ما رقماتون از یاد بدونیم بریم اکای رمضان یا او بگو من دانشی اکای رمضان یا او بگو دوزار نه من هنسی زنده باشه شیرپارانگو آنها خونه اکای رمضان خور برو شامپان سکتیا خطا بدست بی دانشی زنده باشه شیرپارانگو 1800 آش شوا اما که گوش کنه کدوم از دیگه آشوا اکای شروع سلام علیکم اکای شروع پولو دالیده اکای شروع پالوان خوشا کردیم ما رفتیم رقم 3 20 بعد نیست 4 10 یا ولی دیگه نست 10 رقم 5 صغیره بگی دیگه 31 رقم 6 12 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 5 سلامتی رقم 5 اوشا رقم 6 میریم اکای سامیر اوشا چه جوری پولی بگیرد واه اوچا شو بود اکای شروع یا تا کامیل کس نداره در شکل ما داوش همه دا بور بوری و همه دا پشتای شونی زنده باشه شیرپارانگو همه دا بور بوری اوشا رقم 5 میگیم میشه اکای شروع اکای سه تنه و دام باشه اکای کاری رو سه تا بیروزه به معنی نکنه وجود نه ما همش اشمو سه تنه ها شاش یک دو سه چهار پنج شاش یک دو سه چهار پنج انا اکای همه دلش شرای چشم پوری اول اکای رمضان شیرپاران 100 روبل دمونا اکای الهونجون 1000 اوت میمونا اکای انورجون 300 روبل میمونا اکای سمیر 2100 جمع 1800 به شما 3900 رقم داره 3700 روبل گاکا
تشکیل می‌دهد. آخه به خالی شبکه شکردی جان باشه بدونیم. ولی به شبکه شاروخ به شبکه شاروخ رقم 6 یم تاک 10 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 1 آشای رقم 2 رفتیم خوشحال کجوری ما همه کسا شما شدن زنده و سربلند خانه آباد باشین او بگه شیرپرنگو گل باران از زمین عجب گل نازنین بیت قیادت ها از بینه باز دارد برزنین زنده و سربلند خانه آباد باشین شدن ای نه تونون گل دعا تا کردین کفون تا کردین ای بار خبر بخیر جو بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا اکای رمضان 400 کارتو دابوزی اکای الهاجر من 900 اکای انواجر من 200 اکای سمیر 3500 نه دالشی 20 22 11 5 20 6 10 7 22 1 خاک کنه 20 و درو مرحمت 300 میرم کوی ما سه رقمی 4 هفته خیلی اکای الهام داریم اکای الهام جا داره 600 رو بشه اونا نریم 1 6 2 5 اکای واجون دارم داره اکای ما 100 نه پارتویا من دالشی 1 6 درامات اکای رمضان 200 نه پارتوی شیرنار من دالشی رقم 5 اکای سمیر بدرو اکای سمیر 1 6 2 5 اکای سمیر بدرو یا نه 5 اکای سمیر جواب تکلیف ما میریم نگه در اکای شکلی تو گرم نیست سه نشوندون ببین که پولموش اکای سمیر 5 درو واردن اکای سمیر 3200 اونا اکای سمیر اشکا پیش کوخی شیدا میریم اکای شروع همه خود شد میریم اکای آماده همینجا کردیم ما میریم کی داده ها اکای سمیر دواستا خود نسگی شیدا میریم او میگه ما کجونه ما گل بار ما از زمین عجب گوی نازنین تا اکای آماده از بین میکرفون برکت سگی شیدا تا کسات شما کردیم او تا کار برای جای کار بول برای دادار کنه شما کدونه ما همه تا بود بوری او میگن شیرپرنگو لایک هم از شیرینم لایک او بود باشین کدونه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 ساسی دست ما تمیگی ساسی دستی بورا بودی بری اکای سامی کلی جامتا میایم اکاز اگر اوشا 1800 رفتیم رقم 4 نه نمیتیم رقم 4 21 رقم 5 22 بو رقم 6 31 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 دیگه ختم بدون 20 رقم 6 او شما رقم 7 میریم اکن آواجو پاپل شنا میریم کیمه تفول بیتا کیمه میگه تفول بیتا رقم 6 زد میریم رقم 7 همه کسا خشون شیرپرنگو زنده و سربلند باشین اکن آواجو پاپل شنا میریم اکادونه ما همه کسا شما شیرپرنگو 6 زد رقم 7 او میگه میریم میریم حوز اکد دویم ازون میریم 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 او شاسته اکای رمضان 200 500 1300 رو دیگه دونم که پراوینا اکای هم 600 500 اکای آواجو 500 شدن اکای سمیر 3000 بموند 500 رو دیگه دونم که جای ما 2000 روز میره 2500 رو
Акай анваҷо пафтара каҷонима. Тава каҷо ракета мекунем шайна. Акай анваҷо ракета мекунем. Саргарми ту. Чира назм Акай Анварҷон? Парфтажи тамоқ ака бугу. Парфтажи бугу пулит парф Акай Анварҷон. Надам акта парфтажи бугу парф тамоқ кадима. Боз дакас пулит парфта надири уҷанес чал ҷанесим. Ака 2500 браф. 2500 браф 500 дори. Боз наш Акай Анвар 1000 парфта 800 рубл меона. 100 минус буди ака. Берем дали чихай. Бозида давом метем. Шумо Акай Анварҷон 800. Пасет нестагум. Берем дали чих. 7 22 рақами 1 21 рақами 2 11 рақами 3 10 рақами 4 20 рақами 5 20 рақами 6 хоки хунем 7 ошама рақами 1 рафтем. ҳозир Акай Шорубҷон нашида факаҷони мо мешава. Ами Акай се рақама 1 рақам ка пас ҳама Акай бозӣ карда. Берем дарши болиш неш. Ау мегеш паланго 7 зад мерем рақами 1. Ами Акай Шорух рақама бозӣ карда ки рақамаш битем. Бечора ош рақамерем. Зинда боша рақаҷони ма. Гула да ол така рақами 7 зад мерем рақами 1 кличин 1. Зинда боша шерпаланго. ҳама каса шумо рақаҷони ма. На хунду рафтем. Акай Рамазон 1000 оо. Акай Илҳомҷон шерпалан 400. Акай Анварҷон шерпалан 700 рубл дигар. Акай Самир 100 рубл ака. Пул рафт ака. 10 рақами 2 21 рақами 3 12 рақами 4 11 рақами 5 20 рақами 6 10 рақами 7 22 бо 7 ошу чавакай Самир биги дега Самир мегем биги дега баре перитоҷига Тоҷикистон мамехонемрай барои шумо ё барқарор марафате худу 7 зад мерем бояки ҳама ка базара но ау мегем шерпаланго ҳама ка шумо шерона гула да ол та кадем ка фонтафона та кадем зиндаву сарбаланд бошем акадуно рафтем. Рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 мерем дарши. Акай Самир 700 доша 1300. Акай Анварҷон 600. Акай Илҳомҷон 300. Акай Рамз 700 рубл дигар. Акай Рамазон 700 рубл дигар. Мерем дарши 10 рақами 2 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 11 рақами 7 10 ана ки мерем акаҷони ма 21 парид ини михе парид вара 300 рубла рақами 3 мерем акаҷони ма вара медоре вара 300 рубла 2 рақами 3 мерем акаҷони ма кухай 4 Акай Илҳомҷон медорем ош мемона Акай Илҳома мерем 7 дуромад 1 6 3 дуромад Акай Илҳом Акай Рамазон 200 ракета мекуна Акай Самир 1000 од мемона мерем далши ҳама каса шои 1800 рубл ош ҷошо чай пардон 200 Акай Рамазон 700 дори 200 не парфешена мерем гула да ол та кадем кафон Акай Шорубҷон ҳама пулши шена ҳама дуромад ака мерем далши болши ҳама сойбош дуромад акаҷони ма 1800 бигириш задагира ош шавад гула да ол та кадем мегем кафона та кадем зинда бошен шерона ҳама каса кушонем ду нишон дода рафтам рақами 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 тамом Акай Самир 800 рубл мемона Акай Рамазон ҳамҷа яка бона партои ака пул батан дод дида аму 1000 майда расчот кадеси Акай Самир қарз дар қиёмат намона Акай Рамазон ҳамҷа яка бикафонемуш
میریم به کفونی اک پرت خدا کنیم تمام پرت بود پلوس میکنیم پرابلم نیست رفتیم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 باشا رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 یک اوشا رقمی 2 میریم او میگه شیر پالانگو همه کسا شما اوشا اکا الهام جان به یک خودیگه باید همجا باشن همجا یک خودش میباریم با پاس بکنیم همجا یک زن به اکا الهام جان همجا کدونیم یک زن رقمی 2 شده گلا دا او تا کدون کفون را سا کنیم زینده و سربلند باشه شیر پالانگو یکی بود یک اکای رمضان اکای پیش بود نمودم نیکش رمضان بود پله بوزینگر بوده که جوشتم رفتم تا اکای رمضان کلاچ 1500 روبل اکا میره دلشی اکای هونجو او میشه خاطر اکای اول 500 روبل اکای سمیر 800 و 600 روبل گل اکا میره دلشی رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 شروع او شما رقم یک میره دلشی رقمی 2 اکای شروع خمیجه کجون هم کسا شما شیر پالانگو زنده باشه شیرین یا زن رفت رقم 2 اکای شروع رقم 4 خورش میگی شکل ما اکای هونجو همه جا باشه کدوم ما بعد شما کدوم ما شد 4 خورش میگی رکا اکای هونجو شما کدوم ما هزار اما تمام اکای شروع 4 اخیر رکت میکشیدم میره دالشی گیری تمام اکای 4 اخیر رکت میکنه او میگه شیر پالانگو همه دا بود بوری بود پیشای خونه میره دالشی اکای رمضان 1800 روبل اکای هم شیر پالانگ شما کجا ما یک خود بودیم که پاد نزبو 32 میلیون شکست اکای شروع رکت میکنیم شروع اکای نواجان 400 اکای سمیر 600 و 400 میریم دالشی اکای شروع رکت میکنیم میریم اکای جون ما همه کسا شما دین گل برآمد از زمین آجا هنوز او میگه شما دان نایدم اکای شو جوز نماده اخی ای بچه ها با گفتی شما ایدو الکساندر والکانوفسکی میزنه یا مخچوف اکای شروع 500 پاک تیشینا 400 رو بگل رقمی 400 رو بگل رقمی دالشی ما میزنه بریم دالشی رفتیم رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 ده تو دادیدم همون فقط 5 بار که میزنه تمام رقم 5 20 عدد نگاه کنه میاد رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 12 21 21 این پاری ای خیتونا همین ور نکنی اون ما میزنم مخمه چی شما خیتونا ما مردن که شما میزنیم 12 رقمی 3 رفتیم ای دو نشانده رقمی 3 دو با هم برا کرد 300 رفتیم شروع نه بودرو 3 رقمی اکا در اومد انا اکا کم 1800 داشتیم 900 روبل دیگه دادم اکا ما درو اکا شروع جون 100 روبل دیگه دادم اکا رقمی 4 درو اومد اکا سمیر 5 درو واردی 100 روبل دیگه دادم اکای شروع 100 بود اکای سمیر 100 بود اکای رمضان 3 رقم داد 900 روبل دیگه دادم میره خرج لگه اوشا کدوم ما چی میدونم اینجا معلومه شو آن اونجا کدوم میدونم معلومه شو وارا بشان ساش من بزنم اکای رمضان وارا بشان ساش من بزنم میره دالشی شما نه اکادمی ما گلا دا او تا کدوم کتون کفان از تا کدوم زنده و سربلند و خانوبه باشه همه کسا شما دین
او میگه شیطانگو او همون همین چون باید خطی الیور میبرم خطی الیور نبرم همین اسلام خطو سببش در چیز که من با الیور میبرم میره مکدونه ما همه دا برد باری بود پیشتری شماره زنده و سربلند خانابه باشین همه کسا کشانه شدن میره مکدونه ما رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 1800 زدگیر اوشا شدن میره دانش رقمی 3 20 4 22 5 10 6 10 7 33 1 11 اکای سمیر مزده رقمی 2 باشا اگر ترینکه نشا ای دو آش چاو اکا یا ای دو دمه که داشته بخدا خودم دیدم 3 دمه برا 2 20 رقمی 7 آش چاو 33 اکای سمیر تیم زنی ما خوید اکای سمیر تیم زنی 5 برکه دادی همون 7 زن من دارش رقم 1 ها کسا شما کدوم دستی خود رو بود کاش مینتی کاش ما کاش 7 زن رقم 1 رقم کدوم ما شما دا کدوم ما زنده باشین شیطانگو دیدین یا اکای سمیر اکای خیلی گاب نیست من دارشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 میبخشید بخشیدیم شما اکای رمضان 600 میلیون میبخش اکای شاروخ او اکای اندرجان شیخان 300 بود اکای سمیر 102 شکر 1700 میلیون رقم دالشید 1 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 23 رقمی 6 31 رقمی 7 خاکی خنه 16 رقمی 7 وقت میشه اکای کیجان پافتور اکای شروع جان پافتور شینا 16 میرم رقمی 7 اکای شروع پافتور شینا ها و کسا شان شیطانگو گل برام از زمین عجب گلی نازنین دیک تو از تو ادمین بودم ها و اکای شروع جان پافتور رو شینا رکت میکنیم شما در اکادمی ما ها و کسا شما در آباد باشین شیطانگو آباد باشین او میگه میرین دلشی مورا میزدیم دا یا اکای رمضان تا عیزتان گریزش دیگه ما سایتا خیلی از دیدیم میرین دلشی وازمینی کلیسات از بسودری میرین آن اکای رمضان شیرپلان 600 گاب بانی خمون 100 روبل دیگر اکای شروع اکای انوار 100 روبل دیگر اکای سمیر 1700 1500 روبل دیگر میرین دلشی اکای شروع اکتا Home again. او اکای الهامجو اخه بوش اکا با یک خودیگه بردم اکا بخدا با دمو گفتم بزنم 22 برو آخری داما 32 میون شکست اکا اکای شروع 500 پاتوتی 400 اکا اکای الهامجو ما خشون اکا جون هزار رحمت که اومدی بازی کردی در برام اکا جون ما خواهی میرین دلشی سرشته میرین دلشی رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 خاکی خنک وارا درست سالی رقمی 7 دو علاقه میره درش رقم 1 کو سراز وارا کی میدره شیرینان وارا درست 100 روبلی میره مکه جنوی ما
برای 300 گپ بین شما برای 300 روبلا میره دارشی. او دوشنبهشتی علیکت سلام مستون دارم. اکای رمضان میرسه دست رقم دو. او میشه اکای رمضان. اکای نوبل 5 بیست. اکای دوشنبهشتی کجا بیست میرم. اکای رمضان اوش دمکا 5 درمادی. اکای سمیر 1209. اکای شاروخ بگیر اکای شاروخ 4 درماد. صاحبش درماد اکای جان اپای اکا. اکای شاروخ 100 روبل دیگر اونا. برین خواهی همه دا برد باری و پیشه همه درم علاقه جانه ما میرین 1800 رو آشاک از دست پرنگو همه دا برد باری همه دا پیشتری خونیم رفتیم دلشی بالشی منشی آباد سربلند باشیم میرین کسی دا آشا رفتیم همین سه کتا ما دا اینجا با بچه ها حتما نخونه گیرم همین سه کتا ما دا اوه اکر رمضان زورا کیسا میگوی علاقه پاس میکنی بود اکی سال کردش اکی سالش کرد دروغ سال کرد کار میکنم همینا مجبور دا باشیم رقم کار میکنم همینا مجبور رقم دا باشیم درگیر آشا 1800 هفت نشون با رقم یک میریم اکی دوشنبهشتی حال به رقم خورمشن رقم میتون بجنگ اکی میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم خرکجون ما هیچ خطیش کنگم سیمی نرفتم شما میریم دلشی بالش منشی همه دا برد بوری همه دا پیشتری خونیم او میگیم بریم دلشی آباد باشین شروع نه لایک روزه کده و لایک روز سایی میکنیم میریم دلشی رفتیم رقم 1 20 رقم 2 نکنه سایه برام 31 بام رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 خاکی کنه رقم 2 اوشی چواکا رقم 3 میرین دلشی اکادون پافتو بگو پافتو میرسیم اکی میریم اکی خیر میکنه بوشا اکی رمضان پافتو اکی رمضان جون اول اکی رمضان خیر کنه همه مردگی هشید دو اکی آوا اوشی چاشه نار میریم رقم 3 همه اکی رمضان جون اکی تنه کشیده میریم همه دا بوری و همه دا پیشتوی فهمونیم او میگه اکادون ما لایک همه زنی میریم داوش اکی رمضان جون اوشان اکنه سکا 3 4 5 6 7 بعد چند تا انتظاری ها رقم شما باید عملش با آرزوی خود رسید میکنید دارشید اکی رمضان اکی شاروخ او اکی انور 1900 صدوشی اکی سمیر 1000 او برین اکی رمضان اکی او میگن شیرپلنگو همه کسا خوش آمدین گلو تریزا کس ایمون نوز کنه خوش میجوشون بریزا آباد سربلند خانه آباد باشین شیرینن همه دا برد بوری گولت سبز اکی رمضان جون اکی تمکنیم که اکی چند سو پافته دگموشون اکی رمضان اکی رمضان جون گلو تریزا کس ایمون نوز کنه خوش میجوشون بریزا او میگن بریم ها اکی رمضان عصبی شد اکی رمضان عصبی شد اکی رمضان آمده شینار اکی رمضان 1500 پاف شیرپلنجان 1200 od نمونا های میرین دلشی بوزیه دوام میتین شیرپلنگو همه کسا خوش آمدین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها و از بین باز هم و از زمین رفتیم او میگه رقم 3
رقم 3 22 رقم 4 4 20 رقم 5 5 11 رقم 6 6 20 رقم 7 7 11 رقم 1 1 32 رقم 2 2 خاکی خنک رقم 1 آشنا رقم 2 میریم اکای که جون پافتور شنا اکای شروع جون پافتور اکای 11 میریم رقم 2 آش جون شاه کم میگیم میریم شیر پالانگو همادا برد بوری و همادا شما da akademi var. Her topluluğun seri canlı. Akay şorucun pahtı akay şoru. Benim akademi var. Zinde olsun şey falan go. De. Tamam akar akata mekin. Akay şoru akata mekin merin dalışı. Merin dalışı. Ana akay Ramazan hazır sabah hazır pansan. Akay şoru akata akay anvar hazır 800. Akay Samir 800 ruble digar. Hay benim akay akata mekin. او میگیم شیر پلنگو خوش آمدن اکای شروع 500 پارتی 400 روبل دیگر اوناکا برین دارش اکای شروع جون 500 پارتی 400 میمونا رفتیم همه دا بوری همه دا پیشتری اومد اکا ما رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 اکای شروع کمو رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 6 11 رقمی 7 7 22 رقمی 1 1 20 اکا بو رقمی 7 اوشا رقمی 1 میریم همه کسا خشون شیر پلنگو زینده باشن شیرنا او میگیم یک پراپا میگیم میریم دارشید اوشا و اکا گل برام از زمین یک عجب گلی نوزنین دید که وزا تو باید بوغلمت بازنین زینده و سربالا و نشون اکا جونه ما همه کسا خشون آدم میریم دارشی بولشی میشی او میگیم همه که حافظه را رقمی 1 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 انا همچی گپ شد یک قلب کفا اکای سمیر شیرپلان 1200 اکای انوار 1700 اکای شروع شیرپلان 300 اکای رمضان 1200 برین دالشی او میگیم خاکی خنک 10 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 5 11 رقمی 6 10 رقمی 7 31 میون سش کات 7 او شک شوای رقمی 1 میرین دالشی او میگه بوم بنو موزگاتون او میگه شیر پلنگو بولش تمام اکا حافظه میریم رقمی 1 همه دا بود بوری و همه دا پیشتوی خونه شیرنا زنده و سربلند و خنابه بشین چوری تمام اکا همین بعدش کیو که بزنم ولی چطور میگیرم اکا جونی من اینا برین دالشی اکای سمی جون 1600 اکای انوار 1600 اکای شروع 200 اکای رمضان 100 روبل دیگر اکا برین دالشی گل برام از زمین خاکی خنک رکی 22 رقمی 2 11 بوا که در رقمی 3 31 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 خاکی خنک رقمی 3 اوشا رقمی 4 رفتیم همه کسا شمادن شیر پلنگو زینده و سربلند و خنابه آشین توی به ایتا دلم مبارک شما بریم اکا جونه من گل تریزه کس سایمون روز کنم خوش میجوشون بریزا و بود باشین اکا جونه بریم همه دا بوری ماهونیم اوشا باید رقمی 4 اوشا رقمی 3 اوشا رقمی 4 بریم بوری رفتیم
4 لیکن 5 6 7 1 2 3 4 5 او یک کرال گمه بدم شا خاکی کنه 10 اومدش اکای سمیر 1400 اکای رقم 2500 کنه برجون اکای شروع 100 1200 اکا میره دارشی همه کسا خوش اومده خاکی کنه 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 31 ای 31 بالما کرده رقم 1 21 2 20 3 12 رقم 7 خوش آمد رقم 1 میشه پرانگو خوش آمدن شیرین زنده و باشین شیر پرانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگری با دوست و با دوست سربلند باشین اکادمی من حالا که میرین دلشی حال شما رقم 7 میگه میان 22 رو شکست 22 ها رو میانشون رو به سمای 22 رو 31 ها شکسته شد برین دلشی بولشی شما یک هزانو آمده بود بوری اکای شروع رو کشیم شد اکای سمیر شیپرانگ 1800 اکای انوارجان 1400 اکای شروع او اکای رمضان با 900 گرکا برین دلشی رقم 1 12 رقم 2 31 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 ترینکا اوشا اکاشورو پاختر رقم 7 زد بود اکاشورو پاختر شیرار همه دا بوری میریم هیچ کار او میگین اکای شروع پاختر اکای شروع کش میشه کرم از با ما همه با نویسه نیوتوموتو میریم زنده باشن شیر پرنگو همه دا بوری و همه دا پیشروی خونی همه کسا شما کجانی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکا شروع پاختوری اکا رمضان 900 رو بود اکا شروع پاختوری اکا انوارجان 1300 اکا سمیر 2200 به دالشی اکا شروع جان پاختوری اکا راکت اکا شروع جان راکت شیرینا بوری و پیشروی خونیم او میگه میریم کو اکای نویابر اشتور سوزای اکای شروع جون با 500 پاس اکاجون ما با 400 روبل دیگر نمونه شیرنار میریم اکاجونوی ما آباد و سربلند خانوبا باشین همه کسا خوش آمدین گل دعوت ها کردین کفون سا کردین زنده باشین رفتیم دلشی بالشی میشی او میگه میریم حالا که 20 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 خاک کنه 22 پاری برای 300 روبلی شیر پلنگو دو نشون دو رقم 3 میرین دالشی اکوی برادرو مرحمت میدارین 300 روبلی
ку акаҷонои ма кия давараи 300 рубла. Ҳама каса хуш омадед шеруи нар. Мерим. Буду и 1-3 дуромад. Мерим. 7-5 дуромад. Мерим. Ан акай Самирҷон 1600, акай Рамазон ОО, акай Шорух аҳоҷи наб. Чиқар акаҷони ма? Аку ака хеле чизи буга акаҷони ма. Акай Шорух 4 дуровардак 100 рубли дига шона бо акара. Мерем дарш. Ака буга биги мегирем, буга наги намегирем. Ай даст мон чӣ меояд ҳичи? Мерим акаҷони ма 1800 зарагира ош ҷон шава. Хуш омадем. Гӯли бора ма аз замин аҷаб гули нозанин. Ҳар катаҳак. Акай ҷониҷон хушомад рақам холи мешавад акаҷон биёзи холи мешавад шина. Акай ҷони алейкум салом хуш омад акаҷони ма. Ҳамада бур бори ва ҳамада пештави фоҳонем. Ау мегин шерпалангу гулада ота кадем кафон аз сар кадем. Зинда боше шерина. Акай ҷони хуш омад биги 1800 акаҷони ма. Ҳамада бур бори ва ҳамада пештави фоҳонем. Дарем дарши. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2. Мерем занагира оша 1800 шепаланго рафтем. Рақами 3 21 4 11 рақами 5 21 рақами 6 21 рақами 7 10 рақами 1 10 рақами 2 ошу чарақами 2 акай амарҷон 22. Мерем далши болиши меши. Ҳама каса хуш омадед акаҷоно. Ҳамада бурд бори ва ҳамада пешдави хоҳонем. Ау меге мерем. Хуш омаден рафтем. Ку акай Рамазонҷон пафтори акай Шорух пул дорад? Акай Шорух 100 дорад. Акашот масакуда касикаш. Тамом якон акшот акай ноябр дар акай сасед мекашем. Гап тамом. Рақами 2 зад мерам рақами 3. Ҳама каса хуш омадед шерпалангу. Зиндаву сарбаланд бошед шерпалангу. Ҳамада бур бори ҳамада пештави фоҳонем. Ау меге мерем. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 акай амарҷон оша. Мерем дарш оша зага мегем. Акай Самир шерпаланҷон мемонад 1400 1100 рубли дигар. Акай Анвар 2000 оои дигар. 3000 оои дигар бахшохи то 3000 оои дигар. Акай Анварҷон 1300 дошти 3000 оо карта да бозӣ. Та акай Шорух оо акай Рамазон оо мен дарши. 3 11 4 10 5 10 6 21 7 22 1 10 2 20. Ҳафт оша рақами як мерем. Акай Рамазон пафтор акай Рамазонҷон мерем. Акай Рамазонҷон пафтори шенад. Ҳама каса хуш омадед шерпаланго. Гулада ота кадем кафон аз сар кадем. Акай Рамазон акай Шорух пафтори шеринад. Мерем акаҷонои ма бурд бору пештави хоҳонем зинда бошед шерпаланго. Ау меге мерем. Акай Рамазон акай Шорух пафтори томи мерем. 1 2 3 4 Tamam akademi ben şuna ya kadar video namedam. Akay Şoruh paftora akademi ben dalşi. Akay Şoruh paftora şeyler. Ana kim benim akay Samir şey paran 1500. Akay Anvar şey paran 1900. Akay Şoruhjon paftora akademi میگم. Akay Ramazon bir akaz biyo xayku. Oz biyo ya. Akay Ramazonca hoz biyo akademi. Kul nakafunimiş biyo ya mekafunimiş. Мерем акаҷоно ҳамада бурд борӣ бо ҳамада пештавӣ хоҳонем.
او میگه میریم دالشی. اکای رمضان جا اومد اکا. تمام گاب نیست. اکای شروع پافتور هم مینوس کنه. آخه میگه از بیست تا پارتا اکت مینوس میکنه. بازیش ببینم خاکا جونی ما. بازیش تماشا کنم مایله. میگه بازی را ببینم. اکای شروع اکای جونی همینجا اکای جونی. اکای جونی همینجا اکای جون. اکای جونی همینجا اکا. خب اکای شد اکای رمضان خود دیگه بگیریم تا کوچیمش نمیشه. اکای سمیر میمونه تا 1000 او اکای رمضان بیاشون اکای تا میگه کوچیمش نمیشه. اکای جونی رقمی 4 اخیر رکت شیدان میرین دالش. اکای شروع جون خوش اومدی. اکای جونی رقمی 4 اخیر میرین دالشی. رکت هم میکنه میریم اکای ما. آباد سربلند باشین. تمام اکای رکت هم میکنه میریم. خوش اومدین. سربلند و خانه آباد باشین. میریم دالش. یاره کی مدارمه کلاب و کادبر ندارم. بریم تا تو راز یک کافون یا خدا کمی پارتون بدی خب پارت کردیم ما. اکای جونی جون پارت اکای جونی. اکای جونی می پارت اکای جونی مو پارت افتاد نه 100 روبل. اکای جونی نه 100 پارت 800 روبل گل نشینا. بریم اکای جونی ما همه دا برد بوری. تمام رفتیم دالشی بولشی منشی. رقمی 7 بود رقمی 1 22. اکای جونی ما دی رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 اکای جونی 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 21 برای درو مرحمت سیسالی اکای برای مدرون 300 روی یک نشون در رقمی درفت اکای جونی ما همه کسان شمالی شیرپارانگو برای 300 روبلا میریم اکای جونی ما. اکای همه این خوریش اخیر دوز که خوریش ها که چیگه میشن صویبو رقمو میریم برای مدرون شیرینار او میگه میریم اکای جونو صویبو رقمو رفتیم یا اکای همه اول بوشا 7 درومات اکای اول همونی که پیشته دیگه نبود چشم اکا یا اکای رقمی 2 صویبوش میگه رقمی 2 صویبوش 7 درومات اکای سمی جون 700 روبل دیگه میریم دالشی رقمی 2 3 6 4 صویبوش اکای جونی میدونه اکای جونی میدونه اکای جونی ما اون دو درومات اکای انوار 2600 روبل دیگه اکا بریم اکای جونی اومد یا خدا دوباره میدونه شینار ایمان تمام گام دروم تاکا بریم اکای جونی جون میدونه شینار دوباره 300 روبلا شما اکای جونی 4 دروا ایو میگه بریم اکای جونی 4 دروا 500 روبل دیگه میریم اکای رمضان 3 و 6 کی میگه شیر پلنگو رقمای 3 و 6 مرحمت میکنیم اکای جونی ما 3 و 6 دایش کنه سر کجونو 3 و 6 دا همه کسان خشماده شیر پلنگو برد بوری بود پیشروی خوهونیم نباشه میریم 3 و 6 رقمی 3 و 6 میریم اکو یک نشون داره رقمی ده میریم 3 و 6
میریم دالشی بولشی میشی او میگیم اکای سمی دویا بلخش 700 روم دورم یاس ندارم اکا اکا خش 700 روم دویا یاس ندارم میریم دالشی 3 و 6 3 و 6 میریم همه بور بوری و همه پنجایی خونیم نباشه خواهیم میریم اکا جونیم با اکای نویا بروز دوازی نیست دیگه جامعه تا 2 4 5 7 1 2 4 5 7 1 2 4 5 7 1 2 1 2 3 4 5 6 هر کس در جلسه باشه با من رقم تمیز اکا اکای جونی 500 اکای انوار شیپالان 2600 اکای سمیر 700 برین دارش رقمی 2 ویگش 1200 رقمی 2 20 رقمی 3 رقمی 4 ترینکا آشاکای جونی 5 20 دیگه نکشه میشن رقمی 6 رقمی 7 12 رقم 1 خوکی کنه آشاکای دارش اکای 3 و 6 پافتور اکا 3 6 1 اکای جونی جون اوشو چواکا جون 1800 1200 تویست در رقم خوری بود اکای رمضان جون پافتور اکا میریم همه دا بور بوری همه دا پیشتری کنیم او میگین شیرپارنگو زنده و شما چند هر دوشون یکم اکای رمضان اوی سخت باید شیرنا اکای رمضان جون اوی پداکا 1200 پداکا دو 1400 سکا جون جون میریم دارش او میگیم 5 6 7 1 2 3 4 اکای رمضان جون این اکای جون رو به خود دیگه میتونم به دوست به یک خود دیگه اکای سمیر دو دینم اکای جونی 1900 1800 نمره اکای سمیر 100 روبل دیگه تو 200 روبل دیگه نمره اکای دو انوار جون 2500 روبل دیگه نمره اکا اکای رام سمیر او میگن شیر پالانگو رقم 5 5 22 رقم 6 6 20 رقم 7 7 11 رقم 1 1 20 رقم 2 2 10 رقم 3 3 12 رقم 4 4 21 5 اوشا رقم 6 میرم اکوی ما همه کسا شما در شیرپالنگو زنده و سربلند و خانوبو بشین همه دا بور بوری همه دا پیشتری خونیم او میگین شیروی نار بریم اکا جون ما می جنگیم گل بارما از زمین عجب گلی نوزنی ارسون دورگیش بسیار خوشا اوه راتوری بره دارشیم خیلی اوشا اکا آن اکنون میریم اکا یک ششت جا میتیم شیرپالنگو یک ششت جا میتیم بله 6 7 1 2 3 4 5 تا اکای رمضان یک میتونیم جدال میکنیم بازی ها دوام میتیم اکای رمضان یک میتونیم جدال میکنیم اکای رمضان اکای تنکه اکای انوارجون 2400 اکای سمیر بمانتا 600 اکای جون 1800 داشتی شیرنر بمانتا 1700 میریم دلشی تایا بود میریم اکای جون اکای تنکه شیرنر او میگن شیرپالنگو همه دا بور بوری و پیش روی خونیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزرت آمد او اکای مطلع جان چی که خوش آمد اکا جانی ما میرم اکا جانو همه دا بور بوری و پیش روی اکای رمضان می پارتون شیرینا اکای رمضان می پارتون اکا یک تا صبر میکنم اکا جانی ما اکای مطلع جان چول دو اکا جانی ما میریم اکای رمضان جان پافتور اکا جانی ما میریم دالشی بولش میشی همه دا بور بوری زنده باشین شیروینا زنده و سربلند باشین همه کسا خوش آمدین گلت تریزا تریزا ریزا ریزا کس سیمون ناز کنه خوش میجوش بریزا آباد باشین اکا جانو آباد باشین میریم اکای رمضان جان پافتور باشین اکا تا چشک شیره بریم میریم اکای ما همه دا بور بوری و پیش روی خواهانیم کچانسو پافتکا او اکای رمضان پلو دومان هیچ جامعش نکه خطاش دادنی شیره اکای رمضان اکای رستم خوش آمد اکای رمضان 1500 اگه اونسمون اکای رمضان 1700 پافته 1400 دیگه دون اکا میریم دالشید بولشی میشی همه دا بورد بوری و همه دا پیشنوی خونیم
Ana ki میریم کجونو اکر هم پلوش ما رفتیم بازی پرازو رقمی 6 20 رقمی 7 30 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 23 رقمی 5 خاکی خونه ترینکا چخالی خاکی خونه ترینکا های او شاکر رقمی 6 رفتیم بود باری و پیش روی خواهونیم او میگیم کجونو او شاکر میگیم هیچ پرازو نیست این اکر tak kartaliş. Gap tamam. Akona kartayı ben otomatikşon. Kuba'yı çıkarmışlar uşak. Raftim. Panj hiç çıkar. Panj arkadaş Samira. Sinoma. Türk kartaya var mı kartal kumada mahkula kartoyu sozar. Merin dalişi. Kışa olmadan şehri palango. Ana kraftim. میریم اکی دالشی هم اکسا شما کجونه ما 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 میریم اکی کجونه ما آباد و سربلند خانابه باشین اما اکی شیرین هاکی باشین میریم دالشی گولت ساو دروخت ساو دروخت ساو گولت ساو دروخت ساو دروخت 1 2 3 4 5 6 7 8 9 Satı erken çok hadi. Yanına duruyor. Tam duruyor. Çıkar kay sanıcı ne falan yapayım. Havada ne var? Kami şaş. Havada bur boru. O şaş. Kay pancamek var. Kacını bak. Avu megen şaş. Ya kadıman içunu. Çok hadi. Bacı bugün hem buraya hem duruyor neyse. Böyle bak kacını. Hava kasak şu an şey falan go. Akora karto indis şodum. Akay Johnny 1750 1600 روبل دیگر چی گفت اکا اکای انا سمی جان 50 600 1000 اوی دیگر اکای انا بار 2300 دیگر اکای رام 50 1100 روبل دیگر که رمضان برین دالشی خشا آمدن شیرپلنگو برد بوری و پیش روی خواهونیم او میگیم خای میریم مش خطی خشا آمدن اکا ما رفتیم اکامی چاش ها شاش 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 خاکی کنوک 21 برام بدون شیرپلنگو مرحمت اکوی برادر 200 روبلی بود اکوی ما یک نشانه رقمی دمیریم برای 200 مرحمت اکجانوی ما بارا بدون کارتالش است دیگه کمی خیلی اوخی میریم اکوی ما 200 روبل رفتیم خولی ما تمام اکای ما تو جون خولی شخیتی شیرینار میریم اکجانو شیر پلنگو اکای سمیر افیرا پیش کو بارا بدرو میریم اکجانو ما بارا 200 روبلی 75 درمان این نره اکای سمیر 600 روبل گادونا میریم رقمی 3 و 6 اکای رمضان جواب تشیدار میشه کل سربوش نگیرن گرم نیست او اکای رمضان خیلی آب شد 1100 روبل گادور شینار 1700 پاف تبدیل 1100 روبل گادور اکا میدونه اکا جونی ما 6 تا چه بگی تمام اگر اکا جونی ما 1100 دوشی 700 روبل دیگر اکا جونی ما که باشی زدگی را اوش شما شیرپلنگو 1200 روبل دیگر همه دا برد بوری رفتیم او میگن شیرپلنگو همه کسا شما دی رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از اتفاق از بین باز نما بر زمین 1200 رو آشی جان شوار کجانو گل تریزر کس سرمون نوست نه خوش می جاشون بریزر زنده و سربلند خنابه باشین همه دا برد بوری و همه دا پشتری خواهیم او میگن شیرپلنگو لایک همه زنیم برید دلشید لایک
شهریور لایک رو دادم بریم دارشید باشمیش آباد باشه نکجانوی ما همه کسا خوش آمدم گلت تریزا ده رقمی یک نشون عدم بریم 1200 درگیر اوشان از درگیر یونبوش یک چیز دیگه برو شا بریم نکجانو اکای مدود مثل خوری شا بوزو میکشید نرفتیم رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 21 21 پرید برای 400 روبله رقمی 4 میریم اکوی برادرو مرحمت برای 400 روبله آن اکلمه دوی برای 400 روبله در شروع نه کو 7 اکا سمیر دو رو وردای 7 اکای سمیر دو رو وردای میریم اکا جانوی ما کو 2 6 4 سوی بوش 7 اکای سمیر جون 200 روبله دیگر دون اکای انوار انوار شیپران 1900 برین دلشی اکای رمضان شش بگیری جونی اکای 4 دو وردای اکای جونی صاحب رقم 1200 روبله دیگه رقم 6 اکای جون بدون شیدان اکای جون رقم 6 میدون اکای رقم 6 او 6 درومات او مگه میریم اکای رمضان میموتا 300 روبله دیگه میریم اکو همه کسا خشمان شیرپالانگو همه دا بوری بود همه دا پیشروی 2204 انا 6 کشو 24 2400 او مگیم رفتیم انا کس سه نشون رقم 4 میریم شریدن زنده باشه شیرپالانگو همه کسا خشمان شریدن گل برمت از زمین عجب گل نازنین دید که وزت ها از اینه باز درمت بر زمین همه کسا خشمان شریدن او مگه شریدن دوستانی مهربان آقامتون در جهان به دوست بودن مشکلات آسان کنه کار آقامتون او مگه شما در کجانه ما عباد سربلند باشه رفتیم آشا دو چورتا او اکای جانی جان او مگه زنده باشه اکای جانی جان بریم اکای ما زدگی آشا رفتیم اکای جان 1200 مو اکای سمیر 200 مو اکای انور 1900 اکای رمضان 700 سه گموتا خیر رفتیم زدگی آشا رقم 4 بعد نیست اولش 22 بعد نه 5 21 بعد نه 6 20 بعد نه 7 10 بعد نه 1 11 2 11 3 21 رقم 4 آشنا رقم 5 اکای جانی 2400 رو بود همه کسا شماره شیرپالانگو او مگه شیرپالانگو همه دا بوری و همه دا پیشروی خواهانیم او مگه شیر نرفتیم هر سشیش همه کسا 4000 میریم رقم 5 همه کسا شماره اکو میسه رقم خوری بشن بوز میکنیم اکای مطلو اکای مولوزا میسه خوری بشن بوز میکنیم اوشا 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 توریشتی برین دلشید اکای رمضان شیرپالان میموتا او اکای انوار شیرپالان 1800 اکای سمیر او اکای جونی 3600 3400 روبل دیگر نمکا برین دلشید رقم 5 21 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 11 اکای شوروجاز میشوند اکای رمضان چینه شینا یک زد بریم رقمی 2 اکای رمضان چینه اکای شوروجاز صبر میکنه میشه اکای ما همه کسا شان شیرپالانگو زنده و سربلند باشین همه اکای سمیجون اکای میکنه میریم شان اکای جانو گل درمت از زمین عجب گل نازنین دید که وزت ها از مین باز درمت بر زمین آشانگین رفتیم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 بریم درش اکای رمضان جان شیرپالانجان میموند تا 300 کارتو دا بودی اکای انوار 1700 اکای سمیر شیرپالانجان راکتا
акаи ҷони 3300 рубл дигар ака мерем далиш ҳамада бурд-бурӣ ва ҳамада пешравӣ хоҳонем. Ау мегем мерем далиши болиши менш обод бошен шерпаланго. Ҳама каса хуш омадем. Гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бинаи боз даромад бар замин. Обод бошен акҳо ҳама каса хуш омадем шерпаланго. Ана акаҷонои партои мерем далиши шеринар. Ау мегем мерем шерпаланго дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст ободу сарбаланд бошен шеринар. Ака Самирҷон ракетача мекунем шеринар. Ана ки мерем далиши болиши менш. Хуш омаден акаҷонои ман ҳама каса хуш омаден. Гилит гилит реза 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 кас ҳаймон ноз кунад кош миҷоншон буреза. мерем акаи Самир 500 партофти 300 мемона шеринар. мерем далиши болиши. акаи Самирҷон 500 партофти шеринар 300 мемона акаҷони ман. ҳама каса хуш омад ако як мутак месем як чӣ бинем. як акаҷони ман. як акаҷони ман фасус кушед. ҳама каса хуш омадем. обод бошен шерпаланго бурд-бурӣ пешравӣ хоҳонем. ана акаи Самирҷон акаҷони ман худо шерпаланго 500 партофти 300 мемона акаҷони ман. мерем далиши бурд-бурӣ пешравӣ мегем мерем. ана акаи ман як қит об мехӯрем мерем далиши. рафтем. ау мегем мерем ако месем рақамо хӯрмаша боз мекунем. рақами 2 11 рақами 3 21 рақами 4 21 рақами 5 10 рақами 6 10 рақами 7 22 1 11 рақами 7 оша акаи Самир медалишад рақами 7. ҳама каса хуш омадед шерпаланго зиндаву сарбаланду хонобод бошен тӯи равӣ хонаму гора шавад. ау мегем гулат сабз рухат сабз рухат сабз рақами 7 мерем далишад рақами 1 бишашамаша. ау мегем акаҷоно ҳамада бурд-бурӣ бурд-бурӣ шуд. акаи Мавлонҷон ҳоли холӣ наштан ки мешавад. ана ки мерем қаври била шаша фурӯш шуд. акаи ҷони 3200 акаи Самир 700 акаи Анвар 1600 акаи Рамаз овешем 20 ана 11 2 20 3 20 4 11 5 11 6 21 7 20 рақами 6 оша рақами 7 мерем. ҳама каса хуш омад ако месем холиша боз мекунем. акаи масоҷон ино ҳама каса месем оша рақами 6 мегем шерина. ободу сарбаланд бошен шерпаланго. ау мегем шерина ау мегем гилит гилит реза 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 кас ҳаймон ноз кунад мерем. хуш омадед акаҷоно ҳамада бурд-бурӣ пешравӣ хоҳонем. ау мегем шерина ҳама каса хуш омадем. гула дао таркадем кафона таркадем. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 мерем далиши. акаи ҷони шерпаланд 3100 акаи Самир шерпаланд 500 акаи Анвар 1500 акаи Рамазон 300 рубли мекардиш мерем далиши. обиди рақами 7 11 рақами 10 рақами 1 2 рақами 2 11 рақами 3 11 рақами 4 22 рақами 5 боша кои ман хоки кунад. барадуро марҳамат рақами 6 22 акаҷони ман. барадуро марҳамат 300 рубли рақами 4 нишон дорад рақами 5 мерем. барои 300
تو کجونو مکه دوباره 300 4 نشون داد رقم 5 رفتن شدیم آباد باشین کجونو آباد باشین میریم وارم بدون شپالانگو 300 روبلی سویبو رقمو رفتیم آدمای مردم ای برن اجازه میکنه فروش رو بزنیم کاش داشته اما چوز بگو کاش بدون خاک رمضان اما چه آدمو میدونه اینجا 7 5 میدونه اکای رمضان سمیر اکای سمیر سال پارتویا چینه اکای رمضان چون میدونه در اکای رمضان آخر در اکی تاری یک دو سه نمیگه دو اکای انوار دوش رقم میدوریم 1200 اکای انوار میریم دالچی رقم یک سه اکی میگیره اکای رمضان یک سه نمیگیره کجونی ما اکای رمضان یک سه سوگیرت اکای رمضان 3600 پارت میریم دالچی آن اکای رمضان 600 پارت اکای انوار 1500 1200 درو وادم میره ویگش 1800 چند 300 دیگه اختوی دو رقم درو وادم 300 یک کجونی ما اکای رما فتوله شما کسر 300 اکای رما فتوله شما کسر رقم هم درو ما کجون اول میشه پلیس ها باز میکنه بله هم دا پول بوری و هم دا پشتای خونه زنده و سربلند باشه شپالانگو هم کسا شما دیگه نه شرکت ما مرد لاو چال بواره که موضوعی که با دلاو نمیمونه زنگ میگیم خلاص همون سوکان کسا میرن دالشی او میگن شپالانگو هم دا پول بوری و پشتای رفتیم رقم 5 11 رقم 6 11 7 11 1 20 2 20 3 22 4 خاکی کنه رقم 3 آشا رقم 4 بریم او میگه شپالانگو یا اکای رمضان رقم تا پاس میده اون کاتین پاکو یک کارتا دا چه پاتو فکر اکای سمیر همیشه اکای سمیر نه اکای سمیر پافتو کدوم ما میریم 3000 رفتم رقم 4 هم دا بوری و دا پیشروی شماریم اوه هم اکا می نوشالی رکتا کتان میگیم اکادونی ما میریم دالشی شما دا اکادونی ما هست نکنم اختیارت شده دا براد رو اومده سی براد خولی نیست آدمو دا براد رو خدا فهم اکای جونی 3000 اکای سمیر جون 300 رکتا اکای انوار جون 1100 اکای رمضان شیرپران 300 میلیون 1200 روبل دیگه دون اکا میرین دالشی هم کسا خوش آمدین رفتیم سر منم در دور وقتو اکاسای 500 پارتی شده 200 روبل دیگه دونا برین دالشی بولشی میشی رقمی 4 11 رقم 5 11 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقم بور رقمی 7 اوشا رقمی 1 میریم همه کسا شماره شیرپالانگو آباد سربلند باشه شیرنا همه دا بوری و همه دا پیشای کنید او میگن شیرپالانگو گلو در دعا تا کدین کفون از سر کدین به اخیر رمضان که یه رقم تا بود دو رقم و سه رقم لیش میکشه بودین اینترنت مثلا ما مردم کایفالو وقتی جون تا کار یه رقم تا سر کار هر دو رقم تا بود فقط سه رقم یک اول لیش میکشه اون شگون میکنه بریم یا دو سه همین تو بلیت بازی کنه مردم کایفالو وقتی شیرنا فکری تو میکنی فکر دیگه میکنه فقط جون ما میریم در همین مثلا میره اکای جون شیرپالان 300 دوش 2000 اکای سمیر شیرپالان اونا 600 روبل 200 کارتا زد اکای انوار 1000 او دیگر اکای رمضان 1200 900 روبل دیگر من دارش سیویا رقمی 2 دا رقمی 3 22 رقمی 4 دا رقمی 5 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7
7 21 رقم 1 اوشا رقم 2 برید. همه کسا شما در کجانی ما زنده باشه شیطانگو همه دا برد بوری و همه دا پشتوی کنید. او مگه بریم گل برام از زمین عجب گلی نازنین دید تو از تو از این باز برام با زمین زنده باشه شیطانگو همه کسا شما اوشا رقم بگیم 11 رقم 2 او بگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکه بابا شما اکه جونی 2800 اکه سمیر شیپران 400 اکه اول شیپران اکه 900 اکه رمضان 900 1200 کارتا زد ولی درش رقم 2 20 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 hoşa koyma 22 رقم 1 hoşa koyma 22 varadro marhama haf nişoda رقم 1 300 rubli he hilala vara 300 şerina raftim akoy varadro meri vara 300 rubli ve duro makadonima hava kasak şode ana ba divar ek böyle mi hoppa çok durmad bu durmad bu durur 600 durmad meri darşi akay ramazon 600 rubli akay joni 2500 ona akay anvar 600 rubli ona akay pan akay samir au mege 100 rubli ona ka verin dar şefanago bur bori u peşavi fonit 1800 rubli zaragir megim burada o takadın kafona sak zinda u sarbalan boşu şerida nar konuşuyor duz 10 boşa sigir dast duz yak arut mahfud ya digeri barduz zinda u sarbalan ama bol şey hamada bur bori u hamada peşavi fonit au masındırı o 600 da dura ka kartol durma bu 600 rubli mondaga karamazon verin dar şu 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 رقم 1 10 رقم 2 مکفا چی وزمین رقم 2 22 دست نشکسه رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 خیلی وزمین توسه سای 20 بده خاک کنیم در رقم 7 باشا کجانه ما 20 بده رقم 10 کنم واجه اوشا رقم 3 بریم اکر باباش بگی دگه بریم ما کجانه ما زنده و سربالان اوشا کجانه ها و کسا خشای شده 2000 بریم هیچ هست 2000 رقم 3 رفتیم همه دا بود بوری و همه دا پیشتری کنیم او مگه شیطانگو دوز او باشا که گیره دست دوز یک عروض برخود گیره دیگری بردوز کنم Tamam abi. Sera, liç kaçmayı Sera. Tamam düşmek. Beni darışın. Se çorpan şaf yardı. Se çorpan şaf yardı. Se çorpan şaf yardı. Beni. Akay Johnny John 2400. Akay Samir Şeparan minusi sal. Akay Anvar 2200 kartı da bozi. Etoş 2300 bahşiş rakam dariyor. 2300 kartı da bozi. Akay Ramazan Şeparan 400 etoş 300 rubli digar. Beni darışın. خاکی کنک 20 رقمی 4 شما رقمی ما 31 رقمی 5 5 20 رقمی 6 6 10 رقمی 7 7 21 رقمی 1 1 23 رقمی 2 2 خاکی کنک 21 رقمی 4 آش رقم درش رقمی 5 او مگه شیر پلنگو آباد سربلند باشه ها اکن بودم مینوس 300 رقم بکنیم چهار زاد میریم رقم 5 اوشا اکن نویابره میگیم اکن نویابره رقم 7 رقم 5 بالا چی بالا چیش کپته بریم درشید خوش آمدن شرینا آباد باشین آباد 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم درشید اکای جون رقمی 4 شپان 2900 اکای سمی جون مینوسی 300 اکای تکا اکای انوار شپان 2200 اکای رمضان او بریم درشید اصحاب دارکتی الحمدلله
Akay sami 500 pafti 200 rubli numunaka. Хай мерем акоз агар о шоҳ шашта рақами 5 21 баъд нест рақами 6 20 баъд нест рақами 7 20 рақами 1 21 анаҳа рақами 2 10 рақами 3 12 рақами 4 22 4 ҷараси ҳамата бурова ана ки мерем акаи рамазонҷон ҳар се рақамот пафтои шудан мерем рақами 14 рақами 5 мерем ака рамазон пафтои тамом раката мекунем мерем акаҷони ман ҳама касан хушони шерпалангу дӯст он бошад ки гира дасти дӯст як ҳарӯз барту дигар дигари бардӯст кафон акаи рамазонҷон шиддат мекунем акаҷони ман бе пул омадан намекафон шерпаланҷон давбара мақсад мекафон ки ҳозир о акаҷони ман чӯ то на партои медӯст накафон шиддат мекунем акаҷони ман шиддат мекунем ман як тозанавис қадам мегирем шена раката қадам мегирем мерем далши ау мегӯем шерпалангу рафтем акаи ҷонӣ рақами 4 рахта 3400 карта дабозӣ мерем далши акаи анвар рақами 2 ака анвар рақами 2 2100 2200 шакар мерем далши ака самир рақами 7 рақами 5 ол нумурака мерем далши акаи рамазон рақами 3 рақами 6 рақами 1 ака 300 рубл дигар 600 пафта мерем далши ҳай мерем акои ма ҳама каса хушони шерпалангу акаи рамазон омад ака рақами 7 омадагиаш сабшиша додира 20 рақами 6 11 рақами 7 31 рақами 1 20 рақами 2 22 рақами 3 21 рақами 4 бошакаҷони ман 11 7 ошава рақами 7 мерем далши рақами 1 хушомадан акаҷоно ҳама каса хушомадан намегирезем меозӣ мекунем шерпалангу 17 рақами рақами 1 ҳамада бори ҳамада пеш равӣ ау мегӯем шерпалангу зинда боша шея гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазарто турбат бозро ба замин зинда бошем шерпалангу ҳамада бори ау мегӯем акаҷонои ма ака рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ҳама 10 бурон 20 бурон ака акаи ҷони 3300 акаи анвар 2000 акаи самир 400 нурака акаи рамазон ол нурака мерем 22 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 хоки хинак рақами 7 бошакаҷони ман 21 бара 200 рубли ҳама се рақами ба мака карида мерем рақами се ко бара барои 200 рубла ду нишонда рақами се мерем ау мегем ку бара 200 рубли сояха акаи ҷони медура рақами 4ша акаҷони 4 медуран 3100 мемонам мерем рақами 163 акаҷони ман рақамо 163 шерунар акаи рамазонҷо аки як рақаму нест акаҷон вайкунем се рақам да боз нест аки чӣ ка мешавад бикашем акаи рамазонҷон вай аки як рақам да акаҷон гуфтум мали се рақам ака да боз нест немешехи бози тамом ака мепартоем 600 рубл мерем ака рамазонҷо 600 партоем майлух мепартоем мекафон ака шиддат мекунем шена ва ҳазур партоем ака рамазонҷо шиддат мекунем шена набоша ака се рақам нест намекафон акаҷон дагон ка тақсимш мекунем ба як тарата да ҳам тақсимш мекунем мерем далша акаи рамазонҷон шедан акаҷон аками бози омадем ба ханда аками ака бовар не як рақами 6 бози ничез 6 се рақам де пул нест ки намешава ҳар така мекафонмуш акаҷон буд 200 нараси 300 нараси як карта нараси кафон гуфтум як рақам аки ҳамин илтифот ако даст метан ориза кафен шерпалангу агар ман ягон фақат минус намерам як катоқа ангури акаме партои ба мекафонмуш 6 ки мегира акаҷонои ма мекам партои ба мекафон акаҷои ма ҳамо мепартон кафон гар мезакам шиддат мекунам ака рамазонҷон ако рақами 6 ки мегира да 200 рубла акаи ҳикматулло акаи маълун ҳамҷаи акаи шорух се гирифт 7 ки мегира акаҷонои ма
акай шорух 200 мепартем рақами 6 октои 6 ки мегӯяд акай шоруҷон 200 мепартем рақами 6 ки мегӯяд акаҷонеба рақами 6 ау мегӯяд шерпаранго ҳамада бурд борӣ ҳамада пешравӣ акай аввал 6 айхел мерем далши ау мегӯяд 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 акай шорух аката акай аввал шерпаранҷон 1800 мерем далши ако мезен авози парафа хӯриша боз мекунем یک گل برآمد از زمین عجب گلی نازنین که از تو تربه بود بر زمین اکای شروع جان اکای تمام که آمد اونجا است اونجا ها اکای شروع 1000 دوره بخشش اکای شروع 1000 دوره 800 روبل دیگه دارم پراوین اکای شروع جان پراوین اکای شروع 800 روبل دیگه دارم که برین دارشی های بکفونیم اکای رمضان جان اومد اکای بکفونیم زرگیر آشاد 1200 روبل رفتیم اکای رمضان اومد اکای جان همین خانمون گل در بالای ترزه رزه کس رقمای 200 ایواره 200 روبل رقم گرفت 1200 روبل اصلا ترزه رقم 3 20 4 20 5 21 6 10 7 22 یک و از میده سبوک خوکای خوک 20 کو یم سبوکای دو 23 اوش چواکا برین دالشی اکای رمضان پاسور اکای رمضان دو زد میرم رقم 3 همه دا برد بوری و همه دا پیشروی شمانی او مگه شیرپرنگو اکای رمضان هر رقم پاسور اوش رقم دا بگیم چه درش نگیرم راگیره قبل سه داخل میتون خود چیگه میشه کو چی میگم اکای رمضان جان جواب بتن شیرپرنگ دو زد میرم اکای رقمی 3 4 5 6 7 1 2 3 اکو بدرویم ایو بگیم های بلا اکو بدالشی کو اکو جواب بتن اکای جونی 3000 اکای اول 3000 میشه 2900 او شاکا اکای سامی جون 200 روبل بریم اکای رمضان نباشه اکای رقمش پاس میکنیم اکای رمضان جواب تشینار خای نیست اکای رمضان نباشه میریم اکای شروع رقمی 3 800 دوره 700 اونا اکای رمضان جان شما اکای رقم یک شش کی میگیره کو اکای معلوم اکای مطلوب همجای اکای رقمگیر بریم اکای معلوم اکای حکمتلو رقمو یک شش خوله مرحمت اکای جانی گفته یک بگی اکای جانی 2900 اونا شینا رقمی 6 کی میگیره شیرپرنگو نباشه خیخمون گرفتیم رفتیم رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 خوکی کنید رقمی 5 اکای سمیجا اوشا میرین در اکای سمید اکای رمضان آخیر در بزرگ شکمازه میرین 5000 رقم رقمی 6 همه در برد بوری و همه در پیشتری خونید اکو رقمگیر میدونیم رقمی 6 ما خوری یای او میگیم همه در برد بوری شیرپرنگو جلده او کار کردیم تصمیم کفون از سا کردیم زنده باشه شیرپرنگو همه در برد بوری همه در پیشتری خونید او میگه می دلچی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میری دلچی اکای جونی 2900 شیرپرنگ 2700 اکای اول 2800 اکای سرور شیرپرنگ 600 اکای شروع شیرپرنگ 600 میری دلچی 6 کی میگیره رقمی 6 میگیره 6 20 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 باشه که جون ما خاصی کنه اکای جونی اوشا نه سوک اکای اول 2900 2800 اکای اول جون 6 سوک که جون ما
1800 که انور داشتی برای 1200 زد یک ما 3000 میشد خود درما 2900 بعد خود رقمی 5 بعد دیوارا بعد دیوارا 15 با دیوارا یک دو خود راه بون رقمی 1 زرکا 2800 رقم چی شان از سوق مکان واجو التماس خطو نقد شو سوقین با بگم نقد سوق مکان ما چرا کان بر خطو بگو اکادمی ما بگو برند دال شکا اکان بگو خطو ویش استوک اول التماس خطو ولی میشه شرینا ولی چانس بود 1200 اکان با وارد 200 روبل 1200 اکان با برند دالشی هیچ اکایش انا اوکی اکای سرور خود 600 روبل اکادمی ما التماس اکادمی ما اول همین خدات اختم بواری ختم یا بینه سوکتو کنه من مرا بگن اکادمی من می ان شاء الله اکا این سوکتون ساز اکما یگان وقت اگر ترسمگی دا کارت تز بعد بکشم خطا نکنم خیلی اویسه من خطا نمیکنم اکای جون 2700 داشت 3100 کارت دا بازی اکای اول 2700 اکای سرور 400 روبل دیگر اکای شروع 500 روبل دیگر میریم رقمی 2 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 رقمی 7 21 رقمی 1 خاکی کنه 21 پرید وارد ساده اکادمی ما مرحمت بکنید 4 5 7 حرکت 6 دوباره خلیت میدونم اکادمی ما وارد 200 روبلی میریم اکادمی وارد میدونم شرپلنگو اکا اول درو واردن اکا اول درو 2700 2500 روبل گلم اکا اکا شروع شرپلنجون 300 روبل گلم اکا رقم یک اکای جونی اکا اول رقم 6 اکا جونی رقم یک درو وارد 2900 اکا اول 2300 میره دارشی بریم ما هستم اوه بچه بانسته اکای ساور 7 5 اکتا 400 روبل دارش اینا اکای ساور 7 5 اکتا 400 رقم دوباره بریم مکتوب ما اگه اوشا 1200 روبل هست اکای ساوردون اکای سمیر جون ساور اکای سمیر جون 7 5 اکتا کجانی ما 400 رقم 12 اکای سمیر جون بریم درشی کسی چه 200 روبل اوشا از اگه میگیم شاعر رقم بیار اگه پادوش 6 دبوزی پلاسر ما فولیای اکادمی رقم 6 دبوزی پلاسر فولیای رفتیم رقم 5 11 رقم 6 کی خولی بود خولی اکا اول گرفتش تا رحمت نمیدونم هست تم میونه اکای سمیر جا بجای سمیر بگی سرور گفته سمیر اکای سمیر 7 5 اکتا رقم دوباره به 400 گدو رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 4 22 4 او شاکر رقم 5 اکای سمیر 400 7 5 اکتا کاکا میریم او شاکر جونی میریم اکا رقمی 6 دبوزی پلاسر خوله مرحمت میکنیم همه کسا شوش پلنگو زنده و سربلند خانه آباد باشیم همه دا برد بوری و همه دا پیشوی خوریم گلا دا او تا کدیم کفون اصلا کنیم اون میگه میریم اکادمی ما لایک هم بزن شیر پلنگو لایک رو زیر میکنیم میریم دارشیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 که میگه اکادمی رقمی مرحمت میریم دارشیم اکای جونی 4 1 2900 2700 اکای جونی 2900 کارت زد میشه 3100 3900 رو دیگر وکا تو 4100 میشه 3900 گرم رقم دبوزی اکای اول 2300 2200 اکای سمیر جون شیپلان 200 اکای شروع جون 200 اکای جونی جون 3900 رقم جونی ما 3900 دوری میرین دارشی رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3
21 رقم 4 خاکی کنید 20 رقم 5 رقم سمیده آشا رقم سمیده میگیم 5 میریم رقم 6 اما کسا شما در کجانه ما زنده و سربلند باشه شیپنگو گلا دعو تا کدین که متفاهم اثر کنید اون میگیم اکو رقم 6 خوله کی میگه شیرنا زنده باشه شیپنگو تو در این خانه مبارک شما میگیم میریم دلشی اون میگیم ای لابگره جبگدی لابگدی لو ای خولای ازن اونو دفتردم مزا بریم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج اکا سمین اشتوا ساسید اشتوا میگیم اکا شروع 100 روبل اکا سرور اکا سمیر شپران 600 روبل اکا عبار 2100 اکا جونی 3700 شینا میره دلشی شما ده رقمی 6 22 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 اوش رقمی 7 میریم او میگه نکنه سن پادا بوده میریم اکادیونی ما رقمی 6 نه بزرگ سه تا بگیریم که سوزان سال بکنم شما ده اکادیونو تو در این خانه مبارک شما لابگریجا بگرد لابگریلو به ما شستا بدون سری دولی پشتا لابگریجا بگرد لابگریلو لابگریجا بگرد لابگریجا بگرد لابگریجا بگرد لابگریلو اما چرا رقمی 6 لابگری کلا رقمی 7 میریم 7 1 2 3 4 5 6 7 1 شش هیچ که کنم 6 میگم یا سوالش خوله میگم کنم 6 یا سوالش خوله اکا جوری 3700 و 3500 اکا var 2000 او اکا سرور 400 اکا باباش 4 6 حرکت میکنیم اکا شروع او اکا باباش رقم 6 حرکت میکنیم اکا باباش رقم 6 حرکت میکنیم درشی گیری تاش اکا باباش گیری تو شکن var گیری تو اکا باباش حرکت میکنیم رقم 6 شما ده اکا جون ما اکا باباش حرکت میکنیم یا çok mu اکا باباش حرکت میکنیم بریم اکای باباش من یک کن شلا اکای باباش نکرده که خوشینا 100 پارتا بریم درشی رفتیم رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 باره بدونیم 300 روبلی یک نشان داره رقم دمر شیپالانگو برای 300 همه کسا خشون کجون ما زنده باشه شیپالانگو مرحمت صاحب رقمو ها اکا جونی میدونه چورچا اکا جونی 3200 می درشی اکا انوار داره میدونه اکا انوار 2000 داشته 1700 پراوین اکا پراوین می درشی 7 5 پاس اکا سامیر یا رقم تنان دروری رقمی 3 اکا شروع همه دروری میره رقمی 3 7 5 خونه مخو ای شوی تریشه
Акай Самир 7000 اومده 100 روبل دیگه شون آکا 5-3 خولیم Акай Сино 5-3 را بتون شیلا Акай Сино 5-3 تمام 5-3 خیلی 600 اختار کنید Акай Сино قوس با سرای پرتو در بازی پرتو و زرخم خولیمش هم بتون بازی کشیدن میریم 1800 روبل درگیر اوشاشه پالانگو برد بوری بود پیشتری خونیم زنده و سربلند باشه اکادمی ما او بگیم که رفتیم دالشی 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بریم Акай Сино اکتاکن Акай جون 3200 Акай اما 1700 Акай سامیر 100 Акай گوگانا Сино 600 اکتا یا خانومه با خودو او میگن شیر پالانگو ها کسان خوش آمدن شیرینار Акай 2500 1400 اون Акай Сино Акай Сино اومد اکا خواهیم برین بوزه دام بتیم میکفونیم رفتیم 1400 گه دور اکادمی ما رفت رقمی دا اکا 6 خدی 500 کی میره با 6 خدی 500 روبلی یا سوالی شدیم نه اما هی کفونه اکا گوش رفت 3 6 خدی 500 روبلی کیا شیرنا 6 7 اوکی 6 7 رفتیم رقمی 3 دا رقمی 4 اکا جونی 22 رقمی 5 20 رقمی 6 جواب تاکا اوکی 22 رقمی 7 32 رقمی 1 خوکی خنک 7 و 6 اوکی شده 500 رفت داکا 1300 داکا بسمون او شا رقمی 7 با 32 گرفتی او بگیم اکای شروع رقمی 3 پاکتورای تمام اکای شروع جابد اکای Сино جون حال میتونه رقم خودش ها رقم میتونه نمیدیم او بگیم شیر پالانگو برد بوری بریم داش 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 بریم داشی Акай جون 3100 روبل دیگه دونه اتو 3000 اول دونه Акай اول 1600 Акай Самир 1200 دونه Акай شروع Акай بابا 400 روبل دیگه دونه بریم داشی 1 23 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 Акай Сино همینجا Акай Сино 22 رقمی 5 20 رقمی 6 ترینکا رقمی ها چی جوشید بگو ما بدون اخبار جو رقمی 3 میگی رقمی 6 رقمی 7 میگی Акай Сино 3 میگی Акай Сино 6 رقم رقمی 7 همه برد بوری او 6 رقمی 6 میگی Акай Сино 3 خوله میگی Акай Сино همه برد بوری Акай شروجو شما اکادمی ما بره دارشی او میگه شکارگو همه برد بوری و همه پیشنهادی خونه 6 رقم رقمی 7 همه Акай Сино 3 اخدر آباد داشتن اکادمی با همه کسا خشال شیر پالانگو زنده و سربلند باشه رفتیم دارشی Акай جون 2800 Акай اول شیر پالانگ 1500 Акай Самир شیر پالانگ 1000 Акай شروع شما اکادمی Акай Сино Акай Сино رقمی 3300 1400 1300 اونا Акай بابا 900 بیان کارت زد من دارشی رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 خوکی خنه رقمی 5 20 رقمی 6 10 رقمی 1 Акай جون او شما رقمی درفتیم شما در اکادمی ما همه کسا شما در شیر پالانگو آباد باشن شیرین زنده باشن شیر پالانگو او مگه میریم 1000 رقمی همه در برد بوری و همه در
پیشنهاد خونه او میگه شیطانگو همه دا برد داری گل از سبزو خزه با بودو رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 میره دالشی اکای جونی 2800 داشت 2000 3200 بشه کارتا زد اکای انوار 1400 اکای سمیر 800 اکای سینو 1200 اکای بابا شیپان 800 میره دالشی رقمی 2 10 رقمی 3 30 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 11 یک 20 رقمی 3 اکای سینو شما رقمی 4 بریم او مگه شیپانگو لایک رو زیر کده و لایک رو فراموش نمیکنیم دو زد میریم اکای رقمی 3 با بود گوشه نکدنو همه کسا شما او شما اکای مگه شیرنا همه دا برد بوری و همه دا پیشتره کنونی مید نکنی شیرنا دل تریزه کس ایمون اصلا خوش میگوش به 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اکمل داشت اکای جونی 3000 اکای انوار 1300 اکای سمیر 600 اکای سینو 1200 1700 کارت زد اکای بوبو 700 رو دیگر باشیده میره رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 7 او شما 22 میره داشت رقم 1 شما در کدومه با همه کسا شما شیطانگو زنده و سربلند خانوابا باشین توی در این خانه مبارک شوی لبگریجه بگرد لبگریجلو او میگه شیطانگو همه کسا شما در کدومه گل دعا تا کده کفان از تا کده زنده و سربلند خانوابا باشین این نکنی شریما او میگیم او اکای سمیر همه خیلی چی بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دارشی اکای بابوش پران 700 اکای سمیر 1100 اکای بابوش انا بخشش اکای بابوش 600 اکای سینو 1600 اکای سمیر 1000 او اکای انوار 1200 اکای جوریس 2800 رو رقم بریم دارشی 1 10 رقمی 2 21 رقمی 3 کدوم ما 20 رقمی 4 شیپالانگو 11 رقمی 5 شرینا 33 رقمی 6 شیپالانگو 20 رقمی 7 کدوم ما خوکی کمی دا رقمی 5 او شاکمی داشت رقمی 6 شما در کدوم ما زنده و سربلند و خانوابا باشین توی به مبارک شاد شده هزار او 600 شوخک سندوزو در خزوی هزار خکا شده هزار او خکا هزار او رقمی 5000 رقمی 6 میریم همه دا برد باری و پیشنهاد کنیم با 1200 مکا شش 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 اکمل اکای جونی شیپران 2600 اکای انوار 1100 اکای سمیر 1400 او اکای سینو شیپران 1500 او اکای بوبو 500 روبل او دونکا میره دارش رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 کدوم ما 21 ورا دروها رقمی 6 7 ورا 6 5 ورا 6 نشون رقمی 7 میریم 300 رفتیم او میگه اکای سینو سه نمه داریم 1200 روبل دونشیلا بریم اکای جونی بدون تا اکای جونی اکای انوار اکای سمیر میریم اکای انا جونی 1 4 درو تای اکای جونی 1 4 درو 2000 او اکای سمیر 7 تا بدون شیرپارانجو 1100 روبل دیگر اکای انوار در بدون 800 روبل دیگر شیلا میریم 1800 او شو رقم 6 نشون رقم 7 میریم همه دا برد بوری و همه دا پیشنهاد کنیم او میگم اکادمو لایک رو زیر کده فراموش نمیکنید همه کسا که شما شیرپارانگو 1800 روبل گل برما از زمین عجب گلی نازنی 6500 اوکی میگم رقمی 6500 اوکی میگم کدوم ما
رفتیم 7 1 2 3 4 5 6 7 چرا که بابا جون نفهمیدم بریم رفتیم تمام شد شما اوکی شد رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 11 برای 900 روبلی رقمی 7 رقمی 2 علاقه برای 900 روبلی تو سویگو رقمو کمه دوره اکای سینو اکای افیره پیش بکنیم همه درون تمام یک درون آد بدو اکا اکای جونی 1100 روبلی دیگر درون آد اکای معلوم این رقم 5 6 خلی اکای سینو 3 درو آداد اکای سینو انا 400 تو 300 روبلی دیگر درون 1200 شکر من دالشی کاکراس مثلا ولی اکای معلوم جون خداش درون 6 5 این رقم 900 است خط میزنم فهمیدم اکای معلوم جون بریم 6 5 4 خلی خداش بگیرم 6 5 4 اکای معلوم خداش بگیره شینا پنجا اکای معلوم آشنه ویگل 3800 6 4 خلیای اکای ما برادرو باشن 900 6 4 مو خلیای 6 4 در واقع 900 خلیای ویگل شده 3600 یگام فاصله سر بدور شوی پالانگو یگام فاصله سر بدورویا بره یگام سی بره شوی پالانگو رقم 5 خطی 1000 روبلی کی بره شوی پالانگو رقم 5 خطی 1000 روبلی او مگه بریم آباد باشه شیرپرانگو همه بود گوری و همه تشریف کنیم زنده باشه شیران اما کسا شامل شیرپرانگو دوست آن باشه که گیرد دست دوست اکای سینو چو که کجونی ما رقم خطی بریم برفتنه رقم خطی بریم 1 2 3 5 7 1 2 3 5 7 1 2 3 5 7 1 2 3 4 5 6 اکای سینو 300 دوری اکای جانی جو 1100 دوری 5 اوکی تمام 3 و 5 اوکی شد اکای جانی اکای معلوم اکای معلوم 3 و 5 اوکی شد اگر ویگریش 3600 کس بزن او شاشید رفتین دالشی رفتین یک هفت نمه یک اسمی یک هفت یک اسمی نمه اکای جانی قطع اکای جانی قطع اکای سمیر نمه یک اسمی هزاری برای اخیر رقم یک هفت دو قطعه هم از برای اخیر شینا اکای جان نرم میکن خواهی بریم کفون رفتیم رقم یک 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 5 7 20 اوشا رقم 3 500 اکا رفتک 2400 اکا داخل اوشا او 500 اکای 1000 داکای انا معلوم میره اکای معلوم جز میره رقم خودش رقم تو اکای جون یک 4 دبوزی پلاتای پاستورای اکای جون یک 4 دبوزی پلاتای پاستورای شپاجو میره مکدونی ما همه دا بور بوری شما ده شپاجو سه زالا کارتو اوشا باله سه اوشا چا اوشا پاستور تمام میره دالچ اکای جون یه اکای معلوم میشه خودش رقم کشیده او میگه شپاجو همه دا بور بوری بو پیشتری کنیم او میگه میره دالچی اکای جون 900 بلوم 1100 شی اکای اول 800 شی 700 اکای سمیر 900 بلوم 1100 شی اکای سینو
2900 میشه 2800 روبل میمونه که 2800 گذاری. اکای بابا 400 روبل دیگه میمونه. رفتیم رقم 4 4 11 رقم 5 5 10 رقم 6 6 20 رقم 7 7 ترینکا رقم 1 1 22 رقم 2 2 21 رقم 3 3 20 رقم 7 اکای تعمیر اشتام داشت رقم 1 شما در اکادمی ما همه کسا شون شیر پرانگو لایک رو زیر کردن بریم دالش شیر پرانگو او میگه شیر در هر کی ما رو یاد کن از اون برکتو رو توتون دوستا رو بمکن او نکنو شیر نه اوبودو سربلند اونو اوبودو شیر اکادمی ما همه کسا شما بریم بریم 7 دار رقم رقم 1 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 بریم اکای بگو شیرپران 300 روبل نمونه اکای سنو شیرپران 2700 روبل نمونه بریم اکای سمیر شیرپران 1300 اکای انوار شیرپران 600 اکای جون شیرپران 700 بریم درشی 1 خوکی کنک 20 رقمی 2 22 بعد نیست رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 با ترینکا برامدش چطور رقمی 7 اوش چهارتر با همون 3 تولد شما داشت اوش شما که میگیم برد باری و پیشتری خونه زنده و سربلند و خانوابا باشید همه کسا شما کردیم گلاده او تا کده کفان سر کدیم 7 اوش رقم 1 رفتیم شده گلاده او کار کدیم با کفان سر میریم اکادمی ما او با دوشه شیطانگو همه دا برد باری رفتیم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 بریم اکای جونی 500 اونا اکای عبا شیپران 500 اکای سرور اکای سمیر 1700 اکای سینو 2600 اکای بابا شیپران 200 بریم دالشید 1 باش اکای ما 11 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 11 5 20 6 20 7 22 7 اوش چهارتر من در 3 بار پنجه اوش چهارتر سمیر میگن که 7 1 دیونه میشه 7 من بزنم 1 دیونه میشه 7 زن رقم 1 شما در اکادمی ما ها دا برد باری و پیشتری خونه او میگن شیطانگو پریز بیتید برای چی پریز بیتید سمیر 6 بار پنجه زن پریز میتید سمیر 6 بار پنجه زن مایله 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 بریم دالچی اکای جونی 500 داشتی 300 روبل دیگر اکای انوار 400 اکای سرور 2100 اکای شاروخ شیپران دا اکای سینو 2500 اکای بابا شیپران 100 روبل دیگر همین زدن از خیلی پریز خاکا رقم 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 ترینکا 3 توز اوش تاکا بریم دالشی 4 200 نه پداکا کا بریم دالشی 200 روبل پداکا کا 7 زد میریم رقم 1 یا دو پیا اودان همین کاری شدید 5 بار پدری زد گو پداکا دیگه تو ششم بار زد 500 روبل تو خیرت زد بریم دالشی بریم کوچه تحقیق کنیم باید بید اکیون بود بالا زد بریم دالشی 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دالشی اکای جونی 100 اکای انوار 300 اکای سرور 10800 10900 10700 ماشینا اکای شروف 10400 اکای بابا او بریم دالشی 1 22 رقمی 2 10 رقمی 3 11 24 فقط رقمی 4 21 همین رقم سنجو رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 20 یک اوش اکای جونی رقمی دو میریم اکای بابا پافته رقمی 6 بابا رقمی 6 پافته رقم میریم دالشی
یک زد میریم رقم 2 شما کجونی ما بابا رقم 6 پافتو کجونی ما او شما رقم میگه شیپالانگو همه دا بور دوری و همه پیشتری خونه او میگه شیپالانگو گل با ما از زمین عجب گلی نازنین دید که وضعیت و همشون بگیش تمام باز کنم پاس کرد اخیر رقم آوجان لوگو رقم خودشان نمایش کرد شاش پیار کنه شد اخیر سمین بتیم تو چیگاه شامل دالچی اکای جونی شیپالان 500 اون کجونی ما اکای اوار 200 اکای سرور 2400 اکای سینو شیپالان 2300 میریم دالچی رقم 2 دا جون میشه روز همه آدم‌ها هم خیلی گپ قهر میکنه آخه نه آدم اکای جلالو باز یعنی صبر کن رقم 3 20 رنگ دیگه رو خرید نیم ساعت او چاره است رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 ورادرو مرحمت 22 ورا بدون شیپالانگو 300 روبی رقم 6 1 ورا 6 نشون رقم 7 بریم اکای فریجان نه آدم میگه همین جمعه شام میزون باز میکشه اکای ما دو درما بریم 3 متر 5 7 متر بریم 4 اکای جون متر شنا بریم اکای آواجون شیپالان 100 پارتویا اکای سمی 2400 1800 اکای سینو شیپالان 2000 او بریم اکای جونی 4 میگیری 4 نه اکای مطلب 300 پارتویا میره دارشی اکای مطلب 300 پارتویا بریم همه دا بور بوری و پیش روی خونه او میگه شیپالانگو اکای مطلب 4 اخر سرخ شما در اکادمی ما 4 گیریفتن 4 گیریفتن 4 اکای مطلب دوباره گیریم اکای معلوم در بازی پلاسو یکی آدم خطی دوباره کدوم یکی میگیره اکای مطلب نیست بریم او میگه اکای مطلب به دو کافرموز برکتش شدن بازی را من نکنم اکادمی ما راکت به کافرموز راکتش شدن میشه اکای مطلب جون رفتیم او میگه هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 رقم 1800 اگر شد 7 خونه ای خاموش کنم برام خاکی خنک 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 بعد رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 3 او شاکم درس رقم 4 اکای سینو میگه رقم 6 اکای معلو رقم 6 میگه اکجون اکای معلو رقم 6 میگه اکای بابون است 3000 میریم رقم 4 شیپالانگو برد بوری و پیشروی خونه او میگه شیپالانگو تمام 6 اکای میریم درسی 3000 درس رقم 4 شیپالانگو همه دا برد بوری و همه دا پیشروی خونه او میگه اکای ماجون مثل رقم خودش رقم بازی کشیدن میره درس اکای انبار پافتور اکای انبارجون اکای انبارجون پافتور شیدار تمام اکادون اکای تمی کشیدن اکای انبارجون اکای انبار 100 رو دیگر اونا اکای جونی شیپالان 300 رو اکای انبار او شدیم اکای سمیر 1600 مون اکای سینو 3700 مون اکای معلوم رقم 6 900 رو دیگر وقتا بریم درشی iki بوشا چی میگی؟ اکا چی روی کاغی هیچ که غیر خود نمیفهمه گلو سیخته شدن بریم رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 2 شما رقم 3 میرید شما در اکوی ما 13 آدم بخدا یا لایک کرد شیپالانگو لایک هم بزنید هم لایک پدر نه چی گناه داره که شما لایک نمیزنید دوزار میریم رقم 3 ما رو عصبی نکنید لایک بزنید بریم همه دا بوری شما نکنید ما او میگه شیپالانگو همه کسا
Şomadan şerpalango. Burada da o takare kafon kafana takare. Düz darbe var. Rakam 3 4 5 6 haf yakdı. 3 4 5 6 haf yakdı. 5 6 haf yakdı. Benim. Akay Johnny John şerpalan sadr bulyonu. Akay ava o budi 500 kata da budi. Akay Samir şerpalan 1400. Akay şoruq 3700 şerpalan jonota. Akay Sinotoyuz. Akay Sinotoyuz 1700 1600. Akay Mağlon şerpalan 800 rubl gavnaka. Mene dalşi. Zinda boş akar. Rakam ise da. Nari da kaka. 4 20. 5 yak. 6 trinka. 7 da. Yak 11. 2 22. 6 o 6 trinka kadar rakam haf verin. Au mege makoyma zinde boşun şerpalango. Ne yapalım makoyma. Hamada bur gori bu hamada peşleri fonun. Like hamada şerpalango. Bulat sab, durukat sab, bulat sab, bulat sab, durukat sab, bulat sab. Au zat, bana akar akamı zat o şaka. Şarjlar benim alakam bir ha. Hamada bur gori. Fonun. Khurshid aka xush omadid. Salom. Dor akonjo. Akay Khurshid jon dar akam kholi nes haber nekne meshawata. O chiraqatoz kholi mesha akay ingata khakadima. Mesha chon akay jon shayparan minuti 100 mesha kajon ma akay ava 400 milyon akay sarva akay samir 1200 akay ana 3500 akay sino akay mağlun 1300 karta da akay 800 lira rafte. Haft 12 yak 20 2 10 3 10 4 20 5 11 6 11 Ana kemere makadino 20 20 parid 11 parid 12 parid 10 parid ye akam parid rakam yak çok rakam marhamat hesabını rafte hay 3 medure palude akay sino 3500 3200 akam mesela pul marasa dur verin akay mağlun hazır olduğuna ka verin dalşi akay anvar bu durum haf durumada akay samir şerpalan sadr bilgadona ka verin dalşi Panja kime göre davaya sadrubla rakam 2 akay havajon zira duruvaza akay havajon sadr bilgadona akay mato panja yaxı şaşlar akata bitna verin dalşi au megen şerpalango Panja akay matlo girişmiş akay matlo girişan şerina Mere makadone ma panja akay matlo girişmiş davaya sadrubla Au megen be akadone partum ba kabaş şaşlar hamada bur bori hazır Haştar o şarkadone ma Gönada o takadın kafonjama takadın zinda boşuna kadone ma Daha böyle kafonjama partakadın bak mala kafonjama Çiz işinizin partakadın Aferin De se çok pan şan şaf yak de se çok pan şan şaf yak de se çok pan şan şaf yak Meri Hazırge o şarkadone hazır haştar rakam 2 Guzit bir se bir samba ne rakam ise اگر سینه باشم رقم 4 ضعیف نکنه خب 22 بده رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 خب میخونه رقم 3 اوشا اکاجون پافتور شینا اکاجون پافتور اکاجون ما اکاج مثلا به رقم تم رقم اکاجون پافتور اکاجون سزاد می رقم 4 اوشا پاس اکای حکمتور رقم 1 4 خولا کلام شما گیری اکای خوشه رقم 1 کم گیری اکای جونی جون شما اکاجون ما 1000 ما اومدی بازی کردی و دبار مو بوده اکاجون ما آباد بشه اکاجون میری اکا رقم گیری اکای هوز اکای سینو رقم بتین اکای جونی سر ای اکای جونی اکای خفا کردی بخدو اکای جونی او هیچ کلام فهمی میسی شما اکای جونی جون میری اکالی او چاکای سینو جوز بسای بچه اوشاته اکای خوشه یک اخته اکای ماتو 4 اخته میره دالشی اکای خوشه یک اخته اکای ماتو 4 اخته میره اکای اول او اکای سینو دو رقم خورش داخل میتون اکای اول او اکای سالوار 700 اکای سینو 5000 میشه 4900 3200 داشتی اکای معلوم 100 میگن اکا بریم اکای حکمت جون رقم 4 اکای تمکنه اکای خورشید
رقم یک رکیتا میکنیم. زنده باش اکای جان جان خوشم رکا زنده باش اکای ما آباد باش اکای خوشم رکا میداریم تو میخوام همینجا دیم اکای جان ما میریم. کوک یک رکتا تو شما کو چیکار میشه بو اکای حکمت لو اکای خوشه رکتا میکنیم. سرگرمی تو شده بازی با این دلیقا اکای حکمت لو جان 300 روبلی خیلی رکا میریم دالشی اکای خوشه کو رکتا کاکا اکای حکمت لو جان 300 روبلی ما پراوی اکای جان ما اکای خوشه 500 پاوی 400 دونار پراوی اکای ما میریم دالشی پراوی نبوشه خیرات تو اگه بوزه دوام میتین چی میرسیم اکای ما رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 تا اکا 21 رقمی 2 400 دوری 20 رقمی 3 20 بریم اکای ما 21 پاری والا بدون 200 روبلی کل برو های نشون داره رقمی 6 بریم والا 200 روبلی رفتیم اکای ما خیلی 3 پلوبه میدرویا بریم 3 میدرویا 7 میدرویا 2 میدرویا 4 میدرویا بریم قدر میدرویا بریم ساکت اکای یک مطلوب 100 روبل میمونه اکای 4700 اکای سینو میمونه اکای سامیجون شیرپالانجون 500 میمونه اکای انوار درا بگیری دو پاس داگه من بله درا کی میگیره اکای جنوی ما دواره 200 روبلا اکا درا دواره 200 روبلا اکای سینو دو اخیر 4700 داشتی 4500 اکای انوار جون دابوزی پلاسوی پافتو پاس پول اکای جنوی ما اکای انوار جون دابوزی پلاسوی پافتو پاس اکای جون 5 شما اکای 6 میریم او 1200 زگیر او شوا خوش آمده اکادونو خوش آمده شیرپالنگو گل بر ما از زمین عجب گلی نازنین هیچ که وزد تو از بینایت باز دارمد بر زمین ای آباد باشی شیرپالنگو 1000 تا شما رفتیم زنده و سربالان باشه یک احمد اوه اکای خوشه یک احتر 400 کارتا دواره شیدن اکای خوشه یک احتر شیدن 1200 زگیر او شما رفتیم Shine, hoppa canasta, hop hop hop, hoppa hop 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 hop, hop canasta, hop hop hop, hoppa hop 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 canasta, قبول. خواهیم بریم 1200 او رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 یک وزمین دست مقدر بخشیش 22 وزمین داده رقمی 2 32 جلس برو رقمی 3 20 رقمی 4 21 او خوازمین نبوده رقمی 5 20 رقمی 2 او شما آن اکای اواجه رقمی 2 در موضوع پراتور پافتور باشه پافتور نباشه در اکای اناسینو میتونش میرم اکادیونوی ما آباد باشه شیرپالنگو سیاه کارت کشم بگو مخی کارت عدت مخی حرون ای بومر میریم زنده باشه اکادیونوی ما همه کسا خشان شیرپالنگو او مگیم زنش اکای اول مونسا درم میتون در اکای سینو دو سه اخیر هم در موضوع پراتور هم در برا بریم درشی بولش میشه همه در بور بولی رفتیم یو میگیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 بریم درشی اکای اول شیرپالنجون شما در اکاجون ما در اکان صفحه بریم درشی اکای سمی شیرپالنجون 300 روبل نمونه اکای سینو 4500 و شیشنا 5700 میشه 5500 مکان در رقم دبوزی اکای معلوم 800 روبل نمونه اکای حکمت جون آقا نمونه اکای خوشه 300 روبل نمونه بریم دارشی 3 21 4 10 5 20 6 21 7 11 1 20 2 11 21 وارا مرحمه 300 روبلی اکای وادرو مرحمه 3 و 6 وارا کرد 3 نشون رقم 6 میریم وارا 300 روبلا مرحمه اکاجونوی ما درم میدونم اکای سینو را اکای سینو 5200 اکاجونوی ما بریم کو اگر هیچ کنه داره نمیدونم شما 1 5 4 7 اکای مطلوب اکای خورشید
акаи матлуб акаи хуршед ва паст. акаи сарваз ҳамид паст када. акаи хуршед над омада. 4 паст давара. 5 ҷавоб паст давара. 4 дуромад. акаи маълум 800 дошти 500 бемуна. акаи ҳамид 5 ҷавоб пасай. акаи ҳамид пасай акаҷони мо. акас ҳамид пасай ка? акас ҳамид пас меска. акас ҳамид пасай ка 5 ҷавоб бура ҳисоб шудема. ҳар пас. акора хангин медурои шерпаланго. чанд холи монд? 5 7 1 холи монду. 5 7 1 холи монд. мерим. чой хай шуд? ау меге шерпаланго бурд борию пешари хонем. эй натонем мерим. 4 6 2 3 4 6 2 3 4 6 2 3 ҳазор шаст агар рақами 4 4 20 6 10 2 21 12 рақами 2 6 рақами 3 мерем рақами 3 ҳазор бака мегирем мерем акаҷонои ма зинда бошен шерпаланго бурд бориву пешравӣ хоҳонем ау мегем акаҷоно гила дао такадем кафон рақами 3 мерем дарши 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 акай хуршед 100 рубл акай матоҷон акай матоҷон пафтора рақами 4 акай облеку акай матоҷон пафтора шенад акай маълум 400 рубл 6000 о акай шорух акай сино акай сарвар самиҷон 100 рубл мерем далши 3 21 4 20 надода закада рақами 5 30 рақами 6 10 рақами 7 11 рақами 1 12 рақами 2 хоки хунук рақами 5 оша рақами 6 нафи ҳама каса шон шерпаланго зиндаву сарбаланду фонобоше ҳамада бурд бориву ҳамада пешравӣ рақами 4 пас шуд акай матоҷони ма шон акаҷон ҳазор раҳмат бозӣ кардӣ дабар бозӣ бахта шенаи вақт ҳар бегам дабар ма зинда бош ака ой макаҷони ма мери дарси 6 голи гап нест 6 голи боша ака 4 холе марҳамат мекунем ау мегем 6 7 1 2 3 4 5 6 7 акай маълум 4 гири кам пешахид як кабутун акай маълум як кабутун ака акай хуршед хана 4 менесим 100 миллион акай матоҷон акай маълум як кабутунш баҷош хорошо 200 рубл дигар акай маълум ҷон акай шон 5800 акай сино акай сарвар шепан 500 рубл дигар акай сами 500 бошофи акай зинда бош вақто ганда ҳурмат мекунам вақто бародарон дӯст медорум худо акай сами шери най вақто мерем 20 7 10 рақами 1 20 рақами 2 21 рақами 3 21 рақами 4 11 рақами 5 хоки хунук 12 барадуро сесади бара куа кой барадуро мардум киҷошнем ду нишонда рақами 3 мерем ау мегем акаҷонои ма ака маълум 6 дуро ардан рақами дуро наку акай самир я рақам самир дори акай самир ау мегем акай маълум мо хай саб партоя медалши ку акай самир нагира 7 метр гап нест акай самир 7 пасад ака битем брава акай самир ҷавоб метем акай хуршед 4 дуро арда ака 200 ракета акай хуршед 200 ракета медалши акай самир 7 набоша акай шамшода метуша шашодзода чи шашодзода шамшод акай шамшоҷон 300 ракета метуша мере далши
رقمی 5 یک خالی موند. یک دینمرود گیری وکا. اکای دینمرود جان خوشا اکا یک اخی داد. میریم 5 کی میگیری اکای همین 5 تا نمیگیری نگیری همین دالچی. اکای شامشو 300 حرکت. اکای دینمرود 300 حرکت. اکای خوشه 200 حرکت. اکای مالو 100. میریم اکادینو 1500 اوشا اکای پامو خدا. از اینجا باشه شکلانگو. اکای شامشو جان از دو می حرکت. او میگه اکادینو ما همدا برد بولو پیشی رفتیم. 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 برای او اکاسی سادی کشیم روی 1 2 3 برای 3 سال روی اکادینو رو جون بریم اکای خوشه 300 روبل دیگر اون اکا میریم اکای شامشو راکتا اکای خوشه 300 مون اکای شامشو پول دوما آوشنیم اکامی هفت اکای خوشه 300 مون شاش اکای معلوم صد پرتویا رقمی هفت پول دوما آوشنیم آمد اکا رقم یک کپای پرتو 300 پرتو میریم زرنگیر آوشا 1500 رفته رقمی 3 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 6 11 رقمی 7 اکای شام شد 20 رقم 1 11 رقمی 2 12 آن اکا کویما 20 20 پرید 11 پرید 12 پرید اکا پرید از تانی کارتون اکا جان ما برای 700 روبلی 1500 بود برای 700 روبلی رقم 5 میل کوکی دا برای 700 روبلی ما درشه نه همه دون اومد میریم دالشی 5 خوری میسا رقم 6 میریم اکاسینو 5800 داشتی میشه 4600 روبل دیگر اکا میریم دالشی اکای مالوجا اکا 700 پارتوین ای بست خطاش دی اکای برای 700 روبل ای بخشیش 200 روبل برای 700 روبل 5800 داشتی اکای سینو 4400 اونا اکای معلوم 800 پارتوین اکای دینمرود 1000 پارتوین میریم دالشی ویگل شیر پالانگو شیروی نار آن اکا 5 گرم اوه استال کشون چند کس ما اکتی 3 کس 4 کسون 1500 جمع 3500 میشه میریم دالشی بولشی میرشی ایو میگه میریم گولت ساب زروخت ساب 2 3 6 1 دومدن 2 3 6 1 دومد میریم رقمی 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 1 2 3 87 باز ببینیم اکای معلوم آغوش نوشینا آن اکای سینو 4400 مون اکای معلوم آغوش نه اکای دینمرو 1000 اکای تمکنه میرین دالشی 4 کس درآمدن 4 کس درآمد آن اکی 700 1400 جمع 700 10100 جمع 1500 3500 یک زدگی روش رفتیم رقمی 6 خدی 500 روبل کی میرم شد پرانگو اکای دینمرو جو اکای تا 1000 روبل اکای دینمرو 1000 روبل اکای تا خوش اومدن شیروی دار ای جان شگرده مایدا بچین تو 3 و 5 اوکی 3 و 6 اوکی اکای معلوم 3 و 6 اوکی 6 3 اوکی اکای سینو 6 3 اوکی 5 خوله شیروی 5 خوله اکای دینمرو 500 میگم اونا 4 خط کی میرم اگه اون میشه پرانگو من به فکر خفم من 5 دقیقه نمیونه شیر پرانگو 4 خط کی میرم شیروی نه
4 خطی تمام اکای دیلمون 500 هست مدار شینا 4 خطی 500 رو کتا سر شینا دو 4 اوکی 500 اکای خورشید 2 4 اوکی 500 میریم اکای خورشید اوکی اکای خورشید میریم اکای خورشید 2 4 اوکی میریم اکو کس میزنه 3 و 500 اوشا رقمی 6 اوکی بدای 20 7 اکای شمشد اکای شمشد بگی دیگه 22 نرمال رقم 1 20 2 20 3 21 4 21 اکای شمشد سیونی هزار اوشا رقم میریم درشی آن اکای مولونجا رقم ها پافتر اکا ما اکای مولونجا رقم ها پافتر 7 میریم رقم 1 بوری و پیشتوی خونیم او میگه شیطان اوشا 3 و 500 اکای مولونجا 6 1 پافتر اکا ما بس اکای مولونجا شان اکا ما اکای دیلمون 1 اخدر اکای شمشد رقمی 6 خوره میگی شکل ما اکای شمشد 6 خوره میگی اکای دیلمون 1 اخدر اکا بوزی که با 1 میره در این چای کارت ها بابا چای یک کارت دیگه میره دارشی اکای شمشد بوزی که اکای شمشد تمام رقم 6 اخدر اکا ما میره همه در بوری 7 رقم 1 ها اکای فرید این میگه بهتون جامشن عباد کتاب توی جونا اکای فرید نه هو اکای فرید صبر کن عباد کتاب میشه کا میریم یک روز نهایت میکنیم میریم اکا جون ما اکای سینو رقم 2 رقم 3 2 3 اکا جون ما 4 400 داشی 4200 مناکا میریم دالشی اکای مولون پاسکا اکای شمشد میرسیم اکای شمشد رقم 6 3400 شینار میریم دالشی اکای دیلمرود رقم 1 400 شینار میریم دالشی اکای خورشید رقم 4 300 شینار میریم دالشی اکای سمیرجون اکای سمیر رقم 7 رقم 3 اکای سمیر 300 روبل گرم میریم دالشی شما دیدن کجانو ها و کسا رقم 1 10 رقم 2 30 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 2 شاه رقم 3 رفتیم ها کسا شما شیطانگو زنده و سربلند و خانواده باشین او میگه مکتوب من لایک همه زنه میرین دارش شیطانگو 2000 رقم 3 آباد باشه اکا جانی ما گلت رزا کس سرمان نوست کنه خوش میجوشن بریزن آباد و سربلند و خانواده باشین آلا که میریم درش این درتون شیرین او میگیم رفتیم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای سمیر شیطانجون 100 نمونه اکای خورشید 100 نمونه اکای دیلمرود 300 نمونه اکای شمشد 3300 نمونه اکای سینو 4600 نمونه برین دالشی رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 21 بادروها مرحمه شیپالانگو 300 روبلی سویبو رقمو واره بدونیم 4 و 1 2 ورقه رقم 5 میریم 3 را میدونیم اکای سینو را اکای سینو 4300 میریم دالشی 1 7 5 1 7 6 5 اکای دیلمرو جون او میشه شینار 6 اکای شمشد شیپالان 3000 اول شینار 7 و 5 اکی میگیره اکای سمیر میدونه رقمو تا اکا جونو 7 و 5 مرحمه واره 300 روبلا 7 و 5 خولی نوزه مرحمه اکا جونو ما آدمای برین ای میدون میگیریم
Акаи Фарид набуд охир бара қақам гиракам якам хола давара 300 рубл надруй. Мерез далши 75. Акаи Фарид окей чака ҷониба. Окей чака мерез далши 7 таги 7 рубл. 5 холимон бо. 6 иш нафар. Иш нафар. Тава акаи шамшуҷон иштиёшена. Мерез ако 5 хола ҳич канага камин. Бигиш 1500 зарагира ош шарафти. Акаи Фарид акаи тенке шаш шаф як ду се чор шаш шаф як. Тава акаи шамшуҷон чизи шарафта пас бекена. Як ду се мери. Ку акаи Фариҷон акаи тенке шеда мери далши. Ҳамада бурд бури ако месе рақамо холӣ мешав боз бекен. Зинда бошен шепаранго ҳамада бурд бури. Парвона доре дилет. Акаи Фарид ҷошта акаи Фарид. Акаи Фарид ҷошта ака. Ака Фарид 350 мери далши. Акаи Фарид омад акаи Фарид зарагира ош шавакадуно 1800 рубл мерем. Ҳамада бурд бур ако месе рақамо холӣ мешава бозӣ бекен шерина рафтем. Рақами 6. О акаи Самирҷон не давара хид нест акаи Самир. Давара хид акаи Самир нест 100 рубл монага ака тамом. 100 рубл монага. Акаи Фарид омад акаи Фарид. Акаи Фарид омад акаҷон буҷум акаҷон ма шерина. Мерем. Омад ака 300 дома ош рақами 6. 20. Рақами 7 акаи Фарид. 22 рақами 1. 20 рақами 2. 20 рақами 3. 22 рақами 4. 20 бо вараш акаҷони ма 700 рубли. Аз таъни картҳо рақами 7 рақами 1 барака. Як нишон дар рақами 2 мере вара вара 700 рубла. Акаи Камил ин рақами 7 ҳе баромад каса махтар ягон монад раварича. Я бурд бияре вара 35 рубла гере бо монад истод мерем. Не сида просто дорӣ. Вара 700 рубли ку соҳибо рақамо. Акаи Рамазон 7 хуш давара чӣ медуриш акаҷони ма 700 рубли. Одамои берун ай майдон неста акаҷони ма. Рақами 4 пас кард 4 мерем. Акаи Фарид эфита пеш кишида. Акаи Шамшод пас акаҷон ҷавоб дед. Акаи Шамшод акаи Дилмурод. Нетист. Нетист. Нетист чӣ боша? Акаи Шамшод пас акаҷон. 6 пас азачи. Мерем. Кадом Шамшод боша? Акаи Дилмурод зачи паса. Баъд ду касха мекашем. Семерем. Акаи Фарид эфира пеш чукоиси. Акаи Фарид. Эфира пеш тун. Ака. Авача гараш бо. Мере баъд ду ака мекашем агар ҳич кана боша. Хатта ду касха бо одамои дур намедоровардем. Дар одам боша. Ҳич кана боша хай мерем. Давараи 700 рубла ҳич канеса акаҷоно. Алейкум салом ака.
پاس الکس سلام اکای شمشو دا واتساپ تونایس شینا اکای شمشو دا واتساپ تونایس اکا با این دا اکای کشو 7 سه دا چیگا اکای موجی برای 700 روبل میدرو اکای موجی برای 700 روبل میدرو شینا نه درو دا بودی ترانسفر رقم خلا بتون دوزی شینا روز بعد میشه او میگیم او چند رقم میگیری ای اکو باشم مرحمت کنیم بدونیم پول کنیم رقم را اینا درام میدرو اکای سینویا 5 محکم اکای شمشو 6 تا بدون اکای شمشو اینا اکای سینورا میدرونیم 4600 4300 انا 3600 شون بریم اکای موجیر یک 4 قدمش بگیری اکای موجیر یک 4 قدمش بگیری شینا وا اکای شمشو 6 بدون ده 700 روبل ها 6 بدون اکای شمشو جونی اکای التماس افره پشین خب و شکای شمشو 2300 روبل اوناکا بریم یک 4 کی میگیره اکای موجیر ها گفتی بونو میگیری ای نبو شوخ اکا 5 با چون سوخ اکا ای نستا باید هم دو اکا میکشیم بریم دالشی باید همو 7 تا میکشیم اکای سینو خود 3600 4000 همو 300 نمون اکا جونی ما بریم دالشی 5 6 دوماده نمیتونم یکی 4 همش گیش تمام یکیش 5 6 پاسو اولی هم تا بسه اکای نه ای اکای شماشو افیوس ما پیش کن چندی بیشتر او یا odam durmaga agar raqami 5 mahkama یک ana 4 6 hamutun ویگریش 1500 جمعی 3000 میشه اکای موجود اکای موجود 3000 میشه 4 6 همتون تا 3000 میشه 4 6 همتون تا 4 6 4 6 تمام اکای سینا رو میدروریم ویگریش 3000 رقمی یک کی میگه شیر پالانگو اکای موجود 1400 پارتنر رقم یک کی میگه اکادمی ما نباشه رفتیم 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 می داشتی انا که بریم 3000 ویگش اکای شمشو در واتساپ برات پول تای پارتون اکای سینوجان 3600 هم اکادمی ما اکای موجود پارتون می داشتی ویگش 3000 میریم اکای موجود در واتساپ نیست الکس سلام اکاجون الکس سلام به شبکه جخا با دیوار اوز رقمو خالی میشه او اوز خالی میشه میتون تو صبر کن کمتر ای اکای موجود 1400 ما پول میریم زلاگیر اوشا 3000 میریم دالشی نه اکای سمیر دابوزی پراسه من کو 100 روبل دور اکاجون تمام اکای موجود میکفون 3000 زلاگیر اوشا رفتن دالشی اکای سمیر جو دابوزی پراسه 100 روبل دور رفته رقمی 2 11 ای اکو افیوت هم پیشنه رقمی سه اکای رمضان چک 22 رقمی 4 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 3 او شاکا 3000 آسانه کارتون رقمی 4 آن اکا کدوم ما انا اکای فرید رقمی 6 میگی اکای فرید اکای دیمرو پاستوری حسن خلی اکای سمیر موجود میون تا یک تاک بهتر رقم بتشنال یک سکون تاک اکای فرید رقمی 6 میگی اکای فرید نبوزی پاستوری لا پاستور ها اکای سمیر پاستوری تو من به درسی اکای دیمرو یک اکای فرید رقمی 6 اکای رقم میکنین اکای دیمرو یک همگی اکای این دستا اکای افراد پیش میکنین اکای موجود مثل اکای دستی با اکای دیگه رو میره درسی اکای جخا و اکای رمضان درسی اکای سینو 6400 روبل اکا او شاکا اکای شمشو 3 اکای فرید رقم میکنین اکای فرید رقمی 6 اکتا میریم اکای şey خورشید od memuna اکای سمیر میلوچو صد بشه مکا نه دالشی حوز به اکادون بعد اکای موجود میتونه اکادون ما یک تا صبر اکادون حوز به خوری میشه اکای موجود
رقم یک همگی را کجون اکای دینمرو جان دوستای اکای مهاجی رقم یک همگی شینا یک همگی با رقم خالصه رقم دیگر میتمکا تمام اکای مهاجی یک اخیر رقم میکنیم میرین دلشی رقم یک رقم میکنیم شما کجون ما اکای فرید اکای مهاجی رقم حالا اکای رقم خود اکای جخجو اکای رمضان یک تا صبر کنیم بچه‌ها پورا پاس یا خود برام خورم میشه رقم میتونم اوی قربانجان بچه اوچا چه شینا کی پول پارتوف میگین ای بچه اوچا زنده و شخشای قربانجان نه این تلفن مرا بگو اکای مهاجیر 500 روبل گدم نه آمد اکای فرید اکای فرید اکای میکنیم بگیرم چند سو اکای جخا اکای جخا چند سو اکای شینا اکای فرید اکای شینا تمام اکای جخا از خودش رقم میتونه شینا اکا فرید بخدو پول پارتوی دیر بده اکا جون مای باشه پیش ایتا اکای موجود پارتو رقم دیگه خود اکای فرید کی جوشید اکای فرید رقم 6 نباشد اکای جخا میتونش جخا اکا چند سو پارتوفتی اکا افرا پیش قیمتی او اکای موجود بعد یه رقم خودش داخل میتمکا ای دستای اکای جخا 5 جمع گیری ای ششا اکای موجود باز بعد یه رقم خودش داخل میتون اکای جخا 6 میگیر اکای جخا یا اکای یا سوال میپرسه اکای فرید بخدو 1 minut ها بچه چی هم من نفهمیدم شما رو بخدو اکا کی پول پارتوی 500 روبل دیگه یکی سمیر بلین اکای سمیر 400 روبل اونا میره دالشی تمام اکای مهاجی رقم 6 اخد رفتیم اکای مهاجی 6 اخد 400 روبل دیگه اونا کم میره دالشی اکا پول پارتوی پرابلم بوده رقم 4 20 اکای 5 11 رقم 6 10 اکای مهاجی 6 اخد رقم 7 11 1 21 2 12 سه خاک کنه یک و 21 او شاکر موجی جون برین در شهر رقم 2 او بگیم یا زاد می و رقمی باقی یا فاج داشو میکنید هفتو اکای خوشجو رقم میکنه شما سراز اکای تو سه پاکه یا زاد رقم رقم 2 او شاکر میگیم ای نه کنی شد پلنگو زنده و سربالا باشه شد پلنگو همدا بو برو همدا پسر خونی او شاکر رقم میگیم زنده باشه شروع نه دوست آن باشه یا اکا جخا کیا می بسو شینا یا می بر خوریش یکا اودام خود او شازانگیری هی بره آن اکا سینو 6200 اکای موجی شپا 800 روبل ماتا اکای انا خوشه اکای سمیر 200 روبل دیگه اکای خوشه اکا جخا خوریش اتوماتیک دانم نگذارم شینا یا رقم تا ای زنده باشه شیر پلانگو ای گلدان داد قربانجا همجا بچه اوچا کی پول پردو 500 خورده اکای خوشه شیپالان 400 روبل دیگه دارم کامل دالشی رفتیم رقم 2 اومد اکا 400 گرم رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 21 پاری دوباره میدونیم 200 روبل سویبو رقم رفتیم رقم 3 دو نشونه رقم 3 رفتیم کو برای میشه با بدون ازش بده ای اکای فریجوز به رقم خودش رقم تو اکای یا سوال پلان پارسه باخدو اکای خوشه شیپالان 100 روبل 200 روبل دیگه اونا بعد اکای جخوز رقم تو اکای موجی شیپالان انجام میموتا 400 روبل دیگه میرین دالشی اکای فرید خود اون پلان خدای پاگا باشه سه خود رقم اکای فریده سه خود میرین دو تا رقم 3 رفتیم نو راکی صبر کن رقم خودش میتونه شیدا بعد اکا جخن آباد شیدا دو زد میریم رقم 3 شد پلنگو پول دوباره اگه 500 دلار کجا نمود اکای فریجون
حالا صبر میکنیم شما رقم تقریبا تو سهارم دیگه فقط میری دالشی اولی خوری میشن شیرین هم میری دالشی بور بوری و پیش نوی خوری هزار او او شاد زگه میگه گل بارما از زمین رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 رفتیم رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 رقمی یک خوشبو زیبت اما 20 رقمی 2 یک توریست 20 رقمی 2 12 رقم 5 او شواکه سمیجو می داشته رقم 6 همه کسا شما شیطانگو زینده و شیرینا همه دا بوری و همه دا پشتوی کنید او میگه مکدونی ما میرین دالشی بالشی میشی همه دا بوری شب 5000 رقم 6 مکدونی ما او شاکه میگیم زنده و شرفتیم شرف 1 2 3 4 5 شرف 1 2 3 4 5 شرف 1 2 4 5 میرین دالشی اکای همین شیپانجو od نتایج 1200 od نمونه 1200 اکای خوشه 100 روبل نمونه توی بی اکای سمیجون 1000 نمونه ویگش 1000 روبل کو اکای خوشه 100 اکای موجی شیپانجو 200 روبل گلم اکای سینو شیپان 6000 او اکای سمیجون او 1000 او داره کجا ما 1000 او رفتیم 6 20 7 10 1 23 2 22 3 20 4 20 5 خب نه رقم یک اکادو اوشو شاشنا رقم درافتی اک هفته خوری دوری اکای امروز رقم خوری نزد که مش شما نکی اونجا دو کس با اوشا پلوش و پافایی تایید استوگه اکای موجودی اوشو شاکا یا زد می ما رقم دو شی پارانگو اکای امروز دو کس اوشا پلوش و تایید استوگه نه خوری میشه چون یک زد رقم درافتی 2 3 4 5 6 7 1 2 اکای رو دیگه شو داره خیلی ما اکای سینو شیپان 5800 اکای موجی شیپانجو 20600 روبل دیگه اکای خوشه او اکای سمیجون 800 روبل دیگه اکا میره دالشی او میگه رفته رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 5 اوشا رقمی 6 رفتیم اکای عبدالملک علیه سلام شما در کجان ما اکای عبدالملک شما اکای آنا خوشت پافتوری اکای خوشت پافتوری شده رقمی 5000 میره و رقمی 6 همه کسا شما شیطانگو زنده و سربلند موشه پافتور ها اکای خوشت یا اکای تاویتون میره دارش همه در بوری و همه در اشتراک خواهیم ای آباد باشه اکادمی ما رفتیم رقمی 6 اکای عبدالملک جان شما در اکادمی ما اکای عبدالملک زنگ داد تلفن کشتگی بلکه اون روز بره دالشی اکای سمی 800 و 1200 اکای خوشجو رکتا اکای موجی 400 اکای سینو 5600 با فکر 2 روز پیش اکای جان ما اکای عبدالملک جان 2 روز پیش با ساعت 12 زنگ زدم یک زنگ زدم اکای عبدالملک جان حال خولش اکای عبدالملک دو کاسکو اکای داوش چتا پولوشون پافتگی تایو اکای خوشه 300 پافت 200 روبل دیگه شما میره دالشی رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 خوکی کنه 7 اوشان رقمی 1 میریم او میگه شیطانگو همه دا بوری و پشتوی شما نید این نکنی شیرین زنده و سربلند باشه کدوم ما میرین دالشی بولشی میشی همه کسا شدید 7 اوش چارتای سمید میرین دالشی رقم 1 زنده باشه کدوم ما میرین من کدوم ما 1 2 3 4 5 6 7 1 2 3 4
6 1 2 3 4 5 6 7 акимер акай самиҷон 1600 акай хуршед 100 акай моҳиҷӣ 200 акай сино 5400 мерем дарши рақами 1 11 рақами 2 31 рақами 3 10 рақами 4 22 рақами 5 20 рақами 6 10 рақами 7 11 рақами 2 ай рақами 3 мерем ҳама каса шон шефаланго зиндаву сарбаланд бошед мерем акадон лайкро дер када ва лайкро фаромӯш намекунед наконем мерем 200 рақами шефаланго ҳама каса шон акадон ма гул бара аз замин аҷаб гули нозанин дид ки вазатон аз мина боз дама барзамин акай дуки буд акай ана сино ошу чавака акай сино ошу чава шена рафта ау мегем акаҷонои ма ҳама каса шон 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 алло бахризои бада дига казан сози хуба акаҷон акай сино 5800 акай муҳоҷир о мемона акай ана хуршед о мемона акай самир 1400 чока дига акай абдумалик ҳама состин 3 20 4 21 значи акамада дига казан чи рақами 5 20 6 10 7 23 ака 1 20 о ба худо ака занг мезанам барои маслиҳат кунем 31 бо ҳамин ака ҳаста ё неста охӣ ҳам гуфтагӣ будум ку тамом ака ма амрӯз баъди кор занг мезанам ҳалли валлиш мекунам ака тамом ака ти кора буд кунӣ ку ака аз замин то биёд мешава ака бро хоб ака акай муҳоҷиҷон хушон ака акай ҷах ҳамиҷаи тамом акай фарид рақами 6 айхидид акай ҷаха рақами 1 айхидид мерем акай фарид акай ҷаха мерем 6 айхид акай фарид рақами 1 акай ҷаха айхидид бозӣ мекунем хушон акаҷоно идоф рақам хоҳишам навбати акай абдумалик навбати ака беҳама бошед хеле муфид 3 4 акай хуршед пафтор акай хуршед пафтор акай муҳоҷиҷон хушон акаҷони ма зинда бош ака акай сино 6200 акай муҳоҷир шерпаранҷон хушон ака акай фарид рақами 6 500 400 акай ҷаха рақами 1 700 акай хуршед пафторӣ гамез акай самир 1200 акай абдумалик биё рақам хоҳиш бутунта рақами 3 22 рақами 4 12 рақами 5 20 рақами 6 11 рақами 7 21 рақами 1 10 рақами 2 хоки хунуд сеза мема рақами чо охосуми партен охосуми партен тамом акай хушай бурд рақам наза шенани як конгут як конгут хунуд акай абдумалик чора меге акай абдумалик акай хушаҷо пас меге хай бо партотиш ракета мекун чӣ гуфт акаҷо теш тамом акай абдумалик чора айхид ракета мекун шеда рафтем сеза мема рақами чор ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем зиндаву сарбаланду хонобод бошед ҳама каса хушон рафтем ҳама ака абдумалик эфира пешки рақами 4 айхидид ау мегем мерем далиши 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акой ма эфира пеш мекунем шерпаранго эфира пеш мекунем акай сино 6600 мемона акай фарид 300 рақами 4 акай ҷаха рақами 7 600 акай хушаҷон хушон акай абдумалик рақами 4 акай хуши пул партаку ор бе акай абдумалиҷон ки бо пул парта акай самир шерпаран 1000 ол мемона акай хуршед пафтори боша акама чӣ гуфта кисо бекун
با اکای خورشیدی ما چه گفتم از حساب کازینو میریم اگر این خموشه از حساب کازینو میشه جا اکای خورشید رقم 400 روبل دیگه اون اکادمی ما میریم دالشی 422 کپا اونسو رقم 5 11 6 20 7 20 یک 20 آخه اکای خدا شما رقم داریم 20 باز ما اکای چی میگه 3 12 رقم 4 اوش رقم 5 میره اکای انا aldumajal چون از سوال بیشتر دیدم خودش داخل میشه نه 14 میره رقم 5 اکای تو این خیلی پاس کنه دیگه رقم تو نگرفته نه اول همون اکای کارتا دارم اکای چی میگه وقتی میره مکادون از اینجا و سربالان بشن شیکارانگو پنج شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه چهار پنج میره دالشی اکای سمی شیپا 800 میلیون اکای خوشه 600 میلیون اکای جخ 500 اکای فرید 200 اکای سنو 400 التماس اکادمی ما میخنه که رقم 5 30 رقم 6 21 رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 او شانسون رقم و رقم 5 و خاکای خوشت تو گفتی ما اصلا دادم برای مختصر اگر پاستا و کنی توست ها را بودی شکر خوشت جان شیدن توست ها همینجا این کان زد میره رقم 6 شیپارانگو همه بور بوری و همه پشتوی خوبونی او میگه شیرنا زنده و سربلند و خانوابا بشین توی در این خانه مبارک شما شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه پنج شاف یک دو سه چهار پنج بریم اکس همین شیپاران 1200 اکای خوشه رقم 4500 اکای جخ 400 اکای فرید 100 اکای 36200 بریم دالشی رقم 6 20 رقم 7 11 1 10 2 20 رقم 3 20 4 20 5 12 آنها که چی گپ شد 20 20 20 20 پرید اکواجونو برام بدونیم 200 روبلی 20 20 20 20 برام بدونیم 200 روبلی اکا پول پاسا ها کی پول پاسا بوشا bu neyse ki pul partisi aç. Hafta 5 درام ای اکیس همین یا رقم دارم اکام باید نمیتاکا اکیس همین 800 روبل دیگه دارم اکا پول پارتی باخته داپش نیستوشا یک اکای جخم دوری یک اکای فرید یک همه دور اکای فرید یک اکای جخم اکتای اکای جخم 200 دیگه دارم اکای عبدالمجید بکی تمام ازش سوی بوش چورا پافتو بود در کجا وقت تو پاس اگه پول پافت این اکای عبدالمجید بعد ولی رقم نتوکا همون اکای فرید چند تا پرواز اکای رقم اکای عبدالمجید برای انتظام یا رقم میشه اکای سمیرجان یا رقم تا پاس دادم اکای تو هم اکای وعده کردیم پولش پافتو اکای سوی بوش گیری اکای سمیرجان باید رقم تا پاس بشه پاوانجون میره بعدی بالا 5000 نشون غیر چند بالا چند رو ما 7 5 جاده چند نرک نشون دو اول اکای بکی او دو رقم چند زنگ بود او دو رقمی اکا رقم چند نشون داد اکن 6 نشون داد رقم 6 نشون داد رقم 7 بریم زرگیر اوشا 1200 نه 4 رقم ورکرگه 3 2 6 4 ورکرگه بود 1000 بیگ میشه 1000 بیگ میشه ما 3 2 6 4 ورکر بریم آنا که کوی ما رفتیم 7 10 1 اکای فرید چند تا پافتی یگان چقدر من 20 2 21 3 10
4 11 5 22 6 20 5000 اوشا رقم 6 بریم. تمام اکا رکش همینجا اون به مکه جخش شانسون شد اول برکه از ماجو در رقم خودش اخر اکا از من پی رو چک تک ما بخش اکا بخور سروش تو گیف اوکی ما خودم پاس میکنم کی راکت تایو میریم اکای شایشلدو پول دومارگه با فکر 500 پاسگی اکای علیجو میرسن فرمش بازی میکنه اوشا هزار رقم 15 تا رقم شاه شاه 1 2 3 4 5 شاه 2 3 4 5 شاه 1 2 3 4 5 شاه من دالچی اکای سینو 6000 او اکای فرید انا 500 روبل او به 100 داشتی اکای جخا شپالانجون انا 100 روبل دیگر اکای خورشه 400 روبل دیگر اکای سمیر 1600 روبل دیگر 800 انا 1000 پازنکون اکشن پاک گابرز رقم 6 10 رقم 7 20 رقم 1 32 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 5 20 کو اکای سمیر خداشا پاس میکنی 1000 رقم درختون ها کسا شما شیپالانگو زنده و سربلند باشین او میگین 5 اکای عبدالمالی جان 5 میگی اکای عبدالمالی 1000 رقم 2 اکای عبدالمالی 5 میگی شینا 1000 رقم 2 او میگین شیپالانگو ها بور بوری پیشروی فهمونید اکای عبدالمالی رقم 5 میگی رقم ما رفتیم شما رقم ها بور بوری پیشروی فهمونید او میگین دو سه چهار اکای خوشه به 5 برای از برای اکای خودمو اوچا پاس کنید درختمو دو اسکو پاس میکنم من دالچی اکای عبدالمالی افیا پیش اکا بگیره فیش خفای ببینه اسمی اکا پول پاس اگر بریم اکای سینو شیپالان 5800 اکای فرید شیپالان 400 اکای جخا شیپالان 600 900 داشتی اکای خوشه 300 اونا اکای سمیر 5 پاس کردی 1500 بده اونا بزن یک جوشا که اکای عبدالمالی کامنتون رقمی 50 اکای عبدالمالی تا بازی نیستی که اکا تا رقم 5 میتونم اکا جان 1900 اونا شینا تا اکا ایفیلا پیش میکنم 5 رقم 900 که خود میرم اکا میرم اکا 5 دوم اکا عبدالمالی 900 میرم دارچی رقمی 2 ترینکا رقمی 3 21 رقمی 4 اکا علی جان خودش 11 میتونم رقم 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 3 زن میرم رقمی غیر رقمی 2 زن میرم رقمی 3 او شما اکا میگیم هم اکا سخت شما شد پرانگو زنده و سربلند و خنابو باشین ای نکنم او میگین شد پرانگو هم دا بوری و هم دا پیشتری فهمونه گل بارما از زمین عجب گلی نوزنی دید که از ها از بینه دوز دارمات بر زمین او بود دوشه شد پرانگو میریم هم دا بوری و هم دا پیشتری ای انا هم گل داو تا کردیم تفاهم است اگر 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 انا کمه دالشی اکای سینو 6000 200 نمونه ما اکای فریجون 300 نمونه اکای جخجون 500 نمونه اکای خوسرا اکای خوشه توی 200 نمونه اکای سمیر 1400 اکای عبدالمالک 800 دیگه نمونه به دالشی بیلا پوت کافم زاکن رقم 3 20 اکای بیلا پوگه شاک جو رقم 4 11 هوش دال میکنه شاک جو 5 22 6 21 7 21 1 20 دو دا رقم 5 رقم 6 بریم اول اکای شیردو اکای علی نعبات کتا بیلا پوتا میرسن خوله بشن بازی میکنم اکادمی ما میرسن بازی میکنیم زنده باشن اکادمی ما هم آدم بور بوری شما از اکادمی ما هم اکسا
Au megan şelparango nar tomiyo şeyler. Gılı treze kas hayvan olsun koşmuş coşun treze. O bol boşan kacını marafin. Şaf yak dı. Se çor pan şaf yak dı. Se çor pan şaf. Oxe akacın ne boşu çalıştı mı akayım ronjon şeyler. Matına bir mata peşti dıra kandro var mı akacın vakit kintine abatı tıbıt pancı. Şaş yakada رو از مکان رو من داشتی خالی بودم با اکم دوم یا بود اکم دوم بودم اکای سینو 6000 اود نمونا اکای فرید 100 رو دیگه نمونا اکای جرخ 400 رو نمونا اکای خسرو 100 رو نمونا اکای خوش 100 نمونا اکای سمیر 1300 اکای عبدالملک 800 و 1300 اکای اونجا خود اپش 3 آدم رو شد رقمی 6 22 رقمی 7 11 1 10 2 20 3 21 4 10 وادروما همه 5 22 وارم دو 300 روبلی میره مکویما 65 ورقه برای 300 رقم 7 میریم دو سه اتوماتیک جوش دامه دور اکای سینو رو دور 5400 اکای مونا میره دالشی اکای نویابوجون شپرانجو اکای سامیجون 1000 اول نمونه میره دالشی کو چورا سوی بوش نگه اکای علی میگیرم گاب نیست یکی چور سویبو رقم یک چور یک پاس با دیوارا چور اوج زنگ کردن هفت دونگه چور اکای علی زنگ کرد یک کی میگیره یک اکای خورشید هم گیری چور اوج زنگ کردن وارا رقم چورا اکای علی یک کی میگیره آخینا یک سال خوله هیچ کنه میگیره چا رقمو کی پره همون گیرتسن یک رکبتون اکای شیرزو میگم یک خوله اکجونی ما چورا گیری اکای علی رکت هم کشینا 300 رو بود اکای شیرزو یک اخدد میره دالشی اکای شیرزو یک اخدد اکای علی جون چور اخدد رکت هم کشین میره دالشی او میگم دوباره نکیف توخا دابوزی پراسو کو اکای خوشی وقتی پول دور 100 رو دیگه میره دالشی او میگم 1800 رو زدگیره اوش جون شاشه پرانگو همدا بوری با همدا اشتباهی خونه زنده باشه شیطانگو گل بارا از زمین عجب گلی نوزمین بیت وزتو از بینه باز دارم از زمین او میگم بریم شما نکردیم ما 1800 او شما 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای شیزو خد 100 اونا اکای انا ایجو 300 رکتا اکای ایجون کسی براش اینا بشکل میگم خولی باشه ما نمیز اکای خلاق پشکل اونجا خولیشو میگیره کجونی ما نه تو اکای یا ساعت یا خولا نگیری چرا کجونی ما اکای علی پول دما اوش نرفتیم زدگیر اوشا 1800 رقمی 7 20 رقمی اکای شیزو اختا 1 10 رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 میشه کجونی ما 21 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم همه کسا خشمانه کجونی ما همه در بوزی پراسو جوش دار همه در بوزی پراسو جوش دار در بوزی پراسو یکم اوچیراد هفت پاس براد اکای شیرزو رقم 7 همه گیری اکای سمیجون رقم 7 پاس 1000 دلار کجونی ما شو اکای سمی پاسری اکای شیرزو رقم 7 همه گیری در بوزی پراسو بریم 3000 رقم رقم 4 همه در بوری مازا گریزون کم مازا گریزون کم شاکه سمی 4 5 6 7 مگریزون واسه تکا اولا اکای برو اکای میسی اکای امروز اوچات میسی وقت هم اوچات دادی اکای میسی بو اکا اکای شیرزو رقم 7 تا میگیره اکا جون اکای سینو 6 انا 5400 باشی میشه 6000 اود مونا کارتو دا بوزی اتو بلات 7000 اود میشن 7000 اود میشه کارتو دا بوزی اکا میرین دالشی اکای فرید 100 روبل نمونا اکای جخا 300 روبل نمونا اکای بعد میدونم گام نیست اکای خورشید اود نمونا اکای سمیر 1000 دلار گنی اکای شیرزود رقمی 7 100 روبل دیگه نمونا اکای عبدالملک 1200 نمونا
акай Самир пул кард чарик партон чарик акаҷонима акай Имронҷон ҳоз мерсем баъд акай Али хити акаҷонима ҷа одам дисам ки хити ба акай бела пухта рақами 4 21 рақами 5 30 рақами 6 10 рақами 7 20 рақами 1 тамом ака омад агар 33 рақами 2 11 рақами 3 хоки хунуй рақами 1 за рақами 2 акай шердо пул агар акай хушел 4 пафта акаҷонима мерен далиши болиш меш акай хушел рақами 4 пафта ака ау меген шерпаранго ҳамада бур акай Имронҷон метавад фолимашан бозӣ мекунед 1 за рафтем рақами 2 шерда зинда ва сарбаланду хунобо бошед ҳамада бур бори пафто тамом рақата мекунад не беста тамом акай Самирҷон акай 1000 рубл дори акаҷонима дар кашена шома дар акаҷонима беан чакчакаи так бокушида дуро мерем акаҷонима ракета мекунад акай хушелҷон ракета мекунад мерем далши ан акай Сино Шерпалан 6800 акай Фарид Шерпалан 600 одум акаҷон рақами 6 акай Ҷаха Шерпалан 30800 рубл муна акай хушел ракета акай Шер зод 500 рубл муна 100 акаҷонима акай Абдумалик 1100 рубл муна мерем даҷа акай Самира акай Самир 1000 о мерем далши акай хушел ракета шена ҳама каса хуш омадед акаҷонима ҳама каса хуш омадед обод бошед почо меам дар дура акай хушел ракета шена акаҷоном мерсем оз рақамо холимеша боз мекашем рафти рақами 2 20 рақами 3 10 рақами 4 22 рақами 5 31 рақами 6 20 рақами 7 20 рақами 1 хоки не ҳа ош акай хушел ки ҷош акай хушел 5 зал мерем рақами 6 ау мегем акаҷонима акай хушел ки ҷош шир акаҷон мерем 5 зал рақами 6 рақами ҳамада бурд бори ҳамада пешравӣ хоҳонем зинда бошед нест акай хушел акай Али акай хушел пул дода эба чеқа дерно пафтем ба худ пула 5 зал рафтем рақами 6 Али рақами Али акай Фарид рақами чӣ шекар шеда акай Фарид худ пафта ка ҳиш акай рақами чақата алис мекунам ҳама бозӣ кардам не беста оли беки пули акай хушел мабарам акай Фарид пафта шеда о ракета мекунад акай Фаридҷон акай Фаридҷон илтимос кард ракета мерем далиши болуч меш ау мегем ҳама шанс метавад акай мерем далиши акай Сино 6600 акай Фарид ракета акай Ҷаха Шерпалан 800 дош акай 700 рубли дигар мерем далиши акай хушел 100 рубли дигар акай Шерзод Шерпалан 400 рубли дигар акай Абдумалик 1600 рубли дигар 1100 дошти ки пул партов мегем Шерпаланго ако ки пул партов мегем акай Алишер худ 170 пул места акаҷонима акай Шерзод пул партов бошена тамом акай Алиҷоз пул места акаҷон 4 пулш агар акай Фарид ракета мекунад акай Фарид акай Шерзод пул партов акай ифротра пешкен шерина 1000 партов 1000 партов обша 1400 дор акай обша 1400 дори акай Фарид ки ҷошид акай Фарид мерем илтимос ако кам кам буҷумем тан пул партоида бозия хунук накунед тамом мерем акай Фарид нести акай Алишер ҳамиҷа акай Алиҷон ҳамиҷаи ба худо як соат барои пулпартои ҷа кардам бачора акай Алиҷон рақами 6 абутам буд акай Алиҷон рақами 6 абутам буд шеда мерем акай Фарид хушома акаҷон акай Алиҷон рақами 6 айхуд 100 рубли дигар донакам мерем далши рақами 6 20 рақами 7 20 рақами 1 11 рақами 2
21 رقمی 3 31 رقمی 4 22 رقمی 5 21 اکا بور رقمی 3 او شاکر رقمی 4 میریم همین خود پاختار نه پارتی چی ما درو پاختار میگه خیال میکنم بکنم برین دالش او میگه اگر بکنم کارتون بده پول تماشاش نمیتونم خاطر پول پاتا 3 زد رقمی 4 میریم او میگه اکا ما همه کسا خشان شد پاگو برین دالش بولش آباد کربلا ماشین شده گلا او تا کنه اکای به لپوتا همجایی به لپوتا همجا به لپوتا اکای امرون همجای شد پاگو برین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برسه بچه‌ها همجاشون فرم شده اکای عبدالملیک 1500 اکای شیرزوج 1300 اکای انا خسرو او خوشه او اکای جخ 600 رو دیگر اکای علی او اکای سینو 7000 او اکای امرونجا رکت کدام که خورشان آباد خیلی سال دبیتون تاکا رقم 4 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 30 1 21 رقم 2 20 رقم 3 پاکی کنه 7 او شوا قالوا اكل جو خشون اخجون حاضر ما اخجون اكل خوشه اخت میکنه اکای امرون اخت میشه شمیگیره اکای امرون اکای امرون جو شش اخت اخت میکنه اکای علی جو خشون اکل حاضر ما بودی کدی دبار بودی اکای امرون اخت شش اخت اخت میکنه حافظ رفت رقم یا همدا بور دوری و همدا بشنوی خونی رفتیم گیری تو اکای امرون جو اخت میکنه شیدا رقم گیتاگیر اکل خوشه اکای امرون اخت میکنه شیرنا بور بوری پیشروی خونی اکای عبدالملیک 1400 اکا ما اکای شیرزو رقم 7800 شرکت زد اکای انا خوستا رقم خوشه رکتا اکای جخ 500 رو دیگر اکای علیجان خوشه اکای امرون میز اکای امرون رقم 6 رکتا اکای سینو 706 7800 اکای خوشه 200 رو دیگر اکای امرون رکتا میکنه در شکل خوش آمدن اکا جنو ها و کسا خوش آمدن آمد اکا امرون شیرپالان 1500 روبل دیگر دون اکا برین دارشیم رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 برای دروها مرحمت اکا جون ما 300 روبلی اکای فریجان باز تلفن بردم بود اکا جون ما برای 300 روبلی 200 جوش رقم بدون اکا اکای سینو 6200 گفتگاه پولی ما است در باش بدون 6200 میمونم بریم دالشیم 176 مرحمت صاحب رقمو برادرو 300 روبلی 176 اکای شیرزود 1500 روبل نمک جانی ما بریم دالشیم اکای جخ 1 کدر آوردای اکای جخ 200 روبل دیگه اونا اکای امرو 76 دوری اکای امرو جو 6 دور آورد 900 شیرنال انا 600 روبل دیگه اونا بریم دالشیم 4 نشون داره رقم 5 رفتیم همدا بورد دوری او میگه شیرپالانگو 1800 روبل شما در اکا ما اکای امرو 600 مون اکای جخ شیرنال 200 مون اکای سینو 6200 مون اکای شیرزود 1500 مون درگیر او شیرپالانگو بورد دوری خوهونی او میگیم رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 خیر کجونه ما هم دا بوری پیش روی خواهانه میکفونیم درگیر آشا 1700 پولی محمد اکا اکای فریجان تو چوی قدمی که 4 و 3 خدا بینید ورق زرندستان با اکای فریجان با ادامه باش دکتن که پول پرفتن بریم رقم 5 20 6 11 رقم هم اکای شیرزود 20 1 اکای جخم 23 hoş bulduk رقم 2
20 رقم 3 3 چیه برا 3 میلیون تا شکست 31 رقم 4 20 3 شواکه میره در ساز رقم خارجی و خودش هم رقم میشه نه 500 تا فقط کدوم 3000 میره و رقم 4 شواکه سینو میره در چی بولش میشه 4000 رقم نه همه کسان شما کدوم همه دا بود دوری و پیشروی فوری او میگه کدوم میره دارش زنده باشه کدوم با زنده و سربلند خانواده باشه کدوم رفتیم رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بره دارشی اکای سینو شیرپاران 6200 1808 7800 رو کارتو دابوزی اکای امروجو 500 اکای جخص 100 اکای خوشت 100 اکای سنا شیرزاد 1400 اکای عبدالمجید 1300 بره دارشی رقم 4 11 رقم 5 11 رقم 6 12 رقم 7 20 رقم اکای جخا 22 رقم 2 10 رقم 3 20 رقم 3 10 تا رقم یک قصد شگیر رقم دموزی تراسویم او شواکه میگیم برین دارشی او بود باشین شیطانانگو همه کسا خشان شده گلی تریزد رزد کس همون نصف خوش میگه او شون برزد او بود باشین رقم جونی با برین دارشی بولشی میشه شده همه کسا خشانه انا کیا بوشه تقسیم شده بود چیگه میشه هم بود برای بچه کو درختی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 به دارچی اکای عبدالمالک 1200 روبل دیگر اکای شیرزاد 1300 روبل دیگر اکای انا خورشید او اکای جخ 600 روبل دیگر اکای امرون 400 روبل دیگر اکای سینو 6 انا 7600 روبل دیگر به دارچی رقم 2 11 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 30 رقم 7 رقم 17 رقم 1 11 رقم 6 اوش شواکه امروجون میره دارشی او میگه شیطانانگو اکا امرو او شواکه میره گلا دا او تا کدین که فونکفون سر کدین زنده و سربلند خانوابو باشه همه کسا خشوه شده نه 6000 میره و رقم 7 او میگه گلا سبز و روخت بیبا بود و وجودت بیبلا بود و راحت جایی کنم حالا کات پیش پا بود حالا که میریم دارشی بولش شده همه کسا خشوه نه کدین ما میریم دارشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 اکمه اکای عبدالمالک 1100 روبل اکای شیرزاد 1200 روبل اکای خورشید پافتور کجانی ما برین دارشی اکای جخش شیپاران 500 روبل اکای امرو 400 روبل اکای سینو 7400 روبل برین دارشی اکای 7 11 رقم 1 قبل ما گفتم کدام که 10000 زیاد باید من یک خود نگیرم شب پرابلم نیست رقم 1 12 رقم 2 21 رقم 3 22 رقم 4 رقم 8 9 10 رقم 5 20 رقم 6 10 رقم 3 اوشا رقم 4 می اکای خورشید پافتر کدیم اینا یا تون درا 3 زمه یه مکانه رقم 4 زنده باشین او میگیم هست اکای فرید همیشه اکای فرید اکای خوشیجون خوشحال کدوم ما هزار رحمت که اومده بازی کردیم اکا و برموندی شیرا اکای فرید همیشه اکای فرید اکای خوشیجون مدوره باشه پاراگو همیشه شده داد 3000 میلیون رقم 4 او میگه رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 تمام او اکای فرید نباشه اکای عبدالمالک نباشه اکای فرید باشه اکای فرید نباشه اکای عبدالمالک تیم بریم یکم اکای عبدالمالک یک تا دانه که اکای فرید همینجا بود اکای فرید رقم 4 اخیر شیدار بریم درشی اکای سینو 2 3 اکا 7800 اونا بریم درشی انا اکای جخا رقم 1 400 اونا
میره دالشی اکای ایمرون رقمی 6 اکاجان 900 800 اونا میره دالشی اکای شیرزود رقمی 7 اکاجان ما کی باشی 1200 1100 اوناکا میره دالشی یا تو زنایش نمون اکای عبدو مالک رقمی 5 اکاجان 1010 1100 داشتی میره دالشی اکای فای رقمی 4 ayxıdır verin اکای فای رقمی 4 ayxıdır 400 روبل گرم 500 500 اکای فای افیتا پیش کن میره دالشی میرم اکو ها مکسا خشان شپانگو رفتیم رقمی 4 22 رقمی 5 32 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 خوکی کنه رقمی 5 اوشا رقمی 6 میریم شما در اکادمی ما او مگه شپانگو همه دا برد باری و همه دا پشتایی خونه ای زینده و سربالند و خانوبا باشید تو در این خانه مبارک شده ای لبگردی بگردی حاضر میریم رقمی 6 میرم گل بار ما از زمین عجب روی زمین که از تو از این بود ما با زمین زینده و سربلند و خانوبا باشین همون میگه میره 6 6 1 2 4 5 6 6 1 2 3 4 5 6 6 1 2 3 4 5 میره دالشی او میگم اکای سینو 7800 7600 اکای جخ 300 اکای رو 800 700 اکای شیرزود 1000 او اکای عبدالمالک 1500 کارتا زد اکای فرید 300 روبل دیگر اکا بریم کارتا علیش کن اکا جون جواب اکا بعدی کو کارتا علیش رقمی 6 کرینکا سوخان کاکا رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 ترینکا رقمی 5 میلیون شکشکا اکای امرون اکا من چوت میخوام بکن شیدا بکن خاکا من دالشی اینا اکا جون ما اینا کارتا نما خدمت ازش کار بدون گفتم کارتا اکا کلیشه آقا که 5000 میرم رقمی 6 میشم اکای انا شیزودون شما تو بریم میریم ها کسا خشن شد فلاگو ها دا بوری پیشنهاد خونه او میگه میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ما کوخا اکای فرید شیپاران 200 روبل اکای عبدالمالک 2000 اوبنوکا اکای شیرزود 900 روبل اکای امروم 600 روبل اکای جخا 200 روبل اکای سینو 7400 روبل بریم دالشی رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 خوکی کنه برا درو مرحمت سیصدی برا ای معلو کو اکر عجب شما کو میرم اکو رقمی 7 میریم برا درو سیصدی رفتیم ای دو چور و افتامتی میروم اکای سینو 6800 اکای شیرزود درو ماده 600 اکای شیرزود جون اکای عبدالمالک جون 5 شمه دروریم 1700 رقم 1 اکای جا خمه درو یک کی میگیرم داوره 300 قدم یکم برسه که بگیرم بره دالشی اکای رجا یک اخد اکای مالی یک گیرتر یکم اما اکای نرسن یک پاس تمام اکای مالی جون 300 ابی اکای مالی خیلی رقم 200 ای 100 رو دور اکا فکرم 200 پاس اکادون ما فکرم 200 دور اکادون ما ای 100 دوری بریم دالشی اوکی 200 پاس تمام با قدرت ما 100 دور اکادون ما او میگه شیرپالانگو ها ما دا برد بوری کسی چه 800 رو آش شازه میگه اول ببین که کنیم بالاخره شده میگه میریم دالشی جواب نیست درگه آش شواکجون ما 1800 روبل برد بوری بود پیشروی خونیم میریم ها ما دا برد بوری او میگه میریم هاف اکای شیرزود دا رقم 1 دا رقمی 2 12 رقمی 3 21 یک توز گرفته 4 22 4 کی بود اکای فرید اکای فرید 5 20 6 اکای امرون او شواکه 31 رقم 6 با 31 گرفت
Aka imro o şami akay fadi be şöyle hamle میذارم. شارژدار میرم رقم یا او میگه شیپالانگو akay جوجاز مثلا رقم خودش رقم شما رقم ما o bod دوشه شیپالانگو akay imro o 6800 میریم havada بوری و havada peşleri şoğun şipalango zinde و سربلند باشه میریم او میگه خودش کی گار خودش رقم نکنه ما خودش میشه akay بعدا خودش میشه رقم بازی تکامل دارشی سلام akay سینا شما akay سمی akay سینا 6600 akay جا خشیپالان 200 akay امروز 2400 میشه 2300 نمونکا akay شیزو 500 روبل دیگر akay عبدالمالک 1600 روبل دیگر akay فرید 100 روبل دیگر اول میشه همه رقم داخل میشه همه رقم akay سمی رقمی هم 22 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 10 تا رقم 5 21 رقم 6 کجا ما 12 رقم 7 او شاکه شیزوجو من درس رقم 1 شما در کجا ما همه بوری و پیشتری خوهنیم او میگین akay sami جای رفتم دیدم اومد میگم akay sami پیش رمضان رفتم دی هزار رقم رقم یک شیپالانگو بوری او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 من دارشی akay فریدون شیپالانجون اود میمونا akay فرید akay عبدالمالک جون 1500 akay شیرزود 1000 او akay امروز شیپالان 2200 akay جخ او akay سینو 6400 رو میگه akay من دارشی رقم 21 با چی گناه کردیم رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 5 10 6 22 7 10 akay ما وارم بده شیپالانگو 300 روبلی بریم سه با چی گناه کردیم akay سمی اما گوه خورده اونا شما فقط بریم دو درومان akay سینو 6100 روبل من دارشی 7 درومان akay شیرزون 700 روبل بریم پولی پاس 5 درومان یک کیمه گیره akay عبدالمالک 1200 روبل دیگر یک akay رجبوف 4 هم خورشی 4 کیمه گیره آن akay دابوزی پلاستوی akay رجبوف یک تا اخیره بشین akay رجبوف یک اخیر 4 دوباره کیمه گیره akay سمیر بگیریم akay خشان akay فریجون akay سانا جاخجون خشان 4 کیمه گیره اوکی تا بریم دالش akay سمیر رقم بتون دابوزی پلاستوی بیا بتونود 4 دوباره 300 رو خولی مرحمت او میگیم گولا دوزو سارت سور خسارت سور سارت سور خسارت سور خسارت سور بریم akay 4 هیچ کنگی دوباره 300 رو او میگیم akay فریجون خشان akay سمیانا جاخجون خشان تو میخی همینجا داریم آن akay کجوری ما که باشه رقم 4 هیچ کنگی 1500 بگیم شگانی بریم دارش زچین تاک بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 دارش خولیای او akay سوامو 4 دارش هست دقیقه کلام میشیدن بریم آن akay میکفونو 1500 بگیر akay سمی این akay دراست مایلو میکفونوشو با رقم کشیدن رفتیم یا او خونو akay رجب فهمیدیم akay رجبوف رقم 1 اخیدد میره دارش 1500 بگیر تا akay سوامو دا بودی پلاستو 4 اخیدد رقم کلام میکنه رقم 5 10 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 akay جونو وارا 700 روبلی وارا 700 روبلی اول رقم 4 درجه 31 بوده اوچای بریم کرد چو akay سمی سوداسون akay سمی چی میپرسی اوخام باشرا بریم akay جونو ما وارا میدونه 700 روبلی درام بدروریم اگر بچه‌ها بدرورم
7 درآمد. اکای شهرزاد او اکای سینو 6200 داشتی بشوه انا مینوسی 6100 افتاد اکای سینو 6100 مینوسی 700 اکای عبدالملک درآمد. میریم برحمه بخدو میریم 6100 مینوسی 700 نه تو خیلی رفت دیگه جوکو 5400 اکای سینو اکای شهرزاد اوشنه اکای سینو 5400 اکای عبدالملک اکای 5200 داشت شیپارا 500 رو دیگه اکای رجب ویا کمه دروری اکای رجب ویا کمه دور دواره 700 رو نه اکای جون ما ایو میگیم نه یا اکو 700 رو در کمی این خالی موندگانی آن اکای 6 چای هم بریم اکای جونی 700 رو در کمی دوری خب بودی 700 تراز و اکای تمکیم اکای جونی ما میریم دارشی بیگیش میشن شیپارانگو 3500 میریم دارشی اکای جونی میدونه اکای جونی ما تمام اکای 700 پاپنشن است 3500 اگر اوشا میریم دارشی بولش میشی همه دا بود بوری همه دا پیشنهایی کنیم او میگیم لایک بزنید شیپارانگو یک گوسفی بره شده ایو میگیم بریم شش نشون داد رقمی 7 میریم پراویل اکای امرو نشون داد 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 7 چند است 1 2 3 میره دارشی آن اکای کجوری ما که باشین 7 میزنه کسی زن او شوا کجوری ما 3500 اکای او بخجون باقل فی او خلیقتی او نه رویش کنم او خمالی زنه او خالی شک پروست او خالی مونده تمام او خمال خوزی هوی مون در هوی میشه پوش او همه موندگی باقل و باقل مخصوص تاییدست میشه میریم اکای جونی راکتا اکای جونی راکتا اکای جاو 5 راکتا جون ادمی راکتا ششینا مینوسی 500 اکای جونی ما میریم اکای جونی 700 پارتن 3500 ویگیش میریم دالچی او بگیم الحمدلله اکای جونی پول دومد میریم خیز اگه او شاشه پالانگو همه دا بورد بوری و پیشروی میریم اکای جونی او دا اکای جونی ما یگان کس یگان سیمنا میره خطیشکا یگان سیمی بره نخشه پالانگو یگان سیمی بره اکای جونی خطایم کس بره نخشه نه اکای عبدالملک اکای امرون اکای شهرزو بره اکای شهرزو خطایم کس کام اکای شهرزو خطیشکا نمیری اکای جونی نمیری برای خیمه که خونو ویگی شه پالانگو 3500 زدگیر اوش جون شوا شهرزو صدر بلی هزار رقم 7 خطی کی میره 1000 روبلی اکای شهرزو 100 روبلی اکای شهرزو 100 روبلی و 1000 روبلی شیدا 300 ای بیا بریم اکا بو کافرونی که داشتید رقمی 7 اکا چی میگه چی گپ نکنه رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 5 ایو 20 6 20 7 اوشا 3500 میرین دارشی اکای رجب جون راکت هم کشه نه 500 میلیون اکای سامو 4 اکتا خای میریم همه دا بورد بوری و پیشروی خونه دارشی بازی میکنیم او میگه اکای شهرزو اوشا 3500 شو دا کدوم ما همه دا بورد بوری و پیشروی اکا ما سفر پاسو حالا اکا ما سفر باتی کاوسه صدا بریم دارشی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
شهرزاد اکای سینو 5200 اکای رجب 600 اکای شیران اکای امرو 2100 اکای شهرزاد 3400 اکای عبدالملک 400 اکای سوادمرود 500 برین دالشی اکای رجب اکای 600 پاتون رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 خود کنه 6 اوشو اکای رجب کجا شکا بریم او میگه شیر پلنگو بگو اکای اسلامی بگو ها فاینا رو برای هم زرستی 16 بریم رقم 7 همه بور بودی و همه پیشنهاد خواهر شیر پلنگو اوشو اکای برو بریم همه بور بودی اکادمی ما گلا دا او تا کدین که فوق سال کردیم زنده باشه شرینا همه کسا شما راشته پلنگو همه کسا شما رفتیم این نه تو میرفتیم هفت 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 بدونید که مثلا آکای سمی بریم آکای سینو شی پلنجون 5000 او آکای رجب شی پلنجون 100 روبل دیگه دارم آکای امرون 2600 آکای شهرزاد 3300 اکای عبدالملک 300 اکای سوادمرود 400 بریم دالشی رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 اکو مرحمه رقم 3 نشده رقم 4 میبره 300 روبلی میرین شیر پلنگو دورم اکای سینو رو اکای سینو 4700 میرین دالشی بالا 300 دیگه نمیزنم پول ندارم اکای سمی جون بریم 5 6 میدونه شیر پلنگو اکای عبدالملک دورم اکای عبدالملک جون او اکای امرون 6 میدونه تا کجا ما انا 2300 بریم 1 7 اکای شهرزاد همینجا اکای شهرزاد 1 7 اکای شهرزاد میدونه 1 هفته اکای رجب جون 1 تا میدونه 1 ای معنی 1 درو وارد اکای 200 دیگه پارتو شیدال میریم اکای شهرزاد میدونه کجا او میگه ما کجا ما هم کسا شما شیر پلنگو 7 پول مونکو بریم دالشی بگیر شوخی آخر بگیر بنا حساب کنیم 7 اکای درو مادر ها اکای شهرزاد رقم 7 تا درو میکنیم ما او 7 اکای شهرزاد همه درو درگیر او شما 1800 درو او میگیم 7 تا صبحش بدو اکای سوامجو اکای عبدالمجید ختم اکای سوامجو داد میگه کانتا زنده بدواره تمام اکای درو شکلی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای رجب 800 پاس ہوتی بعد برا پاس گام اکای امرو 600 minus بدی خود دراف 700 شکجونی ما اینا 102 شکجونی ما 200 گه پارتاکا اکای سینو تو اکای سینو گوخی اکای شهرزاد 3300 داشت 3000 بچه ها اومدن زنگ زدن دادیم بچه ها اومدن زنگ زدن تا رقم 7 اکای شهرزاد بتون 3000 او نمونکا اکای شهرزاد 7 دلار دور 3000 او اکای رقم گیرم میشه مرحمت بعد یه خود میشه رقم 4 20 فعلا فقط پیش اکای شهرزاد رقم 5 11 6 10 7 21 1 22 2 10 موافق توای بچه‌ای که ورا دوست دارن شیر پلنگو 22 ورا 900 روبلی رقم 1 رقم 3 ورا ورا برای 900 روبلی کسی دوست بداره مرحمت بداره 300 900 روبلی کو میریم 900 کیمه داره اکای شهرزاد افیرا پیش کن ناموندان گیریم اکای شهرزاد 3000 داشتی 2100 او برین دالش 7 درومات 2 6 5 4 اکای عبدالملک 50 دروار اکای عبدالملک جون 900 اکتا کدام میگه شینا بریم اکای سینو دو تا بدور اکای سینو افیرا پیش جواب تا کجا ما 6 4 اکای امرو پاس کجا
همه ریدگه پس اکای سینو فیت پیش اکای سینو دو مارم دیگه جو مارم دیگه جو میرم دیگه جو اوه تو مارم به پارتو اکای سامو چورا بودم دوی خلی ای خلی ای خلی دو درمان اکای سینو 4700 داشتی 3800 روبل دیگه دونا میرین دالش اکم اویلا چی بگیم اکای سمیره با گفتگیش میرین دالشی اکای سامو چور مدره یا چور پاس اکا ما تمام اگانی اکایش انا امرون 2300 داشتی 1400 روبل دیگه اکای امرون پاس باشه روی میکنه اگانی اکای عبدالملک بیا اکا 900 گیتن دو دمود اکا کو بوس گیزانو پاس تمام 1400 اکای امرون جو برنج میریم ویگرش 3600 آن اکا کجونه ما چند یک نشون داره رقم 4 6 خولیمون 900 هیچ کنار داره رقم 4 6 خولیه اکا امرون جو در واتساپ نت 1400 رقم 2300 داشتی 1400 میشه او میگه شیرپرنگو 3600 استوب اکای سه تو گفتم بگی 6 4 خداش بگیرم اکای سه تو 6 4 خداش بگیرم فتاش داداش کم میاد بریم گیر مادا خداش 1800 روبل ای 900 روبل اکای سه تو جون 900 روبلی 900 روبلی بریم دالش او میگیم تو اکا جواب شتا کدوم ما 900 روبلی اکای سه تو خداش بگیرم شور ششا تا اکا 1800 پردیم این اکا سه تقسیم اکای سه تو 1800 رکتا 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای امروز شما در کجای ما 1000 ما اومدی بازی کردی بود در برمون راست بودی اکای سه تو رکتا ویگش 5400 روبل کای کسی زن او شوا تمام اکای امروز شما پولت میگذارم او مگه شعر و اینا 50 پس انا اکای سامی نه که گاداتوی ساز میکنه هم میگه رقم میزنه من دادم به نیوره وانگه چون خواهی که اکای سه تو جون کجاش اکا ما اکای سه توز کجاش اکای سه توز چی سوهایلو خوله همش سوهایلو خوله همش خوله باشه در بروش کارته بوزی رفتی سر او اکای سمی هفت نگو پول ندود اکای سوهایل یا همسین داشت نوش سوهایل بود در دوره گیم مکتبی در گیمنازیوم میخوندم مرحله صبح گارای و چیز رو بود همونو میام اکبر اکای سه توز کجاش اکای سه توز بریم اکای سه توز کجاش دی اکای سه توز ay çarap اکا 200 روبل گردم اکای سه توز بریم خرکجانو ویگش 5400 بریم دا پاس ترک ای گوش اکای سمی همش پاس رو به کدومی میزنم بریم اکو هم کساف شده ویگش 5400 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 10 رقم گوش اکای سمی ابو وحید اومدی رقمی 7 20 رقمی 1 12 رقمی 4 اوش 3 توز بره داش رقمی 5 آن اکای لاباس که اکای 3 توز رقمی 6 در بازی طرفدار خوله میگید شا گفتم چون اکای 3 توز رقمی 6 در بازی طرفدار خوله میگید شا آن کی بود اکای سواد او اکای عبدالملک جو رقمی 5 طرفدار کردیم طرفدار
تمام اکا بریم دلچی همه دا بور بوری و همه دا پشتوی خونیم او میگه اکای سوالو ندارم دیده اوخی بریم چیکاره که اکای سوالو دیگه وقتی اوخی ایوانم ترفگه سید بلدور بازگین بیدی بود بریم 5000 آتا رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 بریم دلچی farklı çalışacak odama ekdim ne kiloz yaptıram akay sino şey falan se azor 6 saat akay acav şey parajo se saat raketa akay ana seta tuz akay seta tuz rakam 6 5500 rubl digar onaka ben dashi çorzat o çorzat rakam parası ku akay şerzo 2000 odumla akay abdumacon raketa mekan akay salmon 300 rubl digar onaka ben dashi au megim 5 10 یا ما گفتم درست برم 11 همه رقمی 7 20 رقمی 1 اکا امیر شوانی 20 رقمی 2 هول مش اکا 12 رقمی 3 22 رقمی 4 خاکی کنه 3 اوشا رقمی 4 رفته هول مش اکا امیر حمزه هوز بعد دمی رقم خودش دکه 3 توز بته بعد محبت شما بریم دلشی اکا عبدالمانی جان کجاش نکجانی ما 3 زبه ما کوی ما رقمی 4 گل برما از زمین عجب گلی نوزنی دید که وزد ها از اینش بود نماد با زمین آباد باشه اکدونه و همه کسا خشاده اکای سوادنو ده اکای سوادنو شهری برم بخون اکای سوادنو جون سرا با سنگ میزنم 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 دیگه برو اکا من دلشی اکای سینو جون شیپران 4000 او اکای رجاو شیپران جون اکاجم اکر 400 بیشتر اکای سه توز 5400 روبل اکای شیرزون 1900 روبل اکای عبدالمانی جان 400 روبل اکای سوالمو جان 200 روبل اکای جو 500 شیرزون 100 روبل دیگه شونا اکای جو جان 100 روبل دیگه نمونه میره دالشی او میگه شفراگو رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 12 تا 21 پرید وارا میدونه 300 روبلی اوه سرا باسن میزنه دو سرا میدونه بریم اکای سینو 3400 روبل شینا بریم هاف اکاجون یک هاف امایلی اکاجون امایلیش کنم اکای شهرزاد جان اکاجون ما 1600 روبل شینا بریم دالشی یکی چور اکای سوالمجا چور خالیه بویا ایتاری اچه میکشی؟ رقمی 6 رقمی 6 میکشم اکا یکی چور یک میمالی اکای سوالمرو اکای رجب 200 گیمه پرتوشیدن چور اکی میگیره کجانه ما دواره 300 روبلا اکای نویابو چور گیریتای تمام اکای نویابو چور اخرد ایو اکای سمی چخارشی خالی اکا میره دالشی 5 نشانه رقم 6 میره دالشی زنده باشه اکجانه ما زراگیر اوشا 1800 بود همه دا بود دوری و همه دا پشتوی خونه شد پلنگو ستا بود تا اکجان سوخان از بهان لکمان شیرین است میره اکجانه ما بود شک مکا فوراتا هفته ای ستا برون میره 6 7 1 2 3 4 5 6 هوپ پکن نستا هوپ کن نستا هوپ اکای سمیر شیپاران تا 700 روبل به مکا چور اخرد من داشی اکای سینو 3400 اکای شیرزو مونده بود 1600 اکای رجب 200 پارتا اکای سمیر 700 میره دالشی راست رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 ترینکا هیروزی رقمی 1 نشون بده رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 روز زاد 11 رقمی 5 11 رقم 1 اوشا با 3 کرول تو برای 2 توز که یک چی میزنم هیچ چی نمیزنم
اگر انگام با 4 کارگاه پایدار نشود بره دارچی یا ازت اوشان رقم 2 ها کسا شون شفاگو اکراجا اوشان ها کوکی تراکراجا تو شوس کمیلا اکای سمیلا دیگه اکراجا تو کول تراکراجا اکای سمیلا شخونا میره آنسی چرچرچدی بله مکجونه و ها کسا شون شفاگو 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 نه کوکی تری خوب کام نمیگفتم نمیزه اکای سینو 3200 اکای اجاو شپرانجو 1500 دسامزی اکای ستوز 5300 اکای شیرزو 1500 اکای عبدالمالی جون 300 اکای سادمو 100 رو بگم شیلا میره دارشی رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 بو باش رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 سی 1 در کلی برای گای یا میریم رقمی 2 پسلا نکم ماست پسلا نکم بریم دارشی ماست پسلا نکم پسلا نکدی پسلا خدا بگیرد پسلا ما کی مقصد یکت پسلا شما بکنیم یا اگزار بریم رقمی 2 همه دا برد بوری و همه دا پشتری کنیم او میگیم گل برما از زمین بود برای برای نشکر شیرزو رقم یک واسه گیرتش اکر شیرزو رو 7 چکر شینا برای نشکر رقم یک واسه گیری برای گاید اکر اصلی شما دی اکر سینو 3000 او اکر جوف 1500 شد 2000 او اکر ستوز 5200 رو بود اکر شیرزو 1400 اکر عبدالمالی جون 200 اکر سالمو جون او ولی دارشی رقمی 2 بسیار رقمی 3 10 100 روبلی 10 رقمی 4 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 او شاکر رقمی 3 می ای 3 بگذارد با ای 3 بگذارید با ای 3 بله دارشی او شاکر میگه رقمی 2 اکای سینو او شاکر رقمی 3 رفت بدر دهمی فدرت او برا Allah گل تمام کرد 2000 میریم رقمی 3 خیلی ما همه دا برد داریم همه دا اشتباهی خونید او میگه شرفرانگو زنده باشه شهردار همه کسا شماره رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 بلا گلی کرد بخشش اکای سینو 3 و 400 اکای رجب 1000 او 1900 اکای 5100 اکای ستون اکای شیرزو 1300 اکای عبدالمالی 100 اکای سوالمو پول تمام شد بعد اکای سوالمو پول تمام شد چقدر کرد رقمی 3 10 رقمی 4 32 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 رقمی اکای بولموجو خوشم اکا 20 رقمی 2 11 اکای سوالمو اوشا 14 رقمی 5 بریم او اکای سوالمو اوشا بگیم زل دا بوله گم تریزه گوره بشکنید بریم دارشی رینگه باشه شرپالانگو اکای سوالمو اوشی چاکا بریم دارشی اکای بولموجو او شمالی بریم دارشی گلی تریزه ریزه مثلا اون شما خوش میجو شما برید او بود باشه اکادونی ما هم اکای شمالی نفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دارشی اکای سوالمو شرپالانجو 400 رو نمونا اکای عبدالمالی او نمونا اکای شیرزو 1200 اکای ستوز 5000 اکای رجب شرپالان 1800 اکای سینو شرپالان 3200 رو دیگر کنم بریم دارشی 5 21 6 22 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 4 بلا رقمی 6 کم بود وارا شده شرپالانگو یک مونتاک 4 و 6 وارا شده وارا درو مرحمه شرپالانگو 6 نشون دار رقمی 7 بریم وارا 300 روبلی شده نرفتیم اکوی وارا درو میدونیم
و درو رفتن 300 روبلی 4 و 6 ورقه 7 درومات 2 درومات 2 و 3 درومات 1 میلیون خپل برفتیم اکای شهرزاد شیپران 100 روبلی اکای عبدالمجید جون 300 پارتیا اکای سنو شیپران 2600 روبلی مونا اکای رجب امایلی 1500 روبلی مونا بر داش او بخجون او برا او بافکرون Yoz bazırum na saat çanşı yozaynin. Çeli çaset man yakın fark yani var ne? Hiç çaset man çaset man yani var ne? Ben danışi. Vay aka ham bana çaset bega. Şans nişonu kami haf vereyim. Vay ham bana çaset bega aka adamı sana parça ben dalçi. Ham kasa şöyle şey falango. Gula da o ta kadar kafon sağ kadar. Zinde o sarbaran muşu şey falango. Ham kasa şöyle in nas nomino. Jabugadilo. Hazır aşağıda o şarkı kadar mazara giremedim. Şerine rahmet daveti. Haf yagdı se çor pan şaşaf. Yagdı se çor pan şaşaf. Yagdı çor pan şaşaf. Ana tümeni dalışi. روز میگم اکای سوامو میگه چالیسه ما سولم یانوار نیست. خواهم بریم اکای سو عبدالمجید می پارتون میکفم پارتوشی نرسیم. هفت. 22 رقم یک. اکای اکنجا الک سالو. 20 رقم 2. ترینکا رقم 3. 11 رقم 4. 21 رقم 5. 20 رقم 6. 11 رقم 2 o şarkı basete barit. Au meka Abdulmalik Jon paftor şeyna. Dızar raqam raqam ise hamma kasa xuşmalı şey farango. Zinde boşun şeyna. Akay Abdulmalik Jon paftor şeyna hamma kasa xuşmalı. Au mega şey farango. Dulat gulut reza. Şas sayımın o sana xoş mu coşun buraya. Zinde o sarbalandı xavoş. Pas şadi. Oy pas şaya raqam da akay se tuz metraga se tuzaga daxil metraga mi Jon. Evet, 3, 4, 5, 6, 7, 8. Neden dalış? Au megen şey falango. Bak hastane ya kalıyor bak şey sadece. Akay ismi şey falan 2600 cam 1800. به شما کجای ما که باشید 4200 روبل ماشینا پرویل میشاره است تو اکای عبدالمجید جان پافتور کجای ما 2600 جمعی 1400 2600 جمعی 1800 4400 4200 ماکر سینو من دالچی اکای رجب شی 5400 روبل ما اکای انا 3 توز 4100 اکای شیرزود اکای 800 اکای عبدالمجید جان پافتور کجای ما جواب تا کجای ما اکای سوالمون 300 میگم نباشه اکای اون که رقم شد اکای ستون نخیر یک گمشه سعی بکنم فهمت کو وقت قبل نشا یک گمشه اکای سه توز رقم بود میگیری اکای سه توز رقم بود میگیری کجای ما یا بتون در اکای امیر براوا اکای سه توز جواب تا کجا اکای سه توز بچه کدوم 100 پارت کیزا چرا کیزا بالت خد تا رقم 2 زاد نستای رقم 6 کی میگیره کجا ما اکای ما رقم 6 مرحمت میکنه شیر پالانگو رقم 6 او میگیم ما اکای امیر خیلی پارتوس اکای امیر خیلی پارتوسی şeyda 100 روبل اتفاق takası değil 100 روبل نه اکای امیر رقم
6 5 خیلی رکت کن اکه امیر 5 6 نه رقم 5 اکه امیر اکه عبدالملک پافتور بود اکه عبدالملک رکت که جوش رکت ما یا سوال شخص تاج ندونستی اکه عبدالملک جو پافتور باشه رکت هم اکه عبدالملک رقم 5 300 مینوس رکت ما رکت هم کشیدار tamam pul iftah parsan اکه 4000 برا فکا ای بانم اکه کامرو نکه عبدالملک جون به اکه سه سوال بیشو مدار 600 دیگه اکه عبدالملک جون پراوی نکه اکه 4000 تا روی کدوم شده شو میشه نه سال دیگه اون اکه عبدالملک 300 می بداره 600 رو دیگه اکه خیر میره هم دا بردوی رقمی 3 10 رقمی 4 30 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 30 رقمی 2 خاکی کنوی بارا درو ما همه ستا چه کنه میریم بارا میده 300 کارت تی دو دمرا فقط گفتم تندوسی سوی بجو مدلای تمام زاکا خوریش رقم تشینا بارا میدونه 200 افغاناتی میدونه ما داد نگیرت یگو رقم باز خوریش رقمی جون 5 درومات 7 درومات 8 6 همه درو رفتیم اکای سینو 3400 رو نمونه اکای 3600 رو نمونه اکای شیرزو 500 رو نمونه اکای عبدالملک 300 رو نمونه کا اکای سینو 3400 اکای شیرزو شیرپانجون 300 اکای 3600 اکای عبدالملک 300 میرن دال شاکجون ما آشیجان شاشه پالانگو زدگیرا 1800 همه بور گوری میرن دالشی شما در کجای ما او میگه شیر پالانگو گل برما از زمین عجب گلی نازنین دید که وزد ها آبین باز برما بر زمین همه کسا شاده شیر پالانگو ای نار کومولی شیر نار گل برما از زمین عجب گلی نازنین دید که وزد ها آبین باز برما بر زمین زنده کربلند خنابه باشه همه دا بور بوری او میگه میرین 1800 زدگیر آش جان شاشه پالانگو 1800 پس زد آش را زدگیر آش شوان از زدگیر یون باش شوان یک کیلگای بولوش را رفت کجا با این او میگه شیر پالانگو همه کسا خشانه 5 6 7 1 2 3 4 5 6 اکای 3 تو پول کارو کن بود رفت 4000 تا 1800 آش رفت رقم 5 20 6 20 7 اکای شیر زود 10 رقمی 1 22 رقمی 2 20 اکای برادرو تیار شین 22 رقمی 4 21 برادرو 901 نشون داد رقمی 2 میره برای 900 روبلا بدون ما کجا ما برای 900 کو کیای کتو لگندا کتو گانگستر کتو چمپیون بدون دم درویا اکای سینوجو کوبنز تمدون شینا اکای شیزو 7 تمدوری اکای عبدالملک 5 تمدوری رقمی 6 4 تمام برام بدون شی پالانگو برا 900 روبلی نه اکای ساعت موجو منم بکنوزی بخشیده کجوری ما زکاس خوره بودم کوفی میگی چی تمام اکای سرور 4 بریم دالشی نه ما خونه میرم اکای سرور 4 اکای سینو 2 اکای 3 توز 6 میریم اکای سینو 3400 2500 اکای 3 توز شیپان 300 رکت اکجونی ما اکای سرور 900 روله پارتوین 4 گیرید 900 روله پارتوین رقمی 7 اکای شیرزو نمیگیری اکای شیرزو ای بخوا با کارتای خود دوا پول پارتو نمیشه نکی همین تا لیمیتون بود چگاه نه ای
نه اکای سه توز اکاجون 1200 روبل پارتو شیرم من اشما ما از دکتر پارتو بود من امروز 1000 رو سوختم نمره به خاطرتون عزیز 5 اکیمه اکای عبدالملک میگیری اکای سینو در اومدی 2500 مون 6 7 اکاجون 600 داشتی 1200 گنه پارتو اکاجون ما اکای سروار پول دوم اکاجون ما میریم دارشی اکای سروار اوشدیم رفت اومد چند و درو اکای عبدالملک 600 گنه خدمت پارتو اکاجون ما میریم دارشی اکای سه توز 1200 گنه پارتو 600 داشتی در رقم در آوردی 600 داشتی در رقم در آوردی 1200 پارتو بگیرش 5400 آن اکی یک نشون داد رقم در رقم حوض تمام اکای عبدالملک 600 اکتا شما اکادمی ما بگیرش 5400 روبل او میگیم شیر پلنگو رفتیم گل بارو از زمین عجب گلی نوزنی بیت که واسه تو واسه گل زدن با زمین گل از سبز رو خط سبز رو خط سبز 5400 رو آش از لگه میگیم شیر پلنگو من اکادمی رو رکت نمیکنیم کدوم سموش نمیشه التماس رکت اکای سه توجه خون 1200 طرفه این میگه میری دارشان اکای شیرزاد ما دو خواهی میرین تلگیر آش شما کدوم ما بگید 5400 اکا سرور پولیسی اونایی آغوش نگه کنیم ما 5400 5400 آش شما درگیر میگه میرین دارچی دوست رفال میبینیم اکادون میبینمش شیرین میبینمش آیا پول اومده است یا نه اکای سنوجو من برگه بونتان 2500 اکای سه توز با 1200 پافت شیر نار 2500 شیر پلنجون 800 روبل دیگر اکای سرور رقم 4 او اکای عبدالملک ما 600 اکای تمکینا بریم 5400 زدگیر آش شوا یک گل ده بالای با هم توی دارم بریم اکای عبدالملک همینجا اکای عبدالملک جون بریم اکای عبدالملک همینجا اکای جون فیرای پیش میشه پلنگو اکا چشید من پرت ناسا او اکا اصلا دوز بیخ پرت رقم خودش ها بریم رقمی 2 20 رقمی 3 11 اکای سرور رقمی 4 20 رقمی 5 11 سه توز پای رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 10 مردم 2700 برا 20 20 11 11 12 پرید 2700 روبلی رقمی 3 میرین کتو لیگندا کتو گانسه کتو چمپیون اکو برا بوده شیر پلنگو 2700 آدمای بین میدان مرحمت اکا عبدالملک جون بدور افرا پیش کنید کس میدونه التماس افرا پیش میکشه نه چند رو اکا رجب جون کول نکنید بدور کنیم 1400 اکای رجب 1400 رو شینا میریم اکای سه توز مدرو یکم رقم تا جدی تا اکای عبدالملک مدرو اکا جون اکای عبدالملک بدون اجداد میکنیم چون اکا نه اکای التماس بسونه شینا هم ده 5 اوزی اوزی مو او 5 درآمد اکای عبدالملک آبشی 3300 چند میره رقمی 3 اخی اکای عبدالملک رقم 5 درآمد آبشی 3300 رو رکت شینار میرین دالشی 5 درآمد 5 درآمد شی پلنگو رفتیم 1 7 6 3 تو 1 7 6 3 ها ها همو اکای تعمیر نمیشه خالی
8 نه همه شب بگیر اکای سمی جونکی اکای ستوز اگه رقم داشتی نه یک پاپ کی میگیره خطا اکای امایل یک پاپ کی میگیره کجونو ما یک پاپ کجونو یک پاپ کی میگیره آخه اکای ستوز بگیری اکما اجداد که باید رقم پول پارت توفی هول میگن یک کس نداره یا دیگه تو اجداد نکنه رقم بدونه بعد رمضان میگیرن اکما نمیشنی وقت تو پاگاج دا رقم برای یا برای 10000 است 5 درم ayağız medran ya da oz yakay sen tuza rakam şey yap ya pap kime gira ya pap kime gira kaconuma odamı bir ay maydon ya pap hiç kanısa bitmiş se tuz şaşı dro var da merin se tuz şaşı dro var ya pap kime gira ya pap akay se tuz akay xidmeti de çandır 800 dori 1900 raket amekni khay meni dalşi ya pas ay چه پاس ایش خاکی خنش خطم سال گایدمونه کی پاپ حالا میگه یکا رجبو یکا هیچ کنه درو یکا پاپ میگیرم اگر هیچ کنه درو یکا پاپ میگیرم آی یکا پاپ میگیرم دو odam durma gel خایمه پارتو اگر هیچ کنه درو یکا جونی ما یک هاف سه خولیمون یک هاف سه yine یک هاف سه odamı benim ayboşa merhamet Akay Abdülmalik me partoya Akay Setus Proş me be kartına mekeşim. Mere ma kaconoy ma. İki boş o sesat partoya vakti varay Combroyda. Akay Proş partoya Akay Setus Akay ana Abdülmalik Con. Mere hozi. Tipa çya suay şinu xakoy ma. Akay Abdülmalik Akay Setus Con partoya xay. Oman Akay Setus Con oman. Akadon partoya şeruna Akay Abdülmalik Con ya Akay bank. Ama nasıl ya su pas partoya baxdu. Bir işim Akay jal kadas. Akay Setus'a puluş olarak 100 rubl gelin aka. 2800 100 rubl gelin aka beni dalşi. Akay Abdülmalik Con Josh Akay Abdülmalik. Se vara. Se durum Akay Sino. O meşem aka. Akay Sino o meşem şeyden. Ben minus be hiç nekim aka. 100% aka. Ne ki بعد اگر نظر خودم میبرم اگر بگی خود از طرف تو بریم آن اکا جنوی ما ویگش 11000 شد چون 10800 شد من درش 11000 بشه 5400 جمع 12700 جمع 12700 11000 من درش اکجانوی ما شیر پلنگو کجوشا کیس انا عبدالمالی جون نباشه اخوان تا پاس میکنه اگه خاصه رقمگی اخوان دیگه بدرویا اکای اجا ویا کپا بیومون بدروی اکای اجا ویا کپا بدروی اکا هفت خولی نیست یک هفت خولی یک هفت پاپ کی میگیره این یک هفت پاپ گفته
هم یک هفته پا بدونم یک رقم دیگه بدونم که اکا اجدام که 5 پاس میکنم پروس یا آدم دیگه بدونم 7 5 پاس میکنم برای کی دو اکا رقم 3 درماگه اوکی آدم میدا ای بخت دو اینا یا سوال اجدا کردم هیچ دا اینا ایس ادمین در کانال است بوزیا بار میگه من نک پاس کن اینک خطا میده صد ای اکاجو خام 105 بیام رقم خلوش ابوتم تشکیل نه در اکانت حقا دیونه مخی خدام 100 باخدو اوخا کیس نو 5 پولش نیست خدم 3300 رو اجرا کردم 500 رو پاوند 100 موجی همین ساعت متر میخوام به خلوش شود خونم کارتا او برا ای نباشه 5 پاس میکنیم که خیلی اجرا کردیم نباشه اگر 5 ها درون شیر پالانگو بده بگیش چند میشه 5400 جمعی 1700 جمعی 1300 9400 میشه چانس میدره وارا 2700 وارا 2700 نباشه که 5 پس 9700 گفتم ویگشن 9400 تویست 9400 ویگشن منو بریم نشا بوده صبر ما 9400 ویگش 5 اکا خیلی اجازه یک فاج اکا پول اکا از دومانی نمیاد در جوان میتونم در اینجا های میره مگانی اکاردونا میره کمی چند برن کار برای چند کار اکا برای چند کار دو چور کار دو چور نه سه دا برای دو چور درکی نشون داد yakın din nişan dadı yakın din nişan pramin akacını ma tamam yakın din nişan dad رقمی سه بکشیم 9400 اکاز اگر او شاخه هم خجده کنی چی نشده دو رفتن چور 3 4 6 2 9400 کسی زد اوش جان شاشه پلنگو 1 2 3 4 5 6 7 8 2 دو چور 3000 منه گفتن 1 2 3 4 5 6 7 8 9 دو چور 3000 منه گفتن دو چور 3000 اوکن شیدن اکای سرور جواب بکرته دو چور 3000 اوکی رقمی 3 و 6 برن خوب 3000 دو چور 3 و 6 برن دو چور 3 و 6 برن بکفونیم جواب نباشه میکفون اکا جونی ما ویکش 9400 5400 جمع 2700 جمع 1300 9400 می دارشی یه جواب نیست اکو همه دا برد بوری پیش روی 9400 اوشا جواب میگوی تمام رفتیم رقمی 3 21 رقمی 4 اکای سرور 31 رقمی 6 20 7 22 اکای سرور اوش چواکر 9400 یه اکای سرور رو دان گرانزم در بوزی نیز وقتی ما اون به طرف میبرم یه اکای که جگه در بوزی بریم آن اکی بوزی پراسوی دامو به تشریف پلنگو اکای سینو 2 3 پاستورای اکای سینو رقمی 2 3 پاستورای که اون وقتی تا 200 لایو کم میرسه ما پاستور باشو میریم همه دا بور بوری او شما رقمی 4 شما اکادمی از اینجا باشه شیر پلنگو
همادا بور بوریو پیشروی خورید. پس اکا 2 3 خورش مرحمت 5 6 7 1 2 3 4 5 2 3 5 خورید 2 3 5 اکا رقمی اکای سینوجون شما در کجا ما هزار آمد که ما بازی کرده اکای سرور بودم اکا اکای سینوج سه خدمت من دارشی اکای سرور گیتادم چورا میرین اکای سرور نه 1400 من دارشی آلا کنار توزانایست کنیم اکای رجب رقم 1 اکاجون ما که باشه 1400 باشه 1300 اکای سینوجون شما که 1000 آمد که ما بازی کردیم اکای سیلوج رقمی 3 200 روبل دیگه دارم اکا میرین دارشی اکای شیر زود رقمی 7 اکای شیر زود 400 روبل دیگه دارم اکا میرین دارشی اکای سواد مرود رقمی 4 200 روبل دیگه دارم اکا میرین دارشی این اکای سواد مرود نمیدونه بول کاتر زده باخت آنا اکای 3 توز رقمی 600 روبل داشت او شده میرین دارشی رقمی 2 5 کی میگیره اکا جون ما دو پنجا کی میگیره کجونی ما رقمی 2 5 اکای سمیر 5 خدمت اکای سمیر رقم 5 700 و 600 میگم کجونی ما به دالشی درا کی میگیره کجونی ما اکای سمیر اکای رجب رقم 2 1200 میگم به دالشی سلام علیکم خیر خوش کدانگی مردم رنگی ما اکای اکرم علیک سلام خوشوی اکرم مردم بوی بزن و خیلی ویدیو میکنن خیلی میدونن کی بوزی ها بره رقم 5 شما اکای اکرم سوزی شما اکرم 5 دا رقم 6 21 اکای اکرم 14 رقم 7 22 رقم 1 دا رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 7 دا من دا رقم 1 او میگه ما کجونو همه کسا خشال شیطانگو زنده و سربلند و خنابه باشین همه دا بور بوری و همه دا پشاری خورید گل برما از زمین عجب گلی نوزنی دید که وزت ها از بین بوز برما بردمین آباد و سربلند باشین شیطانگو گشت به پول خورزو اکا اکرانجا حالی مرا دوشتر شیدن همه صدای اکا اکرانجا حالی مرا دوشتر همه صدای رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برین دارشی اکا نجا و شیپانان هزاری آب نمون اکا برین دارشی این اکای سرور پولش نمیپرتویم نه من گفتم که اکا جواب نمیتونم او اکای سرور اگر 10,000 رفته باشه پب یک موسمی نمیره خیلی فیل داره میشینه اکای سرور رقم 3 اکای سیروج 100 نمونه اکای شیرزود 100 نمونه اکای سواد مرود 100 نمونه اکای 3 توز رقم 6 پافتوری اکای سمیر شیپان 500 نمونه رقم 6 اکای 3 توز پافتور کجا پافتور تا کجا اکای تمکن اکای سرور 9400 اوشی چواکا بگی دیگه شینا میرین دالشی رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 بغوزم میذاره او 22 وارا 300 روبلی میدونم مثلا وارا میدونم 300 روبلی شما در کجا ما رفتیم اکوی وارادرو کوکی اکه اکوی وارادرو کوکی تو گانگستر کتو لگندا در کون همین صدی پارتگی تو ما کیه ما هیچ نفهم میریم اکای سیروش پاس کنه 1 2 6 4 دوارم میتونه شیر پلنگو یک دو شش سه چهار اکوی وارادرو هیچ نیست ای بخدا شرمندگی شیطانی وارا شیر پلنگو وارا 300 روبلی هیچ نیست خوب ای نموشه 5 دقیقه میکشم کنیم 5 چولا رقم 6 میبینیم 11 آدم بخدا اکا ابوبکر علیک سلام تخصیص چه تخصیص میکنی ببین کشن کدوم میذاری اوش چا 1 دور اومده رفت انا که وارادرو مرحمت
Акай Раҷабов як шадру оварда 700 рубл дига шуна. Мер далши. Вара 300 рубли 2 3 4 6 марҳамат. 2 3 4 акай Сино 6 гирифта. Акай Сино 6 агар соҳиб 6 нагира. Акай Сино 600 парто 2 4 2 4 2 4 вара 300 рубли 2 4 ки мегира. Акай Раҷабов 2 гирифта. Акай Раҷабов 700 дошти 400 мешавад. Ду рақам дурмади. Рақами 4 ки мегира шерпаланго. Акай Сино ракета мекунем. Рақами 4 ки мегира акаҷоне ма. Ҳама каса хушоли даваре 300 рубла. Акай Абубакр алейка салом хушоли ака. Ҳама ака. ҳамада бурд бори ва ҳамада пешавӣ. Акай Шерзод 4 гирифта. соҳиби рақами 4. Ана ки бесто акай Сино рақами 6 соҳибу шумо дар. Акай Сино рақами 6 соҳибу акай аз сетуҷон ки ҷошта дар ҷо будӣ. Акай Сино сей холаи хидр. Ку. Ана ка 2000 мерем далши. Акай Синоҷон ҳаму сей холаи хишена. 6 7 1 2. Акай Шерзод 4 хидр мерем далши. Акай Абакр давози прасоз рақам хол мешавад тута. Акай Сетуз 1400 мона. Акай Синоҷон ҳамади. Акай Раҷабов 400 мон. Акай Шерзод рақами 4 дро варди 600 мон. Акай Сетуз 1400 мон. Акай Самир, акай Сино 300 гана. Чи чанд? Чи чанд? Ич ака 1600 шена. Акай Сетуз 1600 стоит. 1600 дора акаҷони ма як худ рафт рақами 3 дро варди. 1600 дора худ рафт. Акай Синоҷон сей хола ахта шерпаланҷон. Сей хола ахта 300 дора ака. Мехай зараги ош шерпаланго 1800 рафт. Рақами 6. Акай Сино сей хола ахта акаҷони ма. 6 соҳибуш гирифтаги ай. Бо ягон гап чавлаша рақами 6. 22 рақами 7. 11 рақами 1. 10 рақами 2. 10 рақами 3. 21. 10. Хоки хинуз. 6 оша рақами 7 рафтем. Акай ана Сетуз ошу шавака рақами хил буд мерем далш. Ҳамада бурд бори ва ҳамада пешнави хоҳонем. Ау мегӯем шерпаланго. ҳамада бурд бори ва пешнави. Дил барма азамин. Аҷаб гули нозанин. ит ки вазафа ва админ бозам азамин. ҳоли ако мес ана кухия неҷа. Е нар коминон мер далши. Рақами 7 1 2 3 4 5 6. 7 1 2 3 4 6. 7 5 12. аш хоки хина кард. Акай Раҷабов 200 рубл мемонад. Акай Сироҷ од мемонад. Акай Шерзод 500 мемонад. Акай Суадмурод Шерпан од мемонад. Акай Сетуз 1800 3400 мешавад. 3400 3300 мемонад. Правильно? Правильно. Акай Самир 400 рубл гамакаме далши. 7 20 дили таран ҷодухӣ. 1 11 2 21 3 21 4 10 5 11 6 20. Ако 21 21 марҳамат рақами 3 вара 300 рубли. Ау меген ду нишона рақами 3 мере вара 300 марҳамат акаҷоне ма. Ана ки давара будем бузам ҳамин будем бузам ана дорем ҷо мезанед мерем 5 дромат. Акай Самир 5 дро вара бошид ана ҷошид ака 100 рубли дигар мемака мерем далши. 6 ҳаме дроя. Акай ана Сетуз. Акай Сетуз 3000 од мемонад. Акай Шерзод шерпалан 200 рубл мемонад. Акай Сино рақами бутун давара. Акай Сино рақами бутун давара шеда. Акай Сино рақами бутун давара. 300 расма дора акаҷони ма. майли рақам 1 шаdur варда акаҷон 100 дигами партоя. Акай Сино 4 метамуд о мешем мерем далши. Ана ки ду нишона рақами 3 меремон. 6 5 7 ду нишона рақами 3 Акай Синоҷон 4 ахиди шерпаланҷон мемонад та акаҷони ма ки боши о шома акаҷони ма. ҳам медоя ана ҳа ду нишона рақами 3 рафтем. 21 22
شما در کجای ما همه کسا شما لایک رو زیر کتا و لایک رو فراموش نمیکنید شیر پلنگو همه تا بوری بگیرید تنظیم بودن برین درشی شما در کجای ما همه کسا شما شیر پلنگو او بگیرید درشی رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 میری درشی 5 demeli 5 دیگه جواب رقم بده میکفونید اوکی رفتیم رقم 3 20 4 30 5 21 6 21 7 21 1 11 2 20 رقم 4 اوشا اکای سوالات پافتوری پافتور اوشا دامو اکای سینومتر اکای عجب رقمات پافتور شدن میره مکجونه ما همه کسا خوش آمده سپاس اکای رقم 3 خالی شد اکای سینو رقم 3 تا با اول میگی شدن میریم اکجونه او میگه شد پلنگو گل بر از زمین عجب گلی نوزمین دید که از تا اول باز اما بازمی سه اوکی تا اکای سینو سه اخیر اکای عجب جو پافتور اکای سوالات پافتور شدن اکای پافتور میرسه پاس بگو پاس میرسه کیو میگیم بریم دالشی انا اکای خوش اومده اکای عجب جو کو اکای جواب پافتور شدن اکای سیروش شما اکای ما پافتور اکای 300 می پافتور اکای سمیر انا اکای سینو رقم 3 1700 نوشیدن اکای شیرزود 100 نوشیدن اکای رقم 4 اکای سوالات پافتور باشه پافتور پاس کشیدن اکای 3 توز 2900 اکای رقم 5 اکای سمیر او اکای سوالات نامشو کارشا پاس میکنه یا بوگی سایی بنوشن انا اکای سینو 4 هم بتون بگیری شیدن اکای سینو 4 هم بتون بگیری اکای ما اکای سینو 3 و 4 1600 میلیون میرین دالش بخنده کارتون داده سر رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 23 رقم 4 11 رقم 3 اکای سینو اوشا رقم 4 رفتیم همه کسا شما شد پلنگو اکای سمیر پافتور شدن اکای سمیر اکای انا رجب جو رقم تمکن شدن ای جون شگرده مایده بیچین توتی میگن دل اوتی توتی میگن من درتی ها کسا شما در اکادمی ما گل بارما از زمین عجب گلی نوزانی دیسک وزتا و از این بازارما بازمین او تا اکادمی رکتا میکنه سزا رقم 4 اوبو دوشین 4 تا اکر عجب جو عدیمی رکتا اکر سمیجو عدیمی رکتا شما در رقم صدقه اوبو دو سربالا موشین اما دا بوری رفتیم اکر عجب شیپانجو 500 اکادمی ما رکتا اکای سینو 2000 اود نمونه اکای شیرزود اود نمونه اکای اناسه توز 2800 نمونه اکای سمیجو رکتا میکنه های میرین دالشی همه دا بوری رقم 4 11 رقم 5 11 رقم 6 22 اکای 3 توز اکای سمیر 400 300 شمونه اکای رجب شیپانگا 300 روبل دیگه شمونه اکای رجب 300 اکای سمیر 300 میره دالشی رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 اکا بو رقم 6 او شمگن دالش اکای شیرزو رقم 9 پافتور اکا 6 زد میره رقم 7 اکای شیرزو پافتور شیدن شما در اکادمی ما ها و کسا شما شیر پلنگو گل بارما از زمین عجب گلی نوزنی دید که وزتا و از این بازارما بازمین رقمی ها اکای شیرزو جو همینجا اکای شیرزو یا او سبو اکادمی ما کدام جو شینا 6 رقم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 حساب پافتون تا اکای شیرزو جو شینا میریم اکای عجب 100 روبل اکای سینو 1800 اکای شیرزود 200 اکای 3 توز 2800 3000
300. Акай самир шепаран 200. Мере далши. Рақами 7. 20. 1. 11. Рақами 2. 21. Рақами 3. 20. Рақами 4. 22. Рақами 5. 11. Рақами 6. 21. 4 оша акай 5 рақи. Сабзабаноз миёяд маҳраминоз миёяд аз дил хун кардум аждун орами ҷон миёяд 4 зад рақм ва рақами 5 шерпарангу ҳама касак шои шерон зиндаву сарбаланду онообод бошад акадуни ва ҳар ки моро ёд кард аз омӯз бахтидор буд то тамоми дурӯзҳоро гум мекунем даршид нартону шерин ахтем 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 Мере далч акай аҷаб шерпаранҷом минус 300 акай сино 1800 2200 картад зад акай шерзод акадон 100 акай се ту шерпаран 3200 акай самиҷон шерпаран 100 мере далш 5 10 6 20 7 10 1 10 2 23 3 21 4 22 рақами 2 оши шавакаҷо мема рақами 3 шомаде акаҷо мема ҳама касак шомаде шерпаранго зиндаву сарбаланду хонобод шин майли меоли ана ҳа ҳамси гирефтем меол нагирефтем ала акай раҷаб картак леса ду зад мерем рақами 3 шерпаранго зиндаву ша шерина ҳамада бур горибу ҳамада пешрави фомрем гул брат ҳама кас гулада отакай рақами 2 киза рақами 3 мерем 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 акмел далши акай аҷаб 300 номинус 300 би ката зад акай сино 2000 оо акай шерзод оо акай се ту 3100 акай самир оо мел далши 3 21 4 10 5 20 6 22 зинда боша ки рақами 7 20 1 22 2 хоки хунук варадурҳо 300 марҳамат меге мерем рақами 6 нишода рақами каш назад пас мерем вара медонем 300 рубли мерем акои варадуро марҳамат акай шерзода вара намедон ака 3 و 4 акай сино медонем мерем ага бачаҳо медонем ту ако хай пирки акай сино буда катон акай сино 1400 рубли мемона вара пас акай шерзод 300 акай тамекне шерина мере далши пас акай медурум тамом дурам аз мака 300 пас акай шерзод акай раҷабҷон дура будорам акаҷонима 2 5 ку 7 чучур дурам акай раҷабу 5 шерина акай раҷабу 5 ҷуда кадом мешав дурум ку ако медонем шерпаранго медуроем дура акай раҷабҷон ошнем 5 мон холи мон ки мегӯяд давараи 6 нишона аками афрем 5 мон холи мон давараи 300 рубла мерем акаҷонема ау мегем 3 туз 5 гирифта тамом зарагира ош шава акаҷонема 1800 рубл акай 3 туз хама 2800 рубл 5 гирифта 5 гирефт акай раҷаб 5 гирефт 5 гирефтани карки мере далши ау меге шерпаранго ҳамада бур гориву ҳамада пешрави фомонем ау мегем гулат сабз рухат сабз гулат сабз гулат сабз рухат сабз гулат сабз мерем каси барақам мазад фикрима кна акай шерзо ракета акай шерзоҷо ракета ҳе акай сами рӯз рамазон чихариши аввал дурома дусе бурдам виш 5400 як намуз шед ҷишид бура дар рамазон дар акай самир 1000 дод охира пулош ҳамаша акай рамазон гирифт я акай самир гирифт бахдо ҳамаша аги бо баъзиҳо дар як қарздор шуд се рақам се бача мегӯяд рақамита пас кун бе бачаҳо бутун немега мерем
اکای شهرزاد کجا شد؟ اکای شهرزاد رقمی 7 اکای شهرزاد جواب سکن نباشه کارتا پاس میکنه من برای دابوزی پراسو نیست که خود بتونم بریم دابوزی پراسو اکای شهرزاد خود بتونم برای که 2000 زو بوز که خود بتونم که ما دوباره پارت میکنه دابوزی پراسو خود بتونم پاس کردن باشه با ای نه توبه کن اون شو ولا گلت سبز رو خط سبز گلت سبز اکای شهرزاد بچه مخکا اکای همین نگرید بسازید جرفسی اکای شهرزاد نباشه کارتا دقیقا کسبتون برا شهرناد ای اکاجونو 7 حکی میگیره دوباره رقمی 7 حکی میگیره اکاجونو ما اکاجونو 7 حکی میگیره اکای عجب بتون تا میکن فرما پارتاکا کوبی ای پول شما اکای عجب پول شما اکای شهرزاد در جو قسم دور ای شوی دورم در ای سودا کسم اکای شهرزاد بریم رقمی 7 اکای اختار هی همه اکای شهرزاد کم تعدیل میکنه اکای سمی سوی پول میشه چی اکای رفتن اکای عجب فو رقمی 7 30 1 20 رقمی 2 22 رقمی 3 12 21 چو رقمی 5 10 رقمی 6 پاکی کنه 7 او شاکه میگه من دالشی بولشی میشه او بود شاکه شهرزاد این خرد نمیشه کارتا پاس بزنه با خودو 7 داد میره من رقم 1 همه کسا خشان شیپانگو گل بارما از زمین عجب گلی نازنین دید که بعد پا از یک باز دما با زمین او بود دوشن کدونه اوش شاگین اکای را جمعونه اکاو تافتا شینا 7 داد اکای سمید پاس کنه پافتو اکای سمید پافتو رو این کی پاس اکای سمید را هیگرس گل رفتیم 1 2 3 4 5 6 7 هفتو تمام راکت کلام میگیریم هی میگه راکت شروع حالا کی رفتیم اکای جوجون 200 راکت میکنیم اکای سینو 1200 دلار شدن اکای شهرزاد 1700 دلار شدن انا اکای سمیر رقم 5 راکت میکنیم اکای سه توس شفان 2800 داشت 2700 رو میگه راکت یعنی دالشی او میگه رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 باشه او شاکه 22 7 نه بگیر شاکه 7 زد میره من رقم 1 شما ده رقم باز بیره به رقم زبو رقم زبو های رقم رقم 7 زد رقم 1 رقم اکای سمی رقم 1 خود رفت او میگه شیپالانگو زنده و سربلند باشه شیپالانگو همه دا بود بوری و همه دا پیشنهاد کنه میره دالشی 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میره دالشی اکای رجب جون 400 کدوم سرد راکتا اکای سینو 1000 او اکای شهرزاد 1700 2200 اکای سمی جون 200 راکتا شینار اکای سه توز 2700 2600 اکای بشه پلوشون بیا اخی میریم اکای سمی جون راکتا میکنیم اکای سه توز اکای رجب جون راکتا یک گلت سبز رو خط سبز میگه من دالشی کوکی پول پارتو اکای سمی او بیا خیر میریم خود او مشکا خدا بگیره تا خود میره آقا شدیم یا خود رفته گرد اکای رجب جون خود 400 پارتو
Добро пожаловать на канал Азитлин Катежин. Надеюсь, что это канал вам будет понравиться. Hiç inaş ya sami barum ta kubra. Hiç inaş hakay samican. O şey yaptı rakam yak. 20 rakam 2. 20 rakam 3. 10 rakam 4. 21 rakam 5. 11 rakam 6. 21 rakam 7. 12. Vara durumu marhama şey palango. 21 ip Paris. سه وارا شاید پالاگو چور نشده رقم 5 میریم میگیرم همون قبلش ماده کارتا چیکار کنم بریم مدره شاید پالاگو 3 مدر اکای سینو اکای شیرزود 1900 اکای سینو 700 میریم 1 2 5 اکای راجو گرفت چی نایبارا اکای راجو 1 2 5 اکای جواب میتشینا یک اکراجم 700 رکتا میریم 5 اکای 3 توز شیپاران 2300 بگرد 2 مون خولیمون اکراجم 700 رکتا اکای 2 مون خولیمون 2 رکمه که دماره 300 روبلا میریم اکا رکمه دره دماره 300 روبلا تو میگیرم میریم او میگه شیپارانگو زینده باشه شما دا اکراجانی با گل دارم از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز دارمت بر زمین زینده باشن شیپالانگو میرن دولشی بارشی بینشی اکای سه تو زودتا درم بگی تا وقت درم اخدر میرن اکادمی ما درگیر آشا شیپالانگو 1800 روبل او مگه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 اکای سه تو 2000 او نموناکا های میریم اکا زاگه باشه اکای رجب همجا کجا که فروشم یک گلده او تا کده رقم 5 که خوندن سر کدیم 5 20 6 32 22 1 اسمس چه کدی سمی 2 11 3 10 24 خودشونه 11 6 آشما رقم یافت بریم اکای اسمس چه 4 11 3 12 جنگ خیاب دارتی اکای سمجا اسمس چه 6 زن بریم رقم یافت اکای سمجا 5 پاسپور شده بریم درشی گولشی میشی 6 زن بریم رقم یافت اکای امالیجو اکای رکت که 700 شده خود میرن تا اکای امالیجو سکو خیلی رکتش کن بریم درشی گولشی میشی شپانو او شارع رقم 6 میگیم گل بام از زمین کمیتره خود چه حسابی بگو داتش خون داده بود 300 رقم میرم تو همون واسه چی بریم دالشی اکای رجاو شیپاران اکای 900 رکتش نه اکای سینو شیپاران 500 روبل دیگر اکای شیرزود 1800 روبل دیگر اکای سه توز 3700 روبل دیگر بریم دالشی اکای سامی بخیر خود بودگه مخجون ما اونجا صد که پاس من پیشنهاد خود بردم بود گفت که صاحب دل ناراجع خود دیگه بردم تا اکای سه توز رقم 5 دوازی پلاسو میگیری دو دادم تا بخلاکا ها آخه شما میسه من تمام پول پارتنر وقت بشه اکای سه توز 6 5 3700 3600 اکای رجبوف 800 پارتی مینوس 100 بشه که جونی ما بو اکای رجبوف مینوس 100 نشی میری درشی اکای بولو همینجا که جونی ما ها فوز رقم تو که جونی ما 20 رقم 1 22 2 20 رقم 3 12 رقم 4 اکای بولو جو خوشا که جونی ما 21 رقم 5 30 رقم 6 11 5 بغل بودایی دیگه کجا اکای رجا و پاستور اکجای ما میریم اکجانو زینده باشه شیپالانگو همه دا گرد بوری او میگه اوه اکیم کی بود اخی پنج اکیم دیگه تا بزنه درشی
درشی اکادمی ها مکسخ شمادیم اکر رجب بیا که دو پافتور اکادمی ما اکر کتگه وقت ما شاو جام کاته منه با جام کاتوش نمیباره کلا کته نکره که پنج اکر سه توز گیری تگه اکر رجب و اکادمی همجه ای اکر سینو 300 روبل بمونه انا اکر شیرزو 1700 روبل بمونه اکر سه توز انا 4000 اول بمونه که مریم پاس میکنه اکر سه توز اکر سه توز پاس میکنه رقم تا گاب نیست اکر سه توز پاس که داکی جوخ اشیب که کلمه که ما داکی جوخ اکر سه توز تا اکر جو خود تیمور سه سه پارتوشینا من دالشی بعد چند رفت موضوعی اشاش نرفتم رقم 15 دا 5 سو کنم 4000 مکای سه توز 4000 مون میریم کیمون داشتیم پردامونده بخدو های رفتیم کارتا حساب میشونه رقم 15 رقم 6 رقم رفتیم دالشی تمام وکا 15 رقم 6 میمگه زراگه اوش رفتیم اکر سه توز کتا 4000 مون 3600 هادا بوری بود پیشتری کنیم او مگه شیطانگو گل بارو از زمین عجب گل نوزمین دل سوازه ها از بینه بوزنو برزمین شانه نکدنو ها مکسا شانه شیرنا شاف یک دو سه چهار پنج شاف یک دو چهار پنج شاف یک دو سه چهار پنج بریم رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 رقم یک او شاکم در 300 میلیون او میگه اکادمی ما ها ما کسخ شده یک زن میریم رقمی 2 زنده و سربالا باشه شیپالاگو ها ما کسخ شده او شاکر حواسی پا بگیم انا ها گل ترزا بگیم ترزا رزا کس همون اصلا خوش میجوشن برزا شیپالاگو زنده و سربالا خنابو باشه شیپالاگو به نه پولن به درشی دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش هفت یک دو حالا که میره دالشی اکر جب او ماشین اکر سینو 300 دوشی شیپانی 100 میلیون اکر شیرزو 1600 اونا اکر سه تو 3800 اونا میره دالشی رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 شش او شما رقمی 7 رفتیم گرفتیم اکر عجب پس اکادمی ما او اکر عجب جون بریم 16 رفتیم رقمی 7 شما ده اکادمی زنده باشه شیرنا بلا دا او تا اکادمی کفون از تا اکادمی زنده و سربلند خنابه باشه او مگه شیطانگو همه دا بوری بود همه دا پیشتری خونیم او بود سربلند باشه رفتیم درشیم هفت یک دو سه چهار پنج شش هفت هفت اکر سمیجو پاس کنم رفتن که سمیجونی ما میره دالشی اکر سینو شیپاران میمونی 100 بشی اکر شیرزو 1500 اکر سه توز 4200 میره دالشی میره دالشی او مگه رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 23 رقمی 6 31 6 او شوا اکر جوجون پاسش که مکدونی ما کی اوشما
4-3 پاس اکا اکای اجاوجون خشان اکای سینوجون خشان شپارانگو هاما کساخشان اکا رقمو خولش میسن رقمو جوجو کنمون 6 5 7 12 تمام 4 رقمی خوله اکای سینوجون اکای اجاوجون خشان اکاجون ما اکای 3 توز 4600 داری دو کد رقم دا بوزی اکای شیزون 1400 داری اکا 1 2 3 4 خوله مرحمت مرحمت اکاجون ما مرحمت مرحبا زنده و شکر جوجان خوشان اکاجون هزار آمد که میوی بازی میکنیم در برمون شینر آباد باشه اکاجون ما خوش آمدی در اکانت اکا خوش آمدی اکای سمیر هیچی که جو میره بیجه چخشک نمیگی مرو شما تنها میمونه دردی مرو اکا 1 2 3 4 خوله مرحمت اکا 3 رقمی خولی دارین شیرینار 3 رقم خوله اکاجون ما مرحمت میکنین شیرپارنگو آخه 1500 داری خودت بازی داری 1400 نکه شیرزو جون این که بگم 1500 داری اگر در بازی داری 1400 خونه است ها پارت اوتمور 6 5 پاس کار میریم تا اکای 3 دو پول تای پارتون ما باشه اگر نه افیا جانواس میکنه شیرینار تا اکای شیرزو جون شیرینار اگر نه اکای 3 تو جون 4600 4800 توز به پارتون خوش آمد اکا همه در خوبای خوش زنده و اکای سامی جون خوبای ایندیسکی توتاونه دوستان رو گم کنید اکای شیرزو در واتساپ درس 1500 پارتون شیرینار برایش اکا 1500 پارتون اکای سامی جون ما یکم قبل زحمت ما یکم چیکار اکا بریم دور پارتون ما یکم چی گفته باشه بخشش اینا ما گه خوردیم تر یکم چی گفته باشه زنده و شکر ست جون خوش آمد اکا در دشتان بازی مخول تون شد بازی هم کای بازی هم نرمال نیست شروع میکنم رقم خورم بازی تست براف اوه رفت سر کردی کومیت تنیش شبگو اکای صمیمیت شبگو کومیت شبگو یک تاشو بگوی تو دل من رو رنجوندی اکای ست جون پول رفت اکای ست دنا شیرزو جون در واتساپ نیست پول تپارتون در سر کفتی هیچی نگفتم در سر کفتی چقدر کسی جمعه فهمیدی گفتم کسی همه ترا چی بوده بچه کیفت کسی همه ترا چی بوده بچه تهمه که جون تاب گردم خدا میگن از تهمت ناگهان پناه بدهد تو دل من رو رنجوندی اکای شیرجوجو برای پول تپارتون کیه آخه سویدود اکای ستوجو خوشان اکاجون ما زنده باشی اوخه اکای ستوز میدونی که من میدونم که باز برای میدونم که برای کی میداده برای کلام میدونم که تو میدونی نمی برای شد کود از من میدونم که دوجی بازینگاری که من ایزوس میدونم مخاکا خیلی میدونم من میدونم اکای عبدالمالک میدونم اکای سینو میدونم رجب پاپا بود میدونم همون آدمایی که میدونم که میدونم که همون دیجدار کلیسا که ایبر آدم بودره آخه پریکی با من میگم خط تست بودره من میدونم که رقم پر نمیشه اگر آدمایی نباشه ما уже بدونم که کی میدونه کی نمیدونه در بزرگ کی باز میکنه کدونی ما های سوزا آروم بشین
ای نرتون بینم اکای شیرزو خیلی پارتون پول تا پارتون خوی زنده باش اکای سیتو جون 4800 تروی کنه شینار شما اکا 1000 اول کمادی بازی کردی ای بخیر 1000 اول او بگه بری این همه اکای پولش سه شگه چی پولش اگه تنه چی اکای شیرزو اکای شیرزو بلاز پول تا پارتون اکا جون ای اکای سمیر تیجه بیوز تیجه بیو ما تا چی گفتم اکا زنده باش اکای سیتو چشم ای اکای سیتو سمیر Kuyuca bir matrak çıkıyor tuttu belki masaya şöyle dönüp söyledi ki kılıp kere koyar. Akay Samir kubugu şöyle ki Akay canşay film akşam şişene. Akay şehzocu parto pulta parto şehirden rakami haft. Akay şehzocu davatsa no umut oluyor ki pulta parto akacon. Toz eşiren mek şaka pagan muna pul. بزایدیم نمیکردی کلان و چایی جان و چایی جان یک کس نگفت سپیرال بمون و چایی جان و چایی جان و زندگی کین بوده نوشگی زمان و چایی جان و چایی جان در وقتش کی گفت بندی هزار تا سسمان و چایی جان و چایی جان کیف تو کدی در بلا مونده ایم و چایی جان و چایی جان بگن که پاموش به زیانون و چایی جان و چایی جان و به همه دیم و آن خط ندارون و چایی Alo. Ol bir akame kebeso nomuru tamam bu maç yapalım o zaman bak. Nomuru zibir tabu akacağım bakalım numara telefona. O zaman. Nasıl bir saat akacağım ha? 450 akacağım. 14 چند akacağım? 80 aka. این akacağım یک تصور میکنیم میگم که امروز. بنده به شهرزاد اکتان اوچپر نکجونیم ما. این akacağım 1500 رو تو akacağım ما رفت akacağım. 1000 ama که بازی کردن در بالا میشه. خدا نگهبون پگم بدونه مجنگی واقعا دفعه اغلب بشه. شما هم کسا که ما رفتیم.